صلاة وريس صلاة وريس وشكو براين هيجاو بريس خيراتن خيراتن كوفان آغا تو خيراتي كوفان آغا ارچنا باید دانا سخو كوفان آغا شب باش سنديمة بخيراتي بين همي بخيراتن سر چابهاتن خير وسلامت سر سري من سر چاوت من سبرا دلا بمشي قلا دريبك دلالين بريندار بخوينه چه بخوينم بريندار كاتا چه نويسيه تو نكي هاتيا جور بتا كنگي تشتاق نويسه هواره كاب نويسه كاتا چه هيا آزاد الحاجي خيراتي سر جوا من همي بخير بن من همي بخير بن كوچكا آغايا بيت كت كت بيش بهوين بخيراتن انا صلاة بوريزت من بهوا هميا هنه چاوه و هميا ماچيت كم تن تن صلاة بوريز برايت بريز برايت عزيز چاوه هوا ماچيت كم لایفی شیر کن پیک و لایفی شیر کن زوقی مخوشه هر بجارتن نزیک بم بنمالا بارزانی و طلبانی دل عردی دین تا زوقی من خوش نبید بابو ایرش حسن خیراتی زاخو پشتیوه نقش پشتیوه بوتش پشتیوه بوته هی برس هی تو خلامه قندرا اما از نظام کنه از چه بیش مروان به اخلاقا تن تن تیری دلی نی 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 السلام علیکم از بیشم شینا به قرآنک بید گلک چهتر هر را گوی خوب ده قرآن المزگفته ما بریم مزگفته خالو تو شرم ناکی برو این چند به قیمتن این چند به رزم این چند نزانن این چند پاش کفتینه جه قرآن خواندنه یه دیار الهمی عردکی جه لایفی جه صحبته جه یعنی راستی مروبه به عاقله بس ند با حساباتا چند گلک عیبه والله گلک عیبه شرف شرمه بوها و هین هندد به عاقل بس اره والله تو بیجی شیناوستران قرآن بید خال عزیز قرآن جهوی هی و رزاوی هی و صحبتا ويا هاي والله في صحبتا هاي أبدا تشد بيجي معه يعني تمهن مروبي عجز كان يعني براستيجي أبروكا قوتنك لسر برايت ميت إزدي جهاتا كيرن دم قوتنك يعني دم مروبي آغوين دم قوتنك دم مروبي دركابيت دم ازدی عجز کی ازدی برایت منه ازدی قوم منه ازدی دیانتا منه ازدی شرف و اخلاق نامیست ازدی وقت شنگاری کتینه دست داعش ما کی عجز بو منم همی عجز بوین چاوه ازدی همی ما چیت کم هر گوتنه که از جاره کیشیب کم جدوه من در کوید لدجی ازدیا از داخازالی بورینش ازدیات کم برایت منن چاوه و ما چیت کم بیکو کیماتیه که سرخو قبیل کم آنجی بیکو از وی آخفتن کیماتی بخو ببینم بله هنده که تاین ده این راستیش از حزنا کم چجارا اوید برایت میت ازدی بینت لایف من دا داخازا مای کب کن بس از بزانم ایک ازدیه خوده سر شاهده از مایک نادمه عرب خوده از مایک نادمه و چاوه ازدیه همیا ما چیت کم برایت منن عزیزت منن و وقت مروف 5 ساعت و 6 ساعت باغ ویجی تهندی جاره که گوت نکا مروفی خال آزاد گور هزرو بیرت ایکی جی نبو آنجیل هزرو بیرت کسکی نبون آنیت عشیرکی آنیت بنمالکی آنیت لاینکی اب خود کی کشفی پیروسترینی نه اوی دا خازاله بوری نبکرد کشفی پیروسترینی نه وقت زانید خلطی که کریل خلطی خوب ببورید بجا از راستیشی
يعني اسنا بینم کو تشتک گوتنک برزی آن به قیمت آن صحبتک برانبری ازدیان برانبری لاینکی آن برانبری دیانتک نه هم اصلا بابت اولو آینا و جا آین ازدی بیت یا فلا بیت یا بسرمان بیت دفمن قدغنه بابت اولو آینا ابد دفم فنابن چونکه هم همی تشتکیش اولو آینی نزان کیش معالمه که یه ازدیانه آن یه بسرمانانه آن یه فلانه آن یه جویانه حتی که ام بین لسر آینی باوی نه بجا دویتن ام بزانین کانه ام کینو ام چینو ام بحثی چد که کشو آرشت من نه ازدینه نه فلانه نه بسرمانه نه جهینه نه هیچ اولو آینه که کشو آرش من مالا بازان و طلبانی نه مال ما خراب کرد یا بسرماناشی خراب کرد یا ازدیاشی خراب کرد یا فلاشی خراب کرد او یا جهیاشی خراب کرد او یا همی اولو آین کردستانی زین خراب کرد اوه کشو مایه برای برست یا به هوا ما چید کم هیوید کم هر کس یک درست میگهشت بید گوتنت من لایفی دا تنه یا رق و دجوار لدجی بنمالا بارزانی و طلبانی نه نلگر هیچ دجایت یا من نجبو هیچ کسکی نه و نجبو هیچ حزبکی نه و نجبو هیچ اولو آینکی نه گر ریزت من با همیا از هیوید کم که ام درست اکو دبگهین و ام پیگ و برایت ایکین کار و خبات و خدمت ما همیا جیا دیاره صلاح و ریزت منتین بوی خواب دنه گلستان دلال از بو هوا استرانت خوش دار مثلا پیگ و تلا خوش شاشه بدن هین زانن شوه هکر زیده خالی کیوی بله که نبر نپور بخیره کرم که تلا خوش شاشه بدن چونکه اگر نبنه 30,000 گلک ابلاغات دینه سر من خالد عزیز بابت من برایت من جاوه هوا ماشید کم لواد ویتن ام پیگ و تلاخور شاشب دین داکو ام بشین لایف خوب قوت بخین داکو ام بشین پتر خدمتا لایف خوب بکین لو ما از حست کم هین همی پیگ و تلاخور شاشب دن سرانادی خوشتر بو کیش که یادی حالا با بلنار بلار دان مثلا او کرکک دبیجید دیگه گاوه با هوا بیشی دان مثلا از زانو تو بحثی کشکت که هوا بیشی دل پریشانم نه صلاح و رزید من با هوا همیانه چاوه هوا موچید کم تلا خود شاشه بدن بابو برا تلا خود پیک بر شاشه بدن زانم تو چود بیجی بس بلا و خلاص بیده بیجی دان مثلا از خود گلک حش رستورانت کم راستی ایوان بروار خیراتی من همی بخیراتن سرچاوه هاتن برایم برس تلاخور شاشه بدن پیگ و تلاخور شاشه بدن تلاخور شاشه بدن پیگ و بابو برا سندی مچاوه ماشید کم نه بسنا چه ایوان بروار ایواره بکن 4 ساعت دیجی ده هر خدمت الله فیکم لجا پشتی 4 ساعت دی خود کریمه دی بنا چند بیت ساعت 3 خودشتی کا پشتی 3 جماعت منت امریکا و کانادا و استرالیا تن پانه اواجی ساعت یک دو دوید دی بیت سپیده عرب خوده لجا هندی هل بجارت نزیک بند دوید ام پتر خوب پاستینی چونکه افروجه با پروپاکنده و هشیار کردن خلکی دستمنا کردن راستیش دستمنا کردن دویدن هر کسک پتر خوب پاستینی تر و هر کسک جی مالا خدا الهمی جاده و کولانا کادرک بیج با هشیار کردن خلکی صلاح خال باشی پرسیاری راسته چه معنای ای هوا را خوده خالی کی بی از چاوه تماشید کم در رزا کال دف مهی چاوه هوا هم یا ماشید کم خدمت کار هوا مست بس یا من خدمت بو هوا نزیده تر
رو بلاره و تو سری باوکت ورمالا و شاسوار اجازه حزبی نینه شاسوار نه حزبه خال عزیز شاسوار نه حزبه شاسوار جولانویه بزاوه قولي بخيراتي قولي ايش تاهي نظن وشاسوار نحزبه دلوان كوشل بلي خال كرم كم بنبسه ما بنبسه جماعة من فيديو كتابي هاي قشة سوالي هذا أعطى نزولي فاميليا جابا مروفت بقيمت مروف نادت جابا مروفت برس مروف نادت چه نابید جایید عبدو خیراتی جایید ابروسی 1000 وانه بیش کرنه گیره بست هچکو ده گلک شوله دیکن جبر هل بجارتنا راسته ده گلک شوله دیکن بس او چپ کم فایده وانا چپ کم فایده وانا کن دل کبیرکت بیجا تشکیل قیمته نماش مادام قیمت نینه و توی به اخلاق خاطر جورام داچه مادام من قیمت نینه توی به اخلاق خاطر جورام داچه که بس مدوید گهینه نوار آخ بو نزانی کریب کرتانی تو چه نزانی مفلسی اره والله مفلسی نبری که عقلی کره هی کره پیاو اوسترانات هات خال کیوی بوسترانه اوه هات هاوه گل بیشم من گل نبیشم نبر خال تغییر ترسی تغییر چایی هوا گورینه قصداته آنجی گورانه خوفروش میتا ترکی سامو کی خوفروشه کی میتا ترکیه سامو آخش دردی آوام خیراتی خواب سرچاباتی لماذا العرب والترك والعجم لا يعترفون بسیار تقولوا آیناش من نکن بسیار تقولوا آیناش من نکن متیم خیراتی دل پریشانم سرسری من سرسوابت من آدم خیراتی طه خیراتی طه احمد دوسکی سرچاوه هاتی وی خمخمابی حضرت آدبارینم آخ درد دل پریشانم ادریس گولد خیراتی ادریس زر بوچی تو خیرات سامو اده تا بلوک کم سامو خود تا بلوک کم بگا به باشترش گاوه کادی اره خوده از بگا به تا بلوک کم چطرش گاوه کادی اره والله قالی ناوه من هرمانه ایسید قابل جاو چه ناوه نزای چه آنه تا دانه برو خال علی حمد صالحی بود نوی دمکیه دیجی دو ماهی کرد علی حمد صالح بلا بشید ماوی سروکاتی ها مسعود بارزانی درش کرد سبحانه هر شبرش داوش دو بیش وکی دنگ بیش
کی من دبینی دبیجی بوی دوری بو تو خبر بیجی ازدیا خود هر کسی که وی آخفنه بیجی دوی بلوکم اره والله هر ای که بیجی تو پابوچه به رزیب ازدیا کرن آنه خود وکیله هر کسی که بیجی دوی بلوکم اره والله اجا که کد ویت اسی بلوکم بلا بیجی اره خود هر کسی که وی آخفنه به اخلاق بیجی دوی بلوکم خاطی بیل دفته چوایا شفیان روش خودل دفمن چکه ماتی نینه صلاف سر چوا تیک توک دفمن من وقت نینه وقت بخواندن من نینه از چونکیش بر والایفا یعنی از هست که گلک جارا گویا خوب دمه راپورتت سیاسی راپورتت علمی هندک تشتاپ نویسم هندک مثلا کتابه که بید مدر بخوینم من وقت نینه نکه روش نینه نکه شبه ساعت 11 بس باور بکه الویدر که المانیا وقت گلک زیکات چیت خال راسته گلک زیکات چیت چنکی چکه ماتی نینن یعنی نوی که کردستانه یکی ماتی تاین اما چاوه مروفی دقیقه بیتا سالک بگ و تلا خوش راشه بدم برایم بارس برای خوب ده چند دم چو هشتا هوا نکرینه 20,000 جی بگ و تلا خوش راشه بدم که از دقیقه که دو دیتا کرم دیتا چوا کری دیتا کرم پریشانم اشیار بم خوده وکیله یه آخف نکا سقط که زیده بنویسید دوی بلوکه خوده وکیله ای با کردستان 5 روزه نه بگا بیا با 55 ایوان برور کتاب خلفک مختارات من الادب الافغانی قال کیوی خده همه مشکلن همی تخوچی نتیدا اره والله چو دوک یوکی چو ویری دابو اش دبیج وکی دنگ بیش کی من دبینه نفرو ماهر دوسکی دی جهازی لایکا کرم تلامدی آخار بین بلا متین و پاستین مالها و ما چیه متین دلال او کتابن پشت خو همی خوان خود همی نه هندکت مای بس با ماتوستانی وگاوه اف تکنولوژیا وگاوه و اف دنگو باسد وگاوه و اف بساناهی کرنا ورگرتنا پیزانی نا چند بساناهی کتی اگه خود از هند حش خواندنت کم از هند حش عیال خونا کم هندی از حش خواندنت کم خود سر شاده بس با یعنی مروف ناگهید اگر اره والله از چم بجمته بارا پتر من یت خواندین بارا پتر و نه اول 10 جاجی هند من یت خواندین بس اول پشت من اون اوید نیبو متین و من گلک شوانا یت هیلاین زبستان مروف رین تخواره بطنی که کسر پیت خدا داد و بخوینیتم اره بخوده از گل حش خواندنتیم بس خودی سر شاهده من وقت خواندنشی نماره اره والله ما اینا بینن همه جاهل بود لورس جزاخو بومم کیوی دیسان هات لایفی دزو گندلا دل دردزن جبوتنت تطراستن جاوی تماشیتیم اره بخودی دیوانا هشینم العلم نور والجهل ظلام اره والله راسته ولا جدال مع الجاهل ها جاوی تماشیتیم تلا خوش شاشه بدم برایم برس پیگوه تلا خوش شاشه بدم ایسکام خیراتی خال تلا خوش شاشه بدم پیگوه ایسکام تشنیکای هاتی هم اب که سالی تلا خو ها اب که نسالی تلا خو يقول لك هبي تقول لك افريكان اكتيف جور بوات بخن نافي جابين ماروكي بومن هنارت لايف من قلت امام كيبي هات ببوره فخود ويشي فكر يا بلا اوشي فكر اوشي كانديدا وبلا بيت بروباغندا بخوب كد حقيقية دا از لايفي شركم دا از بو والله هم يفركم
بنده من canım ya bilmiyorum. Muhammed Sindi. Layık işerken, her şey işerken, havalı fırlatayım. Az her careki bu daha fırlatayım, her careki ha. Ağabey Sindi. Layık işerken Brian Barres, layık işerken Brian Aziz. Yallah, layık işerken o telahoji şaşırdan. Çünkü brasici dememe gerekli moya az bime hizmet hava. Eğer telahoş şaşırdan o layık işerken da ko ambişin hizmet halki خوب kein, genç و جهالت خوب kein, و ریا و بلند kein, و هشیار kein, da ko ام pek veş bin ve zulm و zordariye der kevin. Çabe hava maçı ken, Brian Aziz, Brian Barres. 21 Uhr war ich meistens zur Arbeit. Pek ve telahoş şaşırdan, pek ve. Tak 13,000 مای منکیوی بله سندی فرمو بیشه کاتا چه بابو بران بیبینز آتو بود که رخنه قبیل ناکیم چه از رخنه قبیل ناکیم والله از حس کم یه بیت سرمایه که تنگ رخنه حالمه بگیرید بس دجایتی نکرد دجایتی فرقه مثلا تو ده ای صحبته که نه از رخنه قبیل ناکیم از ده بوته لسر بوتناتا خب آغوم ده بوتناتا سر راست کم خاله عزیز نه مثلا از رخنه قبیل ناکیم از رخنه قبیل کم و کس نکشد و کی من رخنه جه قبیل بکرد و از حشمی مروی کم پترش اوه دست خوشی المد کرد از حشمی کم اوه پتر رخنه المد گرید خاله گلی خود وکیله خاله گلی اول نه نزیکی پارتید بید و نه نزیکی یکیتید بید حتی مرنه بخیره Kannst du Deutsch sprechen? خاله سندی تو سندی مامو سندی بوشی ده تو سندی تو گلی تو دوسکی ده اما بزمان خوب آفه ما ده بوشی فلسفه که انا 2 ساله توی المانیا عزیزم اما وکی کردا آفه او چی تشتن بی بارانی صلاح و بلاف شما به تماشی کم گلب خیراتی اگه تو دنگی خونه دی تو خدمت مالا بازان که خدمت مالا طلبان که اگه تو بشی از دنگی خونه دم مزاین شد بیم خاله عزیز اگر تو چی دنگی خوب دی تو دو دنگی پارتیات سوژی ولی تو بشی از دنگی خونه دم اناشم تو دو دنگال پارتیا زیدت که واتا تو خدمت بنا مالا بازانید که مزاین شیخ علی بیراتی هلو برخو برخ من توی برخ دان من بوی چه جوی هلو
بشن جامن براتو ود بجی بس ما تو بجی پارتی دنگانه اینت نه خود پارتی دنگانه اینت و کی پیدی نه والله باکی بی سلاف جبروش که و نعوره و ایجابه تماجد کم رزو صلابت من بو بروش که و نعور یا هم یا هنه عرف حتی محلا قاسیا اره والله جابه تماجد کم جلب خیراتی جامعه هوا ماشید کن بابو برا تلاخور شاشه بدن از غلام از قربان یک و تلاخور شاشه بدن مجید خیراتی مجید ولی به محافظه دوی که نه نه یه تا دونه محافظه دوی که سر و برمی محافظه هاتو خوده توش دوی که خرید نبوی بله خودت کمه گیری بود که خوده از خود نفهم اراد به ما به جنی قیق بتیابید تقول کش جاوید متن بود که شوا اره والله و بالله و طالله از دیما براین چیه بابو بده برلین فنزانی بندسه رابه و منشید کن وجاره ده خلکی زاخو ده سالات سزاده جوابه تا منشید کن سندیه دلان خزیال اوی روشه دنگی لایف خوشکی دا تبکیه 30,000 لبکیه 30,000 دا بچک اکتیو جوره پوارد بید لهنده گلافر ریکن دا اکتیو جوره پوارد بید بابی من برای من عزیزه من رحا من دلی من اکی ابرو یزیدیا پکیکی لایک سر تکرده کور برو بایا خوانه دا کسه که گوه خوانه دا نکسه که کی وقتی گوچی دا لایفی سر میدکن لازمه از ویتوهی که بزانی کیوی شوله که باش کت لوا بزانی کیوی شوله که باش کت لوا وقتی از سمار المخار المالاخو ما که باش مهیا اما ده کس شجا بحثی بنا کدو کس بنا نیاسی جی بزانی پیک و بابو برات الله خوش آشیردن رحامن دا بها ملی دان مثلا وی ملی Zur Dönerklinik Lübbecke beginnt innerhalb von 2 Minuten die empfindlichen Zahnbereiche zu پیک و تلا خوش آشیردن برایم برس Vom Ursprung پیک و zusammen. Wie Kaffee und Sahne, Stift und Papier, lieb und gern. Aber wie steht es mit Ihrem Unternehmen? Wir glauben, dass es hier از mindestens قربانی هوا همیامه از خدمتکار هوا همیامه جابه هوا ماجید کم عزیزت منن برایت منن رحا منن والله و بالله و طالله بس جبو آزادیا هوا و دل خوش کردن هوا از غصا خود واستین مو و تیم خدمت هوا کم ابد جی اسنا واسیم از دل خوشم بیکاری خوده اره والله قد بو من نکیشه ایک خبر بشتمن ایک قصا بشتمن ایک لایف سر مفکت ممکنه میتا ترکا ممکنه اطلاعات ایران ممکنه جاش ممکنه صدامی ممکنه بیرسی ممکنه کی چت کد کی چنگد در من افت خوب سنتکی ناچید مادم ریکامن از زانم ریکامن یا راسته بلا او صوتیله دورو برت من هر سیبرا من خار ببینن صلاف بيجي قال يدهو كي بوتا وي شوفي تماشي كم معونا كلب لب يا خسر حسابا من بخو اري والله من يا اخفتي بوش كومنت من soldaki gara valla bu çi komentet min soldaki şebab valla tenagam şabbaş serseri min maslah khairati قد هم پاشا چاویتا ماشید کم آفیت بید ملی سوارو ملی کی بی تو بشی مسعود بنام الله خوب بجاره کی بردن بلاب چون از شکفتا چارستین دا شکفتا چارستین یک دوکی بیت زانیت یا کیره
ولا زاخو دائما زاخو دائما دهوكي دائما همي عرضا دائما زاخو جي دلدارو عشقي تنه ملسوارو ملي بلا مسعود چیتا قندیلی بلا بیتا گریلا شباب هوا ما چید کم فلا خور شاشه بدن بابو برا بلاسترانا ملی خلاص بید تارا من مدوبا نه اگر مسعود بازانی گشت کردستان روی دیتا نمسا خسته خانه خویا های خانی خویا های ویلا خویا های قهر تخاره 100 میلیارد دلار جیش بعد از این ده خاطر تا چه هیا بو لاهور شیخ بارزانی لاهور شیخ بارزانی گلک صحبت یتخوشن لاهور شیخ بارزانی کارا صدا از مسنجری هلکم داکو اگر ایکی بسیار ایک بو من هبو دا از بزانم کانه مسنجری دا بوم بنویسید جواب هوا ما چید کم و هین همی بخیر هاتن دیسا براین عزیز مانه هین دزانن بابتت ما لسر هل بجارتنانه و دویتن ام باش بزانین که اف هل بجارتنه تیم کاک فاروق عمد تو بخیراتی کاک فاروق عمد تو بخيراتي والله نزلتو تمروي اتقدت ناجهم يعني سيبان آمدي تو بخيراتي كاك فاروق تو بخيراتي ما أبت الكيري مالتا بابوشي تو هندي نزاني ما تبوشي هندي عكس كارت كي يعني تبوشي هم وكي همي مروفاناوي راسيش ميفانجيزي تو تشتكي عجيبي يعني بومن تشتكي سيرة شوا دايكو بابتل جالتا تحمل كرياتو هند حتى عمرتها هم ابويا 20 سال جي يعني براسي بومن تشتكي عجيبة يعني شوا أفشينا تبغو صاب خدان كان حتى تبويا 20 سال جي تحملاتها كري يعني أسقط تناجم تو تشرنج مروفاني أبت نظانم خدي سر شهادة يعني أس نظانم كانت تو تشرنج مروفاني يعني كسك هندي من إجديتيات سوسيال ميديا ده قال من طبعا كس نشد في رنجي بالرجال قال ما بكت اشتزيدتر يعني تو ده ايه تو يك قوتن ناكي تو مرو بيجي تو مروفكي اما تو مروفكي شرب شخوكيري يعني براسي تو تشتكي عجيبي راسي يعني دفمت تشتكي زوري سيري يعني راسي بوم تشتكي عجيبة بلا ام بين سر بابت اخو بيچك سر لاهور باغوك نه سر چه اپوزیسیون ناغو از سر کسی جوان ناغو مبخو باوری پیش کسکی نه خود وکیلش نوینوی شاسوار عبدالواحد زیدتر از بس من مافی سر و باغو خود نه سر هیچ کسی طاغو وقتی دجات یا پگکی جید کم خود وکیلش کربت به اخلاقی که وکی گندی دمهات و حکیمتی تید به شرف دجات یا پگکت کم اول دمرو بد به اخلاقم به قیمتن خودی وکیلای یه بچیتت لایفوان جدا وکیوانه تزانی چت بجم هکر او نوان من دو بابت دفخو لایف مدا ممنوع بون ما هوا جاره کی دیتیم من روزه کی بابت اکثر پگکی وکیلی ما هوا روزه کی دیتیم من بابت اکثر دیانت کی وکیلی نخیر بس پشتی اف به اخلاقت هاتین و تهمت بو مشکلین و برزیب میکرید اما پککی البرم بویا صفر خدای وکیل عبدالله اوجلان البرم بویا میتا ترکا خو عبدالله اوجلان کربت گندی دمهات به اخلاق و حکیمیتی تی بنامیز دا عرب شرف پککی البرم بویا چنه خدای خوی بحث پککی جل دف مبکت خدای وکیل از خور ریگر سم سر دزی که نادمه چونکی هند معلومات پککی وی سری دا ید وی دلی دا از همی گاوا من خوب بدن کر جبر من رس لید گرد بس پشتی حکیمیتی تی و گندی دمهات به اخلاقاتی نو دجاتی ها میکری اما پککی البرم بویا
شنه اما صفر خدای وکیل الدف من ویگا به فرق پگکی و مروفکی خواهی نینه بجا خاصتا او گندی به اخلاق اوی ازماندرش اوی به شرف دمید چیتت لایفت گنج و جحیل دهوکیا دا ویگا وی علم تی چیتا ویره لایفکی دهوکیا دا ایتن گنجکی جحیلکی بخو لایفکی وکری او وی جاده چیتت مشکی وان دا و ده بحث فلسفه و جلانی کت و ده بحث نظانم چکت و یعنی پراستی جی تشتکی زوری سیره زوری سیره بجا ام ده وی بابتی هلین چونکی پراستی جی گندی و حکیمتی تیل دف من به قیمت ترین به اخلاق ترین کسن جیانا من یا 24 سالات سوسیال مدیا دا خود سر شاهده دولت لید دا بلا لیدن دستی واش وارا مانه اجی دولا والدم از و به اخلاق کم و از چد بجموانا خود وکیل هر دو میتا ترکانه خود وکیل الدورا شیلا دزه آمدی خره الگل دیره لو که هچی تی تا گرتن او حکیمتی تی او گندی دم هات شکایتی لیت که تو دنه گرتم ریکا پاراستنه و ریکا میتا ترکا این بار کن آن بار نکن آبی آخف نش منور گرن والله و بالله و طالله هر دو میتا ترکانه و بی که از نمعینات گلو های از بگوتنت بجم او حقیقته که سایت پککی نعرف خود بکر سایت پککی جیناین بله مخابم بو پککی و پککی هند خوب به قدر کرد به قیمت کرد وان به اخلاقات نام خدا قبیل کرد ها اوجی جه بسیاره راستی جی راستی بو پککی عیبه به اخلاقی که وکی گندی اتناف خدا قبیل بکرد راستی عیبه راستی به شرفیه راستی بکیماتیه خدا وکیل خیانته خدا وکیله ها گندی هند مروفکی به اخلاقه مروفکی کیمه مروفکی به روشته هند دجمناتیا گنج و جحیلت کردات کت لباشور کردستانه نه پککی هاشوانی نه بله پککی هاشوهایه اگر پککی هاشوانه با او 21 آدار القندیلی ندون حفلا پککی برای خوب ده حفلا پککی درون ترکای الهندا حمایوات کن و دیار درسم یه بستران ها بشی تو رسمت اوجلانید بلندن و آلای پککی بلنده نظانی يعني ما نتشتكي عجيبة الله PKK بلنده لشکر PKK هم يلوارا او گریلا او ديار درسمية بواسترانات بجيت ها و درون تركاي الهندا حمايوات كان وي جارا صوراني بجن ايلوه بجبراين عزيز جابه هو ماجد كم دا ام بين سر بابت خو يه كو مدفت و مدفت كا ام چبيجين عزيزت من برايت من بريزت من اوه هل بجارتنت ما هدیه نزیک بل وگاوه برای خوب دنه اف هل بجارتنت ها یه وصا نزیک بن و هدیه چن و ام نزیکی هوا هل بجارتنات بین و ام ده پیک و چین سر صندوق دنگدانه و دویتن ام گلک پشیاری چین دنگ خوب دنگ ویجاره راستی جی وقتی ام تماشات کینه و هل بجارتنه مسیر پارتی و مالابارزان و جاره دست مدا چونکی پراستی جی خلاص از وی میوت کردم اما اول میوت کردن زیاده تر تشتکی دی نینه خاله یعنی تجاره کی گفت مامو تدجا گفت عزیزه من ما نعیبه ما نشرمه نه تزانی دم از بابتی ود کم 40 دقیقه جی اسمای که نادم کس ما دست خوب ما بگاوه تو نزانی بابت چیه یعنی تو تداخوزا مای که یاکری تا 6 جارا رقم ایک نویسا باشه ما نعیبه ما نشرمه ما تجاره که نویسا ما دید ما مایک نداته دی بود 2 جا نویسی باشه تا 2 جا نویسی دی بود 26 جا نویسی یعنی براسیش تشتکی زوری سیره یعنی همه هندکات قط مشکه و دخورامت یه مشکه درست جید تدانینه براسیشی یعنی بگاوه مرو از وگوتنت کم بگاوه ایده بشید تو برریزی فلان کزید که کرو ما بمن ما نه برریزی که تو 6 جارا ایکب نویسی ایکه وقتی تو نویسی یعنی تو ید بجی مایکب دمن ایتا جارا که نویسی بسه ایتا 16 جارا نویسی بسه مامو ایتا 68 جارا نویسی ما نه عیبه ما نه شرمه بجا که تدوید بابت متک دی اگه تدوید بابت متک دی زخت من را بیت خوده از بشری نانیاسم بجا ما دی بو زخت من را که او آخفت نپریزی بکن آخفتنه پریز بکن آخفتنه برس ننویسن مر هر کسی شد آخفتنه برس بکن آنجی خوب قیمت کرد هر کسی که چندش شد بس
و آخفتن وقت خوی هی دست بلند کردن وقت خوی هی تو ده تلاخو المایک دی دا خوازا مایک کی ازت آخوم ده بابت خو رون کم ده بابت خو شلوه کم ده سر بابت خو آخوم پشتی هنگه کدا از وکی بهم ودانک ده بو هوا اما مایکت هوا ایک سرا ده مایک دمه هوا کرم کم باخون ما چه بی تشتا دست بابت خو نکریه تو 6 جارب نویسی ایک ما عیب نینه بجا اف بابت ما يهل بجارتنا حتى رجا هل بجارتنا ام دي سربي بابتي اخوين و ام دي بيجينا خلقي خو براين عزيز براين برس دست خو دان نسر وجدان خو و تماشای حال ديكو بابت خوب كن دست خو دان نسر وجدان خو و تلك خوجي اوسا تلك خوجي دي دان نسر مجي خو اوسا بنت جاوت خو بس حكت تلاخو كالكيريه او صاحب بن چاوا و چاو نقاند کی سحکت تلاخو کالکیره و تبو تلاخو دانا سر خو وجدان خو راحت که و هر دنگی خوب ده و دنگی خو نده پارتی ویا کتی اگر تاف کار کر و تاف بریار دا و تو چوی تا دنگی خو نده پارتی ویا کتی هنگه ده وجدان تا راحت بید و تو ده زانی کو تا کار کی پیروز کر و تو ده افکار جی بوتا بیتا اگر گورانکاری هرما کردستانه گورانکاری سیاست هرما کردستانه دا و اوه بو مهمیا جه سربلندیه جه رزیه و ام دوید بردوام وی کاری بکن و ام دوید بردوام خدمت خلکی خوب کن دمی امتین سر لایفی و وان گوتنا بو هوت کن و دا کوهین هشیار بن دا کو ریکا راست بگیرن براین عزیز تزانی وقتی تو ریکا راست بگیری و تو ریکا درست بگیری وجدان تم مرتاح بید خودی وکیل وقتی تو چه ناف عیال خوشی دا رب العالمین ده 100 درجه خیره بوده وکد باری امرو بیشاسواری نایت نزابو با بوچی باریات کرت مالا بستفاید بید یه پنجونه معاشد بابت ایت خاری ها بوچی باریات اب کره مالا مستفایتت نویت مالا مستفایتت کردستان خرکر یا قحبه خانه و قمار خانه بوچی باوریات اب وابد کردستان همیا کر یا حشیش و تریاک خانه بو کابز به آخف نبیجمن حتی تو بیجی باوریا مفشاسواری ناید مانه عیب امرو به گوت نبکد مانه که ماتیه یعنی باوریات اب شاسواری بید آن شاسواری نه توش کس اگیده چی رو گیرید ارب خود پارتی بون عیبه ارب والله پارتی بون عیبه بس با حتی وی گاویجی هندکی تین کویلنه و یه بو پارتیا رقصن و دهول و زرنای لیدن اگر خودی از زانم پارتی بون عیبه که سالار گیان بس با چپ کین هشتا کویله خلاص نبوینه هشتا کویله عقل نبوینه درست بجا وقتی تو تبه و تو تماشا که ولات خود ملت خود و 33 سالت بوری دا لبن سیبرا مالا بارزان و طالبانی دشتی که کویله پگکی خود آلان تبری بگاوش خوب اخلاق کرد بس من گوتی بلا پیچه که مجالی بدم تا بس مادم تو به رزیات که ها تو دلخواره و که قشمره کی گوه خدای و جهلا اره والله و که قشمره کی خاره ده گهداری که داد پیچه که عقل بی دا او غرامات سریتا دا یا مشکی ببنه دو غرام دا پیچه که عقل کبی باشه چه حزب هیشوان چیتر برا نوینوی هیشوا چیتر شاسوار عبدالواحد هیشوا چیتر نه بیجه کیشوا چیتره بیجه کیشوا خرابتره یشوا خرابتر کس نینه زیاد خیراتی سرچاوا بیجه یشوا خرابتر کس نینه بس یشوا باشتر شاسوار عبدالواحده خود ترک مالا بارزان باشترم بکرده خود میتا ترکا شمالا بارزان باشترم بکرده خود او کردل بن دست میتا ترکا پتر حقوقت خویت هنگ شوان کردت بن دست بنمالا بارزانی و طالبانی بزانی کی باشتره شوانا اما تاکید وید نه بیجه کی باشتره بیجه کی شوا خرابتره بیجه برای برست ام دویتن باش حضرت خوب که این وید ام بزانین شکایت خیراتی خال سرچاوا وقتی ام بزانین کانه کید بر جواندیامه دایه و کید دجیمه ام بچین دنگی خوب دینه یعنی وره تو بری خوب ده حتی ویگا هنده کسی تایم باوش آخفتن پاراستن و آسایشت کن وقتی بیجن
شهسوار عبدالواحد پارت اکیل چاوی لاندزین وره تو بشرف که تو شر ناکی تو اکی وکی شهسوار عبدالواحد ملیار دلار هبن شنی که تو بیجی شهسوار عبدالواحد 4 ورقت فلان کسی اتخارین تو خودی که ایمان عیبه تو بشرف که ایمان به اخلاقیه تو خودی که ایمان شوراییه تو خودی که ایمان کیماتیه که اما بو شخصیت آوی کسیه و گوتنت کرد بجا براین عزیز براین رزدار دجمنت ما زورن بلا ام خوشی نبینه دجمنت خو دورو برت ما دجمنت منه بلا ام نافخوشی دا نبینه دجمنت خو تو برای خوب ده امریکا بریتانیا هف پیمانا یکیتیا نفنتوی آنکو متحده بله اوید هنه همیا بوما درگه یه وکری و ریک یا خوش کری که ام پارتی و مالا بازان پل بجارتنا نهیلی بو چی مباری بان گوتنانینه بو چی مباری بان آخفتنانینه بو چی ام خو به باور کن و ام بو چی ام خو به امید بکن برچه یعنی پراستیجی وقتی امتین خدمت خلکی خود کن وقتی امتین بو خلکی خود تاغوین و ریا خلکی خوب بلند کن دوید خلکی ما باش و باش بزانیتن اکی و اکی کیویل اوروپا چم منت بینینه بله از حس کم و اکی کیوی از پتر خدمت خلکی خوب کم از حس کم و اکی کیوی از بیم بو خلکی خوب باغوم دا کسی که دی نهت مافت خلکی مبدزید جوابتا ماچید کم شیخ میسر بخیراتی سر خالی خوهاتی وقتی ام بین سر لایف و باغوین و با خلککی امید بیجینوانا اوید دزن اوید خائینن اوانا رزق عیال می بری برای من والله از هیچ گوتنه که برجواندی ناکم از هیچ گوتنه که جیب دجایتی ناکم یا من همی اخلاصه و کردایتیه و پالات پارزیه از حس که ملت من خلق من گنج و جحیلت ولات من وکی سلطانه بشین بوچی گنج و جحیلت کویت و سعودیه و امارات و قطر و عمان و بحرین و اردن و وانا پاسپورتت واد بری که دابن کنتوی وانا $10 سر بن باشترین اوتیل و خوشترین خارنو و خارن بخون بله ایک گنجه که دو که آنی زاخو آنی باطیفا آنی آکره شیخان آمدیه آکره حضرت آوی 20,000 بن بری که دا یعنی بو ور بری خوب دنه باور بکن سعودیه جدر کوید یک دولت آدیل شرق الاوسط هندی پارتی و مالا بارزان نفته نفروشید تزانی یک دولت آدیل چونکه اوید مستفیدن بوا او پاره بواناتت او داتای بوانا دیف حساباتت وانا او پاره دگاته هیچ ولات دولت انجی شتمت مالا بارزان تنت مستفید نینه چونکه وگاوه اگه تو بیشی ایران 3 میلیون برمیلت نفتت فروشید 4 میلیون برمیلت نفتت فروشید خاله کیوی بانه کرد 1 میلیون اکت فروشن کرد میلیون اکی نفروشن مالا بارزان یا میلیون اکت فروشید اما او پاره همی بو مالا بارزانه خوب او اکی دینینه بله دم ایران 4 میلیون برمیلت نفتت فروشید 3 میلیون های دتا شعبی خو و میلیون اکیشی یه بخود اکو دو توزیاد کرد بلا و عافیت بید ده بلا مالا بارزان جی میلیون اکا دلارا ورگیرن بلا $750,000 بدن فقیر و جارا بلا $250 جی خیر جینه بینم بلا بوا بید دفنت وادا بید بلا بوا بید درمان و سرطان ایشالله بلا بوا نابید بله اوید هنه یه همی ثروت و سامان مدزن و چند تکیشی نادنه ایکی ما چه بید وگاوه گنجت ما حتی نیف شب حتی برس بیده تشیار بن و بتنه ادوان لایفا دا و وان سوسیال مدیا دا بین گازنداب کن و اش بی موچهی و اش بی پارهی و اش بی همی تشتکی او تو وره بره خوب ده اف بنامالا دزو گندل و خائن چوایا خلکی به قدر کرد به قیمت کرد به رست کردن او تو بره خوب ده چند به رز و به قیمتی اف ملت پریوت شدن یعنی پراستیجی دویتن امج اوروپی و قبیل نکن دویتن امج اوروپی و بزانین کی دوست ما و کی دشمن ما خود وکیل من معلومات سروری ورنگرتم من گفت او خود وکیل من ایواری لایف وکر و از چوی ما ورزشه از هاتی ما
ها مشی و خاری چای بخور اصلا 10 ساعت لایف بگیره به خود وکیل خواه من هاشتش تکینینه خود وکیل خواه من بریه کاناله که اخباراجی 2 دقیقه که از همه معلومات کاروجی جابید خود وکیله بجا از نظانم کانه چه مثلا حشد شعبی سلیمانیه آن کیرنه چونکی پروسیجی او دورو بری سلیمانیه حال تو جابا مناده ابراهیم منهاشتنی نکادب نویسه که خیره دورو بری سلیمانیه بگاوه بس اما نام واجری چنه هکه دو همش سلیمانیه درکه و اما پککه یا همه قافله دی قافله یلوارا نظانی حتی خود گین تا قندیلی و همه یلوارا مانه ترک قبیل ناکد مامو ترک قبیل ناکد عزیزم و دولت عراقی قبیل ناکد هکه بنا مالا چهتت بارزانی و طالبانی قبیل کنجی اما حجد شعبی قبیل ناکد آخا عراقی اوه آخا عراقی ابراهیم برس والله من نزانی ابراهیمی چه گفت من نزانی کاده بلاب نویسید والله دی برسه وایدم نیاوی یا هر کسی که بسیاره کش میکرد برسه وایدیو زانبونا خوده برسه بدم و از یه ممنونم اره والله خاکی بیتر چه هاش ایمادیه خوده ایمادی از نزانم ایماد فقیری شد کرد ایماد دی حتی سپیده الویره بو بس بو پگه چه نابید ابو میتا ترکی جی درسته بس بو پگه چه نابید چونکی پگه چه بید ما 30 میلیون کردا پیلتد بند پستالین میتا ترکا و بیتن الپشتا سلیمانی شورش خباتب کرد ما عیبه بو من باوریه چه که شاسوار جبابلی و مسروری چتره عافیه دست خوش راست بجی بسیاره که 100% جه خدایه و از هر دو چاوه تماشی کم بو بسیاره گوه خوب ده من یا گلک جارا یا گوتی دو وجاره بوته بجم خاصتا خال ابراهیم که بابه باولی و بابه مسروری هر دوکا شر براکوشیه یکیری هر دوکا شر براکوشیه یکیری و هر دوکا خوینا کرداب دستیوه و هر دوک ید بوینه اگره پترش 30,000 گنج و جحیلت دورا هولیر و سلیمانی و بادینا و اوه گنه هاوان ستوی باب باولی و باب مسروریه نزانی آنه گوه خوب ده وگاوه اوانا کردستان یا کریه 2 زون یا کریه 2 پارچه باشور کردستانه گوه خوب ده او مانه عیبه اف ولات مبخوینا میلیونه که شهید رزگار کری افرو که باول و مسرور کنه 2 پارچه دی وشنیکا اوه تنه زونا زردانن زونا سوزدانن و همی ثروت و سامان کردستان 5 ساده بوی و ملت جی یه برسی بیت نمشکیله بله شاسواری افکاره کریه نخیر بله خوب ده باولی و مسروری تناوه هر دو کاینا از چیم بود تناوه قبادی و نشیری جی بینم از چیم ناوه مسروری و یعنی مسعودی و جلالی جی بینم چونکه اوه همی شریکت ایکند خیانتا لمه هات یکیرن و اوه هنه دزیش مکرین نفتامه یا دزی شاسواری نفتامه نه دزیه باولی و مسروری یا دزی غازامه یا دزی شاسواری غازامه نه دزیه باولی و مسروری یا دزی موچه و پاشکفت ماموستا و فرمانبر های دزی شاسوار عبدالواحدی نه دزیه بله باولی و مسروری دزی شر براکوشی هات یکرن باولی و باب مسروری یکری باب شاسواری شر براکوشی نکریه برای برس و اوه هنه گوه خوب ده شنیکا درگه سنورا نیوکی پارتی دزید نیوکی یکیتی دزید آنکو نیوکی باول دزید و نیوکی مسرور دزید خوشاسوار عبدالواحدی درگه سنورانه دزینه و همی داهات نافخویجی دیسا بو باولی و مسروری نو و او دزن نظانی شاسوار عبدالواحد داهات نافخویی ندزیه او هاریکاریت هف پیمانا بو کردستانتن او تنه همی باولو و مسرور دزید شاسوار عبدالواحدی ندزیه و او پارش گمرک یعنی بغداد بو کردستانتن و هیوه 1 میلیارد دلاریه کاف پاره 500,000 بو میلیون که برمیلت نفته قاچاقی چنه ترکی و چنه ایرانه و همیت دزن و همیت بند اوه مسروری و باولی دزین ما شاسوار عبدالواحدی دزینه
اجبر في اخفتنه فرقيات نابينا شاسوار عبد الواحد وبافلي ومسروري عردي حتى اسبانيا هاي شاسوار حتى في خيانة ملتي ما نكريه خيانة كردستان نكريه بل بافلي ومسروري خيانة المكري خيانة الكردستان كري رزق عيال ما بري ويدزيو ويتسرداوت وان و عيال ما برسي كري معاشت بايد برين فرقيت نابينا شاسوار عبد الواحد ونوين ويدا قل بنمالا بارزاني وطالباني انكو مسرور و بافلا افا خالي عزيز هيفيت كم بلا بوتا قناعت في چنده چه بيت شاسوار عبد الواحد يد بيجيتن ورن بابا ورن دنگي خوب دنما هگر امكير هوا نهاتين بشتي 4 سالا دنگي خوش مصبصينن ركب دنا لاينا كدي والشقة كلمة بدن برا إبراهيم عزيز والله راست بيجي أريكاك إبراهيم أف قوت نامم قناعت بوتا چه بو أم بوتا چه نبو أريكاك إبراهيم أف حوالي جوري دا هم خودي كأنه بس حقيقتي بيجن أفا فرقي هيتنا بين شاسوار عبد الواحد وبهر دو دزو جندل الديدة أنه برزكي وكي شاسوار عبد الواحد يدبيجيت ورن دنگي خوب دنما هكر ام بكير هوا نهاتين شقة كلمة شاسوار عبد الواحد يدبيجيت هكر هين دنگي خوب دنما او باجي سر ما او باجي سر ملتي نوت حشتش صدي ام دي ملتي عفيكين باواجه يعني هكر 20 مليون هبن وقالك 5 مليون جيتين يتسر وهميجي باجو الرسوماتن وبنمالا بارزاني وطالباني بخيانة يشخل كي ورقتين فريقا كومبانيا خو بل شاسوار عبد الواحد يدبيجيتن ورن دنگي خوب دنما ام دي حشتش صادي هوا عفيكين واتا اگر 20 مليون دولار دينار باجه هبن تو 16 مليون انا ديش 20 مليون افا فرقيتنا بين شاسواري وبافلي ومسروري ده هاش بر چند برای برز دویتن ام بزانین گنده ام وان دزو خائنا بینین رضا کسکی وکی شاسواری ای پا شرف مادم از تشتکی نزانم پاتوهاتیت لایفه من دا چه مامو پاتوهاتیت ویره دا چه مادم از چه نزانم پاتوهاتیت لایفه دا چه عزیزه من بهرت لايف بافلي دا بيشكي والله اصلا بش متى عقلش حتى تو عقلك يجي بيجري بعقله بس بچت ويري دا مروف عقليش بعقله تجري ترى بقول ويري عقلي بيشكي بيجري لجا برايم برز وقت انبر خوب دينه افكارو كريار الكردستان تنكرن ند برجوند يا ملت كردانه او خيانتا بنمالا بارزاني وطالباني لملت كرد كري الباشور كردستانه چد دشمنت ملت کردا ده تاریخ کردا دال ملت کرد نکریه وکی وان 33 سالت بنمالا بارزانی و طالبانی خیانت مکری و اوه حقیقتکه و اوه راستیکه خوده سر شاهده هر تاریخا 6000 سالت کردا بخوینه هیچ دشمنه که ملت کرد نشیایه و خیانت المکت او دوا 33 ساله دا بنمالا بارزانی و طالبانی المکری براین عزیز اگر ایکی وید بیت سر مایکه بلا داخازا مایکه بکرد ده ریک دمه بسیاره کبید رخنه کبید پیشنیاره کبید گوتنه کبید بو مبکد بلا کرم کرد هر کسی که بوید بیت مایکه بلا کرم کرد بلا طلاق و شاشه بدد و دوی این مسر مایکه و ده دانستاندنه کن و ایش خرا پارتی ترجی بلا بید دش همیا پتر ریزه گرم عرب خوده آزادم صلاة و رئیس برای کیوی وی سرسری من سرچاواتی بجا اف هل بجارتنا ها مصير بنمالا بارزاني و طالباني يكيريا دسته مدا ابروكاجي من دويتن از بو هواي هجابيجم ستيف بيتنر قنصلي گشتي ي امريكا او تازه ي امريكا لهوليري دبيجيتن دويتن هل بجارتنت هریما کردستانت وقت خدا بینه کرن و ام داخواست دکین اف هل بجارتنه که پاقجو و بی تزویرو و بی غدر لیکرن بیتن وقتی سفیر امریکا وی گوتنت کت و بیجید و تیاوی آخفتنه گلک ابراهیم برس و تیاوی آخفتنه گلک و گلک یا بهایه
و اوید هنه جارا ایکی وی شوازه امریکی گرنگی دنه به هل بجارتنه حیاتا خلکی همی گوری خو گر اره والله ویه اره بخوده راسته اره بخوده ها افسره یب قهر و کلت مالا بازان و تیلا و طاجیت وانا سپی بوی اره بخوده بس والله و بالله اوانا چند ضرر مکریه 500 میلیون جارا مهند ضرر پارتی مالا بارزان کری آپریکا وان لایفا و بخوده مالا مصطفاش قبر خورا بید اف کیویه بیدنگ نابید خوده وکیل هندی پارت بنا مالا بارزانی دزین دنه من بيجنا من ورا الجلمة ده أسناش ملجلو أسلي بنابه والله وبالله وطالله تظني بيجا أم دفيد فيجاري طولا خو بكين صد برانبر طولا خوش با بكين أم دفيد فيجاري درسة كي بدينا بنمالا بارزاني بحياة بابي وانا أو جاركا دي نبنا سروك الربارت معه بجا براين عزيز براين باريس دفيتن أم فيجاري بزانين أم همي ببينك هادرتنا في مالت خدا او خو فروشن وان دوید مجی بفروشن وکی خو پارتی ایکیتی خواین اره اولا راسته خود وکیل خو فروشن و دوید مجی فروشن بس خود بابی واجی نشد مبکریتن وجا دوید تشتکی گلکی گرنگ یه هی از بوها و بیجم کو وجاره پارتی پریکا آغا ده این مخاپینن لازم ام پیشی وازکی لازم ام پیش شوازه که گهداریا کرد آغا و جاشت صدامی نکن ابد هیوی و امیدت مش هوا همیا اون گهداریا کرد صدامی و جاشت صدامی نکن راستی جی اف بنمالا بارزانی و طلبانی همی شوازه که یتن کو حیلکی دزیکی تشقلکی آن خیانتکی آن قانع کرنا چت بجنه مفوضية يا هالبجارتنا بخابينن انجي قانع بكن كوميسيونا هالبجارتنا قانع بكن كو بارا مليون دولار جيل جل قوتين بس بيلن ام صندوق خوب كار بينين انجي ام دنگي سخته بكينت صندوق دنگ دانه دا خالكي في بس از هندي تيما بابخو جبارتين ونابيت علاج چیه یدان امرجی فقیری اما ها بینه لایفی و بیجه وره اوه کیویه دا از او دانستان دنه بکن ها بیجه باب خو بیجه وره کیوی صلاوه تکیرین چاوی ماچید کن بیجه وره لایف کیوی دا کیویا گوتی مدوید گل باغم دازانیانه دل بخویم خیراتی خال عزیز سرچاوه هاتی بیجا براین بریس براین عزیز باورش خودی بکن این وجاره این همی بگوه بید بجنه خالت خو مامت خو پس مامت خو خوشکت خو برایت خو خارزایت خو عیال پس ماما عیال دوت ماما عیال برا عیال خوشکا بجنه همیا اوش 18 سالیه مستر و مافی دنگدانه هی دوید چن اثر صندوقا دنگدانه و دنگی خوب دنه نوی نوی وید چن اثر صندوقا دنگدانه و دنگی خوب دنه اپوزیسیونه احمد دوسكي بخيراتي وعد بيت ما ياغوتي اويتن ام بيغفا يعني نكو ايك اون دو بيجن بيت ام همي بيغفا بيتشان دب كاينو بيجن و ام همي بيغفا بچينا سر صندوق دنگدانه و دنگ خونه دينا بارتي و يكيتي اري هنزانن چند ثروت و سامانت تات كردستان دا اري هنزانن باشمام لاوروبا جيوكي ويري هند کامیرت مروره هنه نبخوده نه والله خدا وکیل هنده جا 6 کیلومتر تا دیشید تو کامیره که دبینی انت نابینی عرب خوده نبخوده الویدر که کامیره دانایش بو سلامتیاته بس الویدر که کامیره داناین دا پاراش تبستینن اوه فرقیت نبین اوروپا ویرده اگر ویدر که کامیره زیده شی هبن نکشه بس او کامیره الویدر که دا تب سلامت بکن بس کامیره کردستانه یلویدر که دا پتر پاراش تب دزن ریکا کامیرا اگر نه اولال ویدر که ویری اری اولا کامیره تاین بس نه همی کامیره تنده نکو وقتی تو بیو بچی تا رسمتا بگیرن آنجی تا خورامه بکن نه خوده او کامیره نینه هی بیت بش دان کیوی والله نزاد تو تا چه نویسی اما مدام بعربی بنویسه مادام تو نزانی پلاتینی بنویسی بعربی نویسه هر جناکت خالی کیوی خلق وجاره گلک هشیار بویه جابتا ما چیتیم لازم خلق هشیار بید
لازم خلق گهداریا کیوی بکت، لازم خلق بیت سرخط، لازم خلق دنگ خونه دتا پارتی و مالا بارزان، لازم اب مینت پیوه و هما بین سر لایف من به هکتا اینا سر لایف من ادوی بسانهی خانه کم یعنی خودی کس دست خود شاشه نادد بجا ما از چلیب کم با ما از چپ کم یعنی هکر ایک دست خود شاشه نداد با از چپ کم کاراس ادی 2 دقیقه اوی دیگرم دبکنه 100,000 ها ادی کومنت ها گیرم دا این طلا خود شاشه بدن و اوی گلک هبید گلکی فرکن و گاوی بکنه 100,000 دا اکتیو جور قوت کبید پیک و طلا خود شاشه بدن براین باریس پیک و طلا خود شاشه بدن براین عزیز یک گلک هبید گلکی فرکن اکتیو جور خوب قوت بخن این زانن چند ابلاغات نسر ما ساکی بو مسنجریت نویسید تو بو چی کومنتت من آخوینی اس نابینم لایف ضعیفه برای باریس ده لایف خوب قوت بخن ده اکتیو جور قوت بخن برا ده پیک و طلا خود شاشه بدن آوه کی بیار گلکی فرکن ده اکتیو جور قوت کبید پشتی اینگه بلا هر ابلاغات بین پیک و طلا خود شاشه بدن براین عزیز جواب هوا ماجید کن پیک و طلا خود شاشه بدن و پیک و یه گلک هبید گلکی فرکن دا کو اکتیو جور قوت کبید به زحمت طلا خود شاشه بدن طلا خود شاشه بدن بابو برا پیک و نه همه ایکو دوسته هم همی پیک و ساکه نزدیکی 300 کس آیت دا اما هر شو 500 کس جارا طلا خود شاشه ده ما 500 جار چی اما تک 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 100 چوب خوده نزانیان نه اما طلا خود صد شاشه بدن تلفن یا دستی تا وی دستی دیده طلا خود ده اشی با هوا تاغفم اشی با هوا تاغفم پیک و طلا خود شاشه بدن یک گلک هبید گلکی فرکن اکتیو جورا خوب قوت بخن بابو برا یعنی پراستیجی وقتی مروف بینیتن جورک حوصا یا خدمت خلکی خود کتن ویتون باش بزانن گلک هرش سر وی جوره گلک ابلاغات سر وی جوره لما دویتون اکتیو وی جوره قوت بخن جا برای خوب دنه اف ثروت و سامان تیتت کردستان دا دست بنمالا بارزانی و طالبانی دا خدای وکیله اگر دسته پاک و خاوین دابید دسته پاکش دابید والله و بالله و طلا تیرا 5 میلیون مروفه هیا بنمالا بارزانی و طالبانی 3 میلیون نشیم پیب خودان کن ورم برای خوب دنه قیمه به اخلاقیه ورم برای خوب دنه قیمه به روشتی خالد عزیز بابت من برایت من وجا دویتن امجی باش بزانین کو ام و جارب چین سر صندوق دینگدانه ام دنگی خونه دینه بنمالا بارزانی و طالبانی ام بیجی نوانا ستوب کن وانا پیک و طلا خود شاشه بدن براین عزیز پیک و جواب هوا ماشید کن پیک و طلا خود شاشه بدن اما دقیقه که 2 دی از لایکی چند بینه کومنت آونا کم دایب کنه 100,000 گل بونه 100,000 اکتیو جور قوت که وید و جهاندی پشتی اینگه 100,000 زیده بون ده جورامه اکتیو و قوت تر کویتن وکی خال دی گلاف ریکن و طلا خور شاشه بدن دا اکتیو جور قوت کوید برایم برس جواب هوا ماشید کم پیک و طلا خور شاشه بدن او گلک کوید گلکی فریکن دا کو ام بشین خدمتا هوا بکن دوی جوره دا اف جوره مالا مهمیانه اف جوره کوچکا مهمیانه اف جوره جه مهمیانه اف جورا دنگ آزادی خواز و هجارانه اف جورا کسی ظلم لیکریه لو ماجی ادویتن ام پیک و خدمتا جورا خوب کن ایک ده آخویت ایک ده پسیاره کی کت ایک ده برسه ویدت و ایک ده گلاف رکت ایک ده لایکی کت ایک ده لایک کت و ایک ده لایک کت هر اکشمد شوله کی کت لو ماجی خدمتا جورا خوب کن لایکا و بگلا داکو اکتیو جورا ما قوت کوید و اینی دم داجی لایفی شیر کن bu havalı fırken. Zaten neziki 300 kesa jur ve eğer her iş ve bu da havalı fırken eve 3000. Nazan yani ejvan 3000'a ama 300 ji benet jure da de jura mafraş kevit o de endeste xobelinken o de mayke girin o de babete ma zenginken. Lamaji az bijme hava hemya Brian Aziz Brian Rezdar. Pek ve tlaxu şaşebden و پیک و گلاف ریکن خدمت آجورا خوب کرد
ساکنه براین عزیز براین برس من ویتن از وی گوتنه بو هوا بکن باورش خودی بکن باورش خودی بکن او ثروت و سامان تیتت کردستان دا او ثروت و سامان تیتت کردستان دا و همیجی بنمالا بارزانی طالبانش من دزانت خونت بن والله و بالله و طالله اف پاره تیرا 5 میلیون مروفا بکیماتی 5 میلیون مروفا هنه بله هکه تو بری خوب ده 8 صده و 9 صده پاره وی هرما کردستانه زونا زر و زونا کسگدا جبو بنمالا بارزانی و طالبانیه اره هنزانن اوید هنه وکی شاه و فرعون آید جین بنمالا بارزانی و طالبانی اره هنزانن یعنی او پاره دست مسعود بارزانی و کرو برو برازایتی دا همی خوها انیامه همی زحمتا بابو باپیرت مایه همی خوینا شهیدت مایه بله اوید هنه اب همی برزی و هیچ حسابه که بو منا کن و یه ما برست کن یه ما به قیمت کن یه ما به قدر کن و یه ثروت و سامان ما دزن و هیچ حسابه که جی بو کسی نکن و امجی بردوام بدنگین و اوجی عیبه کامازنه و اوجی که ماتیه کامازنه پراستی لما خوشکو براین عزیز خوشکو برایت رزدار دویتن جا اوروپی و ام بدنگ نبین برای خوب دنه وگاوه هوا هل بجارتنا 20 روزت ماین 20 ماین نه ساکه 16 هیوه اوروکه جی 26 هیوه 21 روزت ماین روزا 21 هوا هل بجارتنا برا تو بو ناچه کردستانه او زرد بجید او زر هر ناو خدا نخو سر خو مامو و رسم خدا نسر پاشی وره بجمن تو بو ناچه کردستانه هینگه اده برسوات ادم به جامع من برسوه که جانو بو بپسیاره های بس هر ناوه که مروفا دانه سر خو و هر رسمه که مروفا جی دانه سر پروفایل خو و وره بپسیاره بکه دا از برسوات ادم به جا سکنه اف ثروت و سامانه همی بو بنمالا بارزانیه و هکر فقیرک خونه رازی جی بکد ده از مانویش بری کشن و هکر فقیرک جی خونه رازی کد ده کنه میتا ترکا ده کنه اطلاعات ایرانه ده کنه پککه برای خوب دنه خالد عزیز بله هکر تو سحکه اوانا 100 میلیارد دلار اشمدزین 100 میلیارد دلار و اوید ها قد حسابه که جی بو اکش بنا کن و اوید ها قد نابجن اوه ملتی مایه چونکی اما نه ملتی واینه هکو تو بشی ده خود دیار کن چه مکیره است خوده همه به رزیاشتت پشید اما وگاوه است میوت کم ده بو مگره باشتر بید که خو ام پیچه که وکی تا و مشید کن راستی من هرش کرده سر گندی دم هات تا چه گوته عیمات قدشی تا چه گوته گندی به اخلاق نه گندی دم هات گندی اما ناوی گندی شینه نه نزا ستاره نزا چتشته مروه که به قیمت به اخلاق میتا ترکانه تا چه گوته عیمات قدشی برای خود دنه افسر و تو سامانه تیتا کردستانه تیرا 5 میلیون مروه هیا بس به نمالا بارزانی و طالبانیت خون 1000 مروف تینینه 5 میلیون ثروت و سامان 5 میلیون مروه بس به نمالا که دز و گندل و خائنیت خود ای هوا را خود چوا چید بید و همه اف ملته بدنگه و همه اف ملته یه چافشوره و همه اف ملته یه سر خوش شورد کرد برانبری و ظلمه و غدره و خیانته وجا ورن ام بسیاره کش خوب که این بوچی ام بسیاره کش خوب که این بو ام بدنگین ام بسیاره کش خوب که این بوچی به نمالا بارزانی و طالبانی هنده غدره خیانت المتین و ام بدنگین مانه اوشی جه بسیاره خوده اما من چه معلومات سر به پانزینه هنه اما به نمالا بارزانیه خوده اگر بشته هوا حرس آدان تبر هوا بشی چنا بیتین 3 دانا بخون وید بس دانه کی بخون خوده همه هیت قانعان و همه دید بدنگ بن به جا ما نفتا کردستان و اوجی کربیتا
750 950 1100 اما هر هین بدنگن و اوجیت مستفیدن ما بوچی نه اما صحت آوا خوش هر تشتکی بو ملتی قدغه بو نورماله عرب خود همی تشتکی بو نورماله اگه نه وجا برایت عزیز برایم برس وقتی انبری خوب دینه وقتی انبری خوب دینه وان دزو گندلاک و ویش وازه خدر علمت کن خیانت علمت کن بجا دوباره خوب ده اموسات به دنگ بین او مجبورن او چه مجبورن بگا بس که من با وجاره که مینا که کیا گوتی اوه گوهداری نکر بیت آنجی اوهش گل نبید ادوی مینا که با هوا همیا بجمه با جاره که هاشای خبری هوا ظلامه که کرک هبو هر سه دانا سپیده و نیورو ایواری وی ظلامی قوجه دانه کره خو روشه که گوتی باشه بو چی از افکره هماش جان و دل شد کت و زیره که و با بو چی از اما شیناسه داناب دمه از بده و پشوه دمه نیورو ادش قطعه که جهانا دمه با مشه اقتصادی طرف ده بره خودمه اگر وی کری هر شغل خواه بره کر والله همه درست از فایده ما اگر شغل خو نکر پاشیده وی دانشی دمه گوتی والله بوس بده گاو جهتوی اینا دانا برو و پیک برابون چونه ناف بیستانت خو ناف ملکی خو کار خو کرو فراوی نداره گاو جه ندانه کری هر شغل خو کر و بو ایوار بر باره که دارا جیلکی رو هات نگوندی چند روژا و صابوری خود سره خدا نکری دا گوتی ما بوچی همه اسپیده جین آدمه همه در چینه آقاریو بلا بخوب چریتن هکم میدید لاواز بو آنشول نکر از ده پاشی سپیده جی دمه والا گوتی سپیده جی جقت عکر سپیده و نیورو گاو جهنت دانه کری خو و همه کریوی نفسی شوله بو و هر او شولت کر و هشت تاب قوت ترجی بو و گوتی پا باشه با مادم حسانه با خود ما شیوه جین آدمه شیوه جی گاو جهان آدمه ریسیه که گیای هاوه من برو بلا بخود برای خود دایه او کره هر سدانه توی گاو جهه توی جهات نبرین هر بدنگ بو هر شغل خود کرو و اکی بروش بره باشتر جی و جاشنی که او مروه پشیمان بو که او چند سال بو سپیده نیورو ایواری گاو جه دانه کره خو وگاوه حکمتا بنمالا بارزانی آنکو بنمالا بارزانی و طالبانی پشیمانم که اوه سر 33 سالانه معاشی بر دام دنوی خلکی و خلکری بدنگه معاشی تا بری توی بدنگ بوی معاشی تا نیوک بری توی بدنگ بو معاشی تا 21 ساله بری توی بدنگی معاشی تا کره ربع موچه توی بدنگی نه والله هندک جاره همان آدم جی او تو هری بدنگی بجا ما بو چی بدد بو چی بدد بجا وگاوه گازه جی ارزان کرد او تو هری بدنگی ما بو چی گران کرد ما بو چی گران نکرد والله صد علی الباب و اگر گران نکن و بزیدهی و پاره خوب ورگرن و فایده و بوانا فایده و بو عیال مسعودی شل کن هرم گازا گرام کردن و پارت خوب دنه کره مسعودی مادم توی بدنگی ده گازشی گران کرد و صبایی ده پانزینشی گران کرد و دوز باده کریت خانیاشی گران کرد و سز باده شقا و عقاراتشی گران کرد چونکه افتشته همیت دسته وانده فایده وان تشتا بو که پنه بو بنام الله بارزانیه نه زیده تر مادم بو وانه و توی بدنگی همه بلار بوا بیت و تو هر بدنگی برای عزیز برای بررس جاوت ماشید کم دویتن ما هلویسته که بیتن ام به هلویستین مل دجی هیچ کارو کریاره که مالا بارزان هلویست نبویه خاصتا دور آبادینا برای خوب ده چالاکوان مته نگیرتن کس و کارت مته نگیرتن اما ام هرد بدنگین جیانا میالو چکری ام هرد بدنگین کاروان خیراتی خال عزیز بجا مادم ام بدنگین چه مجبورن پانزین ارزان فروش نمه ها چه مجبورن پانزین ارزان فروش نمه چه مجبورن گازه ارزان فروش نمه بو نه والله بلال دیف دل خوب خوده وکیله خوده وگاوه از حس کم لتر پانزین بنمال بارزانی که تا 2000 او بوچی نکته
سبب کنکته تو هر بدنگی و تو هر یک قبیل کی و تو هر سرخو و چه مشکل نین و مادام تا مشکل نینه واجی مشکل نینه مادام توی بدنگی ای الله او خنه کی تو بله دویتن تو هوان طولاش بیر نکی دویتن تو وکر بو کینش بیر نکی دویتن تو البیستی هیواده چه سر صندوقا دنگدانه و پارتی و مالابارزان سزاب دی پارتی و مالابارزان سزاب دی باب من برای من عزیز من زیروان لزگین بیجه شاسواری بلا تشتکی بردد دی بو ریکلام میکن سریتا اوه بو پارا ریکلام بکد نه شاسواری و نه نوینوی و نه کیوی و نه هیچ کسی که منت بینینه اوه بو پاره کاره کی بکد اوه بو پاره گله شوله دیجی کد به جای همایت وکیته اوه پاره شول کد قد نه نوینوی منت به هیا و نه شاسوار منت به هیا عرب خوده و نه واگنجور جحیلاشی هاشی هیا هماین دیت نوارا برزبن جاویتا ماشید کم ببینی انشاءالله مام ام یل هیویا و روژه اکید ام یل هیویا و روژه و او روش دی سرمدا بورید و ام پیک وده این خدمتا خلکی خوکین و دی خدمتا نوی نوی و ملت خوکین پریکا نوی نوی دی خدمتا ملت خوکین و اکی کاک شاسوار عبدالواحد دی گوتی ام دی این خدمتا خلکی خوب کین ام نا این خلکی خور رزیل کین خوده وکی لفیدیو اک بو من هات برای خوب دنوی براوردیت نابینا بنمالا بارزانی و طالبانی به اسمت سندیب صلاف خیراتی و شیخت اماراتی کابرا ویدیو منو هی هچی بیا واتساپی دا اچیم بفرکم مسنجری دا اچیم بفرکم کابرات بیجیتن سروک امارات مال گریت وقتی بینید اکی نساخت چی سرات داد اکی جی گوته بو چی تو چی سرا خلکی فقیر و جارات ده گوتی از سروک ولاتی ما اوید نخوش بنو اچما مالاوا از وکی کره من وکی کچامن نساخ بیت اب چم سرا کچا خو هم کره خوب دم از چم سرا واجید دم بجا سروک ویتیو صابید ریبر ویتیو صابید مرو به ولات خو حجب کد ویتیو صابید سرچاوا ابراهیم عمر تو بخیراتی خودی تعالی امرتا چتشت امرتا بومد رشکت انشاءالله جواب تماشید کم دوسکیه دلا این همید ساغ بن سلامت بن گوت آقا ماده حتی کنگی آقاوی گوت هندی هندی او گهدرجه هبن راسته بدل بیسف کی با هک شاسوار سر نکرده چکی اگه شاسوار سر نکرده اما بیسف کی هاری تا صندوق آدا گیرم شاسوار 4 کرسی کتین اگه شاسوار کته 24 جی شاسوار ماسترین سر کفتن اینا بله پشتی 4 سال دیده و رکاوا 24 دنگا کار کن خدمت کن خبات کن حتی یا پشتی وب کنه 64 بس خود حس کرد آوه دنگدانه ده شاسوار بیت سروک هریما کردستانه سروک حکمتا کردستانه بلا پاشی مسرور آنشیر ببنه چالتا هلگیره وجا ام ده کار خوکین ام ده خدمت خوکین بلد وید تو بزانی ثروت و سامان کردستان ملک دیکا کسی نینه وقتی اوید هنه خدمت کت کن بو ملتی او نمنت کلمت کن حکمت با کار حکمتی چیه که تستوی باب خونش کنی و بی خدمت آوی خلکی بکی آشبر و گوتنا براین عزیز براین برس دویتن ام هزرو بیرت خوبی کن کیت مصلحت آمد داره برای خوب ده ادوی گوتنه جی باهوه بشم من ایواری جی باهوت لایفی دا گوت ایواری اوکر اوی تاتینت لایفی دا ساعت 4 من لایف وکر برای خوب دینه شب باش سر چاوا صالح اوید پارتی نجی خو اوی پارتیه کادر پارتی اندام پارتی هگر باشیا خوب بوید باشیا عیال خوب بوید و باشیا مالا خوب بوید دوید چی تا سر صندوق دنگدانه و ویجاره دنگی خو نداده پارتی بو بسیاره جبرکو هگر پارتی زانی اندامت پارتی دنگی خو ندا پارتی ده پیدا چونه کت خدا بکد پارتی ده جیان آوا خوشتر لیکد برهنده اگر خود تو پارتی جیبی تو دنگی خو ندا یا پارتی تو خدمت که بو مالا خو بو عیال خو بو جنا خو بو کچا خو بو کره خود که
لو ما في جاره که من هم وره گوی خوب ده من في جاره دنگی خو ندنه پارتی البادینا هکر جیانا هوا 100% خوش نبو ورن هر دو دستت مببرن بجنم کی بیت فلان روژه درول مد کرن نزانی چد بمتا والله سین دخون بو هوا همیا بگاوه بس پارتی نمین تسر حکمی کی به تسر حکمی ده جیانا ما صده نوت صده 100 خوش دلیه بوچی کاکی من بوچی باب من بوچی او 33 ساله پارتی نشد کاره ببدتمه بوچی جاره کادیب چین دنگی خوب دینه پارتی بوچی عزیز من بوچی باب من بوچی دیکا من بوچی خوشکا من پارتی 33 ساله نشیایه آوه بوم ادابین کد آوه که 24 ساعتی بوچی دنگی خوب دینه پارتی والله جیانا مده خوشتر لید والله ده عیال ما باشتر جید والله رزق عیال ما ده زیدتر لید والله ده کیف خوشتر بین والله امنامی نبوان لایفا و وان گازندا و وان فلان و بوانا دا والله از حسیم هر شف از بابت کی زانستی وکم بابت کی هزری وکم بابت کی عقلی وکم بابت کی یه روشنبیری وکم و با سر باغم و هی جیبن پرسیار بکن و از برسوی تواب دم داکو ام روشن بیرات یا خود زیده تر بکن والله اجی حسنا کم از بیم وان بابتا وکم بله وقتی ام تماشا بکنه سروکی مدز بید ولات میویران بید ده چوا زمیرتا وجداناتا شیطن یا بدنگ بید اوه بو من کشه از نشم یه بدنگ بم وقتی ملتی من یه رزیب بید ملتی من یه رسوا بید بن سیبرا بن مالا بارزانی طلبانی و عیب بو من از بدنگ بم شرم بو من از بدنگ بم خیره چه باران چه مشرف همه ازم که چه گوتیه بو من بجه وجا ام دویتن بزانین کان دوستت مکینه او برایت مکینه کاروان 74 خوب ریز بخه کاروان 74 او شیخ تجی برسویتی بوسانه ده که کیوی الله يطول بعمرك استمرار احنا معك شافتا ماشيت كام كاروان 74 من قلت تا ريزي بگیره خال عزیز و به رزیانه مایک نینه فراد گلی ورد مایک چوانینه ما تا خازا مایکی کریو من اداته بلا تشتگیم نویسید به رزیه که بکت دوی سانات راستینم ساناته بلا چید گل پگه که گمرکاور گیرید کانه دا خازا مایکی بکه فراد گلی ما تو نزانی دا خازا مایکی بکه فراد گلی پانه گلی علاساس روشن بیرت منه دا خازا مایکی بکه مامو فراد گلی تا 28 فالوی تا تو نشه از نشم تا داخواست کم سری تا تو نشه مایکی بگیری وید تو بکه 1000 فالو دشتی کاشه مایکی جی گیری کامیره جی وکی متکر ده بلا تشتکیب نویسید خالو خوده والله و بالله و طالله او ثروت و سامانه تیتا صلاف سرچاوه قایدی بخیراتی تیتا دست بنمالا بارزانی و طالبانی دا والله و بالله و طالله گوی خوب دنه خانه فراده و کیه عمر نه عمر والله این نظام نویتا چوات بنویسه چه بو مویجیده خاله عمر مایکا خوبه خاله کیوی شب باش در سریم شب باش تو باشی خاله من رضا صلاح گلک خیراتی خاله کیوی از خود شخصی گل حشتت هم خودشی پیشاده از قربانی اصلا در شبا 34 ساعت جی بس گو خودم الله پیدا عزیز منی انشاءالله خودت تعالی انشاءالله خودت تعالی هوسا بکتب مزیده کت یا ربی قال لك صاوي اسقط هواهم يوم ما صني خالي كي بمثبت انتخابات ساكا اوروبا همية من اوروبا جين مثلا فترة سوسيال كيرنا هات رابطن اوبوزيسيونين ابينا لازمه بين بدل كرن يعني تشينا بتعمل ابا تشينا بتخالي كي بي مثبت ما كردا تشي دهولك ما قطع مال بريكونا راقصي
بجام هندی تو خو او يجيب كيف خدي فايدة ناكت أبي تاني هم شون دولة كباب قطن هم بيجن زرا مسوي قاله إيه تشليك قال زحمة أقول لك بجاو ما حكمة تثبت مسألة ما زانی والله عمر تو زانی اگه تو چه خاره آن مایکا خوب بگیری چونکی مایکاتا دنگ ود وقتی مروف کار کید کرد و کار مروفی پیروز بید دیتا دشمن جی هبن وقتی تو کار کید که کارت برجواندی ها ملت تا بید دی گلک این لدجی تجی راستن او افکارت وید بوتا خم نبید ویدتن تو گهداریا و وی رنگ مروفی نکی تو سر رکاخو هره و بردوامی بدر رکاخو دی سرکفتن اینی و دور برتش دی پاکش بند دائما وقتی کاروانک چی تا کاروانی بر هنده گندار را چی ساید گندی او روانه حاشای خبره و ابدیف وی کاروانی دا لازمه مروف گهداریا و اوه نکد کاروز سات روید و کاروان پر رکاخو چید کاروان خوب بردوام که و هر و چاویتل دورو برت نبیت راستو چپیت چونکه هر گنده که تو چه اگر تو ساعته که مایب بدیف رو صابه و تفید صابه دن که ده کاروانی تا تغییر بی ده کاروانی تا هیلن لو ما دویتن مروف برسوا مروفت برز و بقیمت نداد دویت مروف برسوا مروفت بغیرت نداد اوی بوفا بید اوی بو من نمال بید بو تجی مال نینه اوی بو تا مال نبید بو مشی مال نینه اوی بحثه تب کرد روشه که الدف من ده بحثه مشی دفته کرد بوده کرد لازمه تو گهداری هیچ کسی که نکی ریکا تا یا راسته کرم که سر ریکا خو یا راست هر رو بردوام به قد گهداری بشر خوده نکه گهداری خو هست تو هز رو بیرت خوب که چالگوانی نه اوه همه تو بیجی هر کسی که هات خبر گوت نخ ایکی آنج قصا قد گوته ایکی آن بحث نامیسا ایکی کر اوه نه چالگوانه اوه شلاتی تیک توکی ند بجنوانه تازانی چالگوانی کاره که گلکی پیروزه چالکوانی کاره که گلکی مازنه گلک کار و کریار یتین گلک واجبات یتین دوی تو سرخوراکی حتی ناوی چالکوانی بیت سرده گلک واجبات یتین گلک ارک یتین دوی تو سرخوراکی حتی اکشت بشتته تو چالکوانی نه همه هر کسی که رو که حاشای خبره اوه کر همه ناوی چالکوان آن اوه چالکوان و ام ناوی سردانی نخیر از گل هندینینم بیستی هیواده علی صادق بیستی هیواده هل بجارتنن 16 حیوانه هوا هل بجارتنا ده دست بکد وجا دویتن ام باش و باش بزانید کانه کی چالکوانه و کی شلاتی تیک توکیه اول دو تشتش گلک جگ جدانه طبعا چالکوان ناشه بید خبرها بجید چالکوان نابچه بید بحث نامیسا اکیب کرد شاهد دلال خیراتی سرسری من چالکوان نابیتن بحث یه کچوک رکیب کرد آنجی بحث نامیسا خلکیب کرد اول نه چالکوان اول شلاتی سوسیال مدیانه برای برس اول گاوه ایک تو این بینن ایک کارت کرد خدمتت کرد و گاوه یه خود واستینیت یه زحمت وی ملتی ودبت یه وی ملتی هشیارت کرد تو ده بینی دشمنت وی مروی گلک زدنه وقتی تو شول کی وقتی تو کاره کی باش کی اکید دشمنت زده بن و بس وقتی دشمنت هندی زده بن دوید تو بزانی کو کارتا پیروسترش ابروکش دهی و هندی تو پتر کار و خبات و خدمت و باشی بکی ده دشمنت زده تر لین یا من گلک تاین لایف واسر مبد کن گلک تاین قصا و خبرات بجنه من ابد برسوا ایکی جین آدم انو زانم اوهنه آنه وقتی ایک بیتت لایف مدا بجید ایکی لایفیش سرتوت کرد اسوی میوت کن اسوی بلوک کن به بحثی وانه کن هر کسی که آزاده نه بیستی نه بیستی ده باران بیستی ده سرهلدان جیانه بجا دویتن مروف گهداریا هیچ کسی که نکد و تو بردوام بیل سر کار و خبات و خدمت خو ساکه گوتنه که هی گوتنه که مزنا یا هی دویجیتن چپکا آوه کفری کند کد کفری کلشید کفری تلوشینید و خراب کد و ترفینیتن نب قوته نب طاقته نب شیانه نب هزه بلکی به بردوامی کرنه امجی هدی یوی کفری کند کن و هدی یوی کفری کلشین و ها های
لبیستی هیواده ده چین محول که خود سری که وریدین و ده پک و حلوشینین و ده چیند زبلدانا دیرو کده و ام پک وجی ده بردوام بین کار خودات خبات خودات خدمت خدا بو ولات خود از جابتا ماشید کم خال عمر تا بسیار کادی هبو نه والله خاله کی بی شبات خوش برا من خودی گلت ان شاء الله شب باش من خاله خودم سپاس خالم عزیز منی خاله کردی دنگی مته تا کردی اوب کردی چوب اره باش نکات الکیوه و مایتین ماین تایم از الكيفة ما از سر الرش سر الشور از سر الشور از الدهوكي از الكيفة ما ما اشتبه از كيفة ما خيرات صلاف ناويتاجي چه از نظانم رخيلي ايازان وسي اياز خيراتي این همیشه بخیر بین سر من و سر چاوت من اگه ایکی لایف تراوسیت چنکی اکتیو جوری به قوته اگه او حوالا جهاد دافشت باغوید اکتیو جوری قوت بو نشیاور گیرید بگ و طلا خوشاشه بدن اوی گله کبید گله که فریکن دا اکتیو جوری قوت کبید ده کومنت جی دیار بن و ده اکتیو جوری جی قوت کبید و ام همی جی دشین خدمتا جورا خو کن ویجا بس از به ما طلا خوشاشه بدن این لیناده ویجا با چه لواب کن ها ویجا اچل هوا کن بگ و طلا خوشاشه بدن و کی آزادم اوی گلک هبید گلک فریکن اوی نبی طلا خوشاشه بدن و گاوی بکنه 200,000 هندی ابلاغات بین همی ده سوشن ایک تشنامینید نجات دویتن ام بشین خدمتا جورا خوب کن داکو چونکی جورا ما نیا روژکی و دوایه جورا ما حتی بیستی هیواده دید خدمتا مدا بیتن حتی بیستی هیواده ام ده و جوره بردوام یک دینه بو خدمتا خلقی خوب بو خدمتا ملت خوب بو خدمتا ولات خوب جاوه هوا ما چید کم عزیزت منن برایت منن پیک و طلا خوش شاشه بدن اوی گلک هبید گلک فرکن اوی نبیجی طلا خوش شاشه بدن دا اکتیو جورامه قوت کبید ام گوی خونا دینه کسی ام دید بردوام بین تونل لدهوکی بای تهوسا نداخفت آفره از بوشی لدهوکی بامه من حسانت آخفت برکه دا چه بید دا جحشکت مسعود بارزانی اینمن دا من گرن و دا دستو پیت من گردن و دا من هاوه نپرخ شیروانی و به بیگناهی 10 سالا دا مکن زندانه دا منه خاله عزیز چاوه که چاوم دویتن تو بزانی به نمال وارزانی و طالبانی چند خائنن سعی ها توی تو پوی اعترافت که کو اوت هنه جتنه اوت هنه دشمنت ملت کردن اوت خائنن اره خوده از المانیا خالو از برلینه اره والله و اجبر جحشت مالا وارزان يعني نعم اجبر قصي وعدي نيشيربان ومسعودي انشم بما كردستانه بجا خاصة اوي كرم كي صور نافيشيا ويسي الطرباني اوجي قالكي بيسا في ديماي كي مسروري اوجي وكي خويا فيركري صلاف قوتن دمشنه دبيجن امريكا 4 سالا دي حكمي يدايا هندكا والله این نظام بجا که دایه که او تظانی دواره سرمایی که کابو ما بجا که حکم دایه که والله من او معلومات نینه بجا برایت عزیز برایت برست دویتن ام وی ثروت و سامان کردستانه اش دست بنمالا بارزانی و طالبانی بینی ندر اف ثروت و سامان کردستانه نیش هجی هنده کفت دست واندز و گندل و خائنه دا اف کردستان هندا زنگین اف کردستان هندا خوش اف کردستان هندا پریمت اف کردستان هندا بخیروبر یا دست دزو گندل و چقل دا یا دستت کرت لشبروش دا یا دستت مروفت خائن دا و اوت هنه نبس ثروت و سامان مد دزن اوت هنه نبتنه دهات کردستان دزن اوت نبس نفتا کردستان دزن بلکه اوت هنه دنگ مجید هد بجارتنا داد دزن مش بر وی چنده براین عزیز براین برس دویتن انوانا وی جاره بب خوب کن علی باشه چت یهی تا تو حوصا دا آغویل ویره خودت تو بدنگ بی باشتره چونکی خوب بر سواته جیبدم ده فلسفه دا گوتنه که هی ده بیجیتن
اگر تا برسوکا درست بوید دوید تو پسیارکا درست گی اگر تا برسوکا باش دوید تو پسیارکا باش گی بجا پسیارتا نیا درسته و نیا باشه و نهاش هجی هنده یکو از برسوی بدن پراستی جی و از حسنا کم تو زیده تر بنویسی جی ده دوستی کی بلا ده دستی ملا انترکی واه چوا ده دوستی کی برا ده دستی ملا انترکی و آمون شد بجید که دا آمون است میوت کم دا تو برزیا زیده تر نکی چونکی اوی برزیا کت خودی وکیله از دی میوت کم نو کومنت عافیه نو کومنت بله لجا اف جیانا وگاوی امتدا امش هجی گلکیت درنن نه والله یا درست بسیاره جوابا من درست بده نکتو بوچی هود بجی و بوکت کی نبلا از بوتا بیش خاله عزیز به نمالا بارزانی شب وروش یا دزی و غدری و خیانتت کرد صالح زوی بخیراتی خال یا دزی و غدری و خیانت الوی ملتت کرد اف ملت هنه یبدنگه اف ملت هنه شبر چتت مالا بارزانی و طلبانی نویرم باغبن لو ما استما سر لایفی و است آغبم و ادبما بی خلکی و جاره دویتن هین خو هشیار کن دویتن بزانن کو بنمالا بارزانی و طلبانی یا ثروت و سامان هوا دزیتن و جاره دویتن طولا خوله بکن نزانی بو خلکی آغبم خلک هشیار ببید خلک بعقل نمینید خلک ظالم نمینید اف ظلم و زورداریا لسر خلکی نمینت سر خلکی و اف خلکی هنه بگهیتا آرمان جد خو اف خلکی ها بگهیتا همی پیداویستی جیانه و همی مافت خو لوا امتین بو بی خلکی تاغوین دا اف خلکی هشیار ببید ویجال دفته باشه نباشه خرابه قنجه اسویدو ظالم کاتو چوا ویجا حضرت که بله یا ما دویتن خلکی خو هشیار کن و جارب چنه سر صندوق دنگدانه و دنگ خو ندنه به نمالا خائن بارزانی و طلبانی متین گاره خود نظامتین گاره کیه؟ کادا تاور گیرم اگر عقل مشتنه برید تا این مخاره باشه دنگی خوب دینکیه عرب در شاسوار عبدالواحد و نوینوه باشترین بدیل باشترین اپوزیسیون متین گاره تو بخیراتی رزو سلوف زور سپاس رزو سلوف خاله کیوی بله سرسری مثل جاوید من والله اسنو کاد مری دو باساس نزانم کنه پروگرامی توف شود سرچه و برنامه تل سرچه خودت بابت مسر هل بجارتن آیا و اف ثروت و سامان کردستان همیتی تو یه برزد بید و خلک که جه به مفایه و بابت مسر با هل بجارتنا پشتی هل بجارتنا دنگی خوب دینکه به هل بجارتنه دا دنگی خوب دینکه و پشتی هل بجارتنا ببیت سروک و ربری کردستانه کیش هجیه یعنی هر چیم دین مالا بارزانی طلبانی آنجی بگاوی اپوزیسیونه که های کسی هجی نبینم زانی بو چی چمکو اوه صادان سال ام ملت کردی غیانت خود که اگر تو بیجی بونمونه نوی نوی بیت سر حکمی خودی او چل ونه زیادتر نوبید تو که امتر جی نوبید مولا جلال و مولا طلبه همی حزبید ما عذابید ما کرده ها نباس دی بیجیم بحثی شاسواری گنجا میری بس اوه یا دیوره یا راوایه هندی تو بینی یه غیانت الملت خود کن همی و بیا غیانت تدید افریقا شویدی ساعت 4:30 في راخي گرمیانی چپ سری حشد شعبی چکر کی گوت یوانا ورن ما هر نه امید بیجنی ورن سر مدد وگیرن چکرن وانا تا معلومات هنه سر آره والله معلومات من هنا افریقا شویدی ساعت 4:30 یه توتی پیوان بریکا یکتیه و بریکا بافل طالبانی و یه توتی نه کلجوده نزانو في منطقه چیه کورمور طبعا عسكري بيشمركه چوي سر چه حزبوانه او ليويت مشترك سر وزارة بيشمركه و چوينو طبعا اتفاق هر دولا اوانا جي حشد شعبي خو وكيشه باز ديف معلومات هشت همي خو نوكيشه حتى ايواري جي همي نهال بو نوكيشون بس احتمالات تاي وكيشن ما نه دستگی درکی کردید گل دعوت تینل بری اكيد تینل بری جما برات ام بيجين نبيجين خودی وکیل انتخابات تو بکی نکی چه فایده نینه اوانا کرسی که فایده وکیلی خود است خاله متین من رزد بوته هین و اتجابتا ما چید کم عزیزی بس یا هل بجارتنا
از گلتا دانینم و تو بیجی چه فرقا شاسواری و نوی نوی و پارتی و مالا بارزان نینه آن یکیتی و مالا طالبان نینه خود وکیل از 100 میلیون گل گوت ناتنینم و تو بیجی کرد خائنن اما حتی خائنن ام وکیل وصانینه خوینت خوینه نه دشمن عفیه بجوسای که گوی خوب دبرای خو ام چنا بید به گوتن بکین ام بو چی خیانتت کین چونکی سروکی می خائنه یعنی به گاوی ساکه وقتی ام بحث گندلیه بکین دزیه بکین پارتی ندزه بله سروک پارتی دزه هرم خلق هرم ندزه بله سروک هرم دزه حکمتا کردستان ندزه بله سروک حکمت دزه به جا هکر اوه دز بن از او توشی دست بین و هکر ام بوینه دست معنا ام بوینه خائن بله ما هر گاوه که سروکه که باش هبو سروکه که یه پروشت هبو سروکه که ولاد پاریس هبو سروکه که داد پرور هبو از او توشی داد پرور بین از او توشی داد ولاد پاریس بین از او توشی خیانت ناکن به جا دویتن مباوری بخو هبید چنا بید به گاوه همه امید بواری نما خل کی وی بواری چه دی مبخو هبیتن بجا ساکه کی شد قناعت في الدنيا خري از كردن از كردن ومنسين خوري حتى رحت منا تبلو منا تشتا تحب حبريد ابو حزبك وكرديون از توی خالتی و 100% گلتا دانینم قدی کی بوده گورنه از بعمل از بعملم بجا ساکه گو خوب ده خاله متین گو خوب ده برای خو والله وبالله وطلعي سبيدي حتى إباري شف وروش بنمالا بارزاني وطلباني كارت كان دا ما بأمید كان بأمل كان وأف بأمليات تا أنيا إيكيدي مصدرين كارو بيروزيا بو بنمالا بارزان مصدرين سركفتنا مصدرين خزمتا اگر تو بأمل ببي مصدرين خزمتا تو بو بنمالا بارزاني كي اگر تو بيجي الدنگ خونادم والله مصدرين هیچ حزبك وكردينو نايو چمكو بيشا بو كاسي هندي مناكر كاسي هندي مناكر كاسي هندي مناكر باس چپ بيوانا هو خرد گوی خوب ده برای خو از بوتا بیجم خود وکیل همه تا هندی کر بید تا هندی من نکریه اما بلا تشت همت بکر بید تازانیانه تو سالت هشته یادا چند جارا برین دار بوی؟ والله سالت هشته از نوتو دوی ازی بوی ما پیش مرگه من سالت هشته از بچی سالت هشته یا از دو جارای برین دار بوی شر دشت آمانگیش که و شر سیار ببره شر گفرکل نام برواری جیریا هر دو جارا از یه بریندار بویم دشتا مانگیش که خاله من گل من شهید بو شهید صالح درگجنی کی و خودش رازی بید و شر گفرکه ریون کروری گل من بریندار بو از ریون کردو بریندار بیجا از هشکو افشوه بریندار بو روژا پاشتر شر چمانه ریون بریندار بو و اوشی چه رو که بری خوب ده یعنی اصلا بیشم مشتبه تراکیری نخیر بس همه تا چند کر بید همه تا هندی منا کری ولی اجیک وکی تایه ببارمش به جیانه بس بو ما هکر از یه بدنگ بم و توی بدنگ بی و تو نچست از صندوق دنگ دانه دنگ خوب دجیوانه دی و انچ مثل صندوق دنگ دانه دنگ خوب دجیوانه دم بانه رب العالمین ملائکت ابو مش اسمانا نافرکت مجد سیوان خویریم سر یا خلاص کرد ما نوید از او تو چین اثر صندوق دنگ دانه و ببین لازمه تو نبیشی مبارب کسی نینه و گونه تو بیر نه تو زنی بود چی من هلوی گوی حد کرسی که جیگ وکیری حاو جانو کردی کتی پورتی کرسی که جیگ وکیری گل حزبی دی ما ساعتی که لور جنگی و گوی سرب که و که هندی لور جنگی خبر گونه مصروف بارزانی دادید انتخابات دوی هر دو که تصریح دجیه کدود دان و گوی چلی هست و گوی ید بن امر خاله متین داست خدمت همی چیکریه خاله متین گوی خوب دمن خاله متین هما هزروبیرن آن سیاست که کلاسیک هزر نکه همی گاوا اف هزروبیرت تت کونن اف هزروبیرت کونن وقتی تو بیجیش وانا کرسی کت لیک وکرین اف چه عقلیت باب من اف چه گوتن برای من نه بیجا گوی خوب دمن ام دی بینین بس چنا بیت امروف وصایه به امید بیت اف گوتنه اف آخفتنش پاراستنه آسایش داد کبن
پاراستن و آسایش و ساتم نرمیل گلمت آغبن و ده بینین و کرسی کلیک وکرینه و مبارب کسینینه و يعني براسي اف بهنشتا جيته يعني اف بهنا ناشوان يعني جرزه من سالويري نينم ازل دربه والله نکشه اوانا پاراستن و آسایش در وی والله تیجیت این معاش دنه بس دابند والله فادا ما به امید کن آن به ما به ورد کن بشر نشد ما به امید کن نخول كيف مباري و خب دمن برای برس کسی عزیزه من و خب دمن حزب الاسلامي عمودي ما فروشن و خب ما تیجی خال قاری قانینه اوي وات كان خال اوي والخلقيت كان خلق بأميد بن اوي والخلقيت كان محاربة خلقيت كان منازوات بشم يعني متش اميد نا يوال مقيلي متش اميد بتش حزبونا بي لا لازم الدول اللي خلق جاي. بياخد يوم منهم تشيتا انتخاباته ودسخو موركت برا كابشتوان بشكينين خديت حتى رحت من از خو شخصا كما من علاقة بكاسي فينا حتى من سين جي خوري حتى رحت منها بو حزب كردي تبلو منها تشتات حبريدي والله توی خلطی با خود فرقاته و پارتی کینینه اف پارتی خیانت البت کن اوید پارت مدخون اوید مرزید کن اوید مرزوات کن فكرك وصف فكرك بس شحز يعني اگه از بیشم پارتیو باشه ایکتی اولو کی ایکتی خروب تره ایکتی باشه عزیزه من بجاره بگاوه ایکی وکی گوخاب خال متین گوخاب دمن بگاوه ایکی وکی شاسوار عبدالواحدی ایکی وکی نوی کاندیدت وانا آنجی اندامت وانا اوانا چه خیانت مکریه حتی ام بیجین فما فرقا وینینه اگر مروف پاراستن نبید اگر مروف سر بنمالا بارزانی طالبانی و نبید یعنی بگاوه ما نگود نه تو ایکی وکی شاسواری مسعود بارزانی پرزکی حسب که و مسعود بارزانی شر براکوشیه کری خوینا کرداب دستی و معاشت مید دزین پارت مید دزین نفتا مید دزی درگهت مید دزین دهات نفخوی دزی و همی تشتکی مید دزی و شاسوار عبدالواحد سفيده حتى ايوالي خدمة ماتيات ام بيجي فرقه بشاسواري و مسعودينينا قلنا او الطاغ في الدبرزقة او الطاغ في شي الدبرزقة دوي كوشي درستا خال ام دي صباحي ويجي بينين ام دي توكيتا جي بينين صباحي كاچاوا دي لیستوان در کبن پاراستنه و آسایشه و بندیواریه ده والله خر بندیوارن ما اصلا زانم که این کی نوین چه نوین باید چنده خده وکیل خال خر بندیوارن ساکه یا گوت زانی یا چه گوتیه پاراستنه خبر بومن هات خال آدم گوی خوب ده خبر بومن هات دنگو باز بومش نف پاراستنه بنمالا خائنه بارزانی هاتن چد بیجیتن کیوی ده اینت لایفته دا ده متحته کن و ده وصف نرمی و بجانی و پریزگرتن خود و بحیطی نجی جاباتا نادن بس ده ها قصا پی نرماتیه ده بجنته اکو مباری کسی نه و خود همی وکی ایکن و خود هم میش بوچه بس داد دلیتش شاسواری و نوی نوی بشکنن راست اوید ها خال عزیز باورش خوده بکن وقتی اوه چار گوت ناتین یا پنجه ادزانم اوش کیرتن اوش کیر درکتینه او که گوت یوانا هوب که هر نزانی نه اوید هنه همیل دفمن خوده وکیله بتیوله پرتقاله کناش عم الدريج بخال وخذي قاتل ان شاء الله ان شاء الله خذي بشطوان شكينيت افا ظالمن نبو صرمانن افا يعني فرعون تشترش وان والله فرعون شوت قرآن دا افا دچنا زبل ديروكا زماني دا افا كافرن والله اره والله راسته خود ویا خالد عزیز ساکه نزدیکی 400 کسای جوره دا اختلاف و شاشه نادت والله گناه ساکه اکتیو جوره جماعت بومت نویسن خالی کی وی مسنجر یفرتیان ید بجن ام بوتا پسیارات نویسین تو بو جابا مناده بعدين خال از کی انا بینم خال خال نوكا تشت كان يقطع عندنا بارتيا هوالا كمن الفيرا قال قلت والله دي بابا من قطعك والقر مو قلت بو بري صالة كنا دايه بري دو صالة بونا دايه مو قلت يا بكا بابا تبشي دسخو كده نفد السوان دا او نبو بابا تداي او بو مصلحات اخوي دفين قلت نا علي وصانينا ومزاتشم قلت خدي وكيلة يتهاتين قطعة عردية دايا بابا تبرفي شولي هر دوسكي بو والله او جامر دوسكي بو هوالا خده خال آدم خده قطعة عردي ندايا بني بشري وقطعة عردي بدنجي
دل پشتا فیدی 10-15 کیلومتر و وترش من فیدی ده صدامی سلدنه یا عرب صدامی اه سلدنه گوه خوب ده اوید هنه یت ناف ماده 140 دا قطع راست. الویر 5 ورقانه 6 ورقانه راسته بس ده ساکه ده چکن به نمالا بارزانی ده فرس کن سروانا گل ما قطع داته وی تو تاپو که هگر تا تاپو کرد وی تو 15 ورقه بده ده 20 ورقه ده تمام قرصان حتى چته سنافيري راسته بجا ساكي أبا ست شتات تينا كرن دي تقانع كت قطع أردي داتا تو دي بيجي حكمتا من يا باشا قطع أردي دامن تو دي چه سر صندوقا دنگدانه دي بيجي ماني بارتيا قطع أردي دامن أجد دنگي خودم هوا بان هر سرقا خيانة القول خود كي راسته والله تو راسته خيانتاش همية ماستر چيه خيانتاش همية ماستر اوه كنت ناف خو كيت ليستا مستفيدة دا كنت راست. 5 ورقه دلاری بو حتی تجارت کادی عردی ورنا گریه به راست. شیار بن هر کسی که بیجیته قطعه عردی ده دینته گلت اف قطعه عردی ورگر حتی ناویتش لیستا مستفیده در ناکویتن راسته والله خال ابا نبصر مانن وان شاء الله خدي ديوانش كيني تبقى وتاخدي ابا ظالم خلق نوريد باغفيد خدي وكيل خلق نوريد باغفيد نوكا زياتي مع المانيا ابا 3 صالة درست زياتي خدي وكيلة وچند خدي عمر بدتا من ناچ ما ويرا الا او بشكين خدي وكيلة نويرن بچم بو چی تو نویری؟ والله من قلا شورة هين خصوصي الويرم ناكري نويرم بچم والله آها أري والله تشتت قال شغل نويرن بتشم والله ومن خوي قامشك نوال قرتي والله ما بشفتك دون قاول قرتي ای خاله آدم وی گاوه خلکی ما چپ کت پرایات از کابو ما بچک باغ بسرنده والله خال بالاخر بتشن رسي خمور كان بو نور نوير بتشن وبو اودي هكا وانا كان خدي وكيله دي ابا افدزو جندل دي هرمينن ودي والله خلقي خراب كان خدي وكيله ودي هرت برسي بن وهر بي راتب بن وبي معاش بن وبي كهرب وبي اف دي هر بشتوان دي تشكاندن كي دي تيتشي فقير وجار دي تيتشن خدي وكيله هكا نبحركن خدي وكيله دي بشتوانش كد 4 سال دي 6 سال دي ابي سليماني حشد الشعبي كي اينا هر مالا برزان وطلباني اينا كا خلقي بترسينن هكا نئن بوما موركن ابا دي صائنوا ويود كان ابا برازن خدي وكيله خلقي ترسينن بهزار ريكا كا خلق تشيد بوما موركن راسته والله از دیلتا دا تو راست بشی خاله ایهان تو بخیراتی ایهان زاخوی چاوی برات باشی حالته وای سرچاوا گلک بخیراتی تو چوانی عزیزی براسا ایجاد مستیم تا چه هیا بو ما بشی ایهان دلال برا من بسیارک گرتای شاسوار کیه اوش کیوه هاتیه اولگل کیه بسیارک براتی و ناز ناس اهمالت کم ناس آخنک آساد بیجم تکیم بکم نه تونی بسیارک خواست چکی دیفچون سر بید تشتید کی و دیفچون سر بان تشتاد کی حزبات کی یعنی از تدبینم تو دیفچون اکا باشد که راستی شید بشاکا دیفچون جاویتا ماشید کم دیوید کم توت مبگهی که از شد بیجم و خب ده شاسوار خلقی سلیمانیه اگه تو بیجمش کش عشیرت سلیمانیه خودی وکیله نظامه شاسوار گنجکه شاسوار عبدالواحد عبدالقادر نظانی خوش که هی برای که هی بله خوشکاوی سرو عبدالواحد سروکا فراکسیون نوینوی البغداد برای ویجی مقاول و قنطرات گریت البغداد او جی بخوشول خوی حرد کردن او برای مای خود سیاست فلان و بیوان ناکردن شاسوار عبدالواحد بری 14 ساله 15 ساله کلیه خوی هندسه خلاص کرد بو مهندس وقتی بویا مهندس هندک ملکی مالا خوی بابینیه پریکا خوش کو برایت خو پیگ و فرود و بخو کمپانیای وکر و پریکاوی کمپانیای را بو اماره آوا کرن آواهی آوا کرن جارا ایکی نجاحت کام مزن پی اینا
و جارا دوی وکر کو دست خوب گتت ناف دست کمپانیا و شرکات حکمت و گل شرکات نچیروانی جویلایی شرکات باول و قبادا و سرکفتن که گلکا مزن اینا وقتی پارکی گلکی باش دست کتی اول رابو لای چاویلان خال ایهان دنگ مایکاتا گلکتت نو لای آدمیه بین هر دو اگر مایکت خوب بگیرند چاوه ها ما چکم بله بله وقتی اول پارکی گلکی مزن کتیه لپا و برفره بوی اول رابو زانی وکی کچاوا هشکو سالا نوته اگر سال نوته تو حس کر باید 300 دونمت عردی الدشتا سلیوانه یا دا کریم دفتره که دولاری دو دفتر دولاری 3 دفتر دولاری 300 دونمت عردی 300 دونمت عردی شاسوار عبدالواحدی الویلایه البنچاکی کرین یه ودرش باجر سلیمانیه و سرناوه خو او عرده طاپو کرد و هر شریکا خو بردوام عماره آوا کردن و فروتن و آوا کردن و فروتن و شاسوار عبدالواحد رابو گوتی وقتی او زیده زنگین بوی تلویزیون این آرتی وکر وقتی تلویزیون این آرتی وکری و دنگ آزاد و دنگ کی آزاد و تو بیت توی مایکی دا دزی و گندلی و خیانت آوان هر دو حزبا آشکرا کی و شاسوار عبدالواحد ریکا وی کانالی جی پاره کی باش کتا دست دادا وقتی پاره کی باش کتا دست دادا و پریکا اویدیا خو پریکا کمپانیا خو یا آوادان کرنه رابو هدی او عرد چاویلاند آوا کر وقتی آوا کری هدی باجر سلیمانی برف چاویلاند بچو برف ویلای بچو و او چاویلانده وکی گنطله که زیری لیها و گلک فایده کد پارچه عردیل ویدر که چوب 20 دفتر دلاری لما شاسوار عبدالواحدی رابو هندک پارچه عردیل ویدر که چه کرن و فروتن و با پارا چاویلان آوا کرد نزانی وقتی زنگین بوی حال خوش بوی و بری خدای کو پتر خلکی کی پشتا خو بری خدای پشتا و خلکی و گرم بو رابو اف جولانوه یا نوی نویل سال 2017 آوا کرد و اوه هنه اف کانال اسمانی این آرتی شینا کانالی کرنه دو پشتی اینگه کرنه سه و گاوه چارن و گاوه 5 کانالت اسمانی تین و گاوه پریکا شریکا خو او گنده المانی آوا کرد اف چاویلان ده و گاوه دنیا یکا پارا یاد بندستی و احتمال اگر چاویلان فروشیتن تاپویه 4-5 میلیارد دلار به نمال بارزانی طالبانی آماده نبدنه بله نفروشیتن و یه وی پاره همیه فایدت کرد و یه حزب خوب پریوت بد و یه اندامت خوب پریوت بد و افرو که یه بروانیش خلکی کردستانت کرد و یه بشت خلکی کردستانی ورن پشتوانی ما بگیرن ورن دنگی خوب دنمه داکو ام بشین خدمت هوا پتر بکن باشه اما افکارو کریارت او بومت کرد و گرمه پایتخت حرمه یه آوه آفنی نخلکی و خون یه آوه تانکرت آوه تینی تو هزاره ها تانکرت آوه دتوی خلکی یه زوستان خوش زاخو حتی خانقین و مندلی بی فرق و جدایی یه گازت دتا 10-15 هزار آیلت فقیر و جارا باشه بو چی؟ امشان ساکینه دینه وی مرووی ام وی جاره چین دنگ خوب دینه بلکی بکرمه بید بلکی بومه باش بید بلکی غدر المنکت بلکی خیانت المنکت ورنداب که این سروک کردستانه کرمنه ها ده شقه که لیدین ما همه چل مبکت اوی خیانت المنکت اوه 33 ساله بنا مالا بارزانی و طالبانی المت کرد ورندا تجربه که بکن ورندا دنگ خوب دینه جاره که و اوه ده بومه بیت باشترین درگه بخوش کرنا جیانامه ورد البخوی کاتا چه هست خال ایهان پیامان مبوته گشت خال بله برادر ستا ساقبن بس وکی من هو ساقلی بی بجن شاسوار يعني دولتك كي آن إشجاع كي دستك الجلي هاي وهاتي فيدركي وصبي مناتا من هوصو يقولي أنا مش بقول بخالي عزيز اف آخر ناس 100% وصايا وحقيقتك بري خوب ده باور بك اگر تو في قابل كردستان بي دل بخوين اگر تو مايكا خابي كري خال دنگ ودد تو ساكي اگر تو في قابل كردستان بي
و تو بیت ناف مایکا کیوی دوسکی دا باور بکه احتمالا صباحی دوز و پاراستن آسایش خوب گه این تتا بشتتا یعنی ده ایهاناتشی کد و ده بشتتا تو چاوت شید لایف کیوی دوسکی دا و کیوی دوسکی مروفه که خائنه و دشی پارتی و ریوازا بارزانی کار و خبات و خدمتت کردن چنابی تو شید لایف ویدا بله تو هره بری خوب ده هکر شاسوار عبدالواحد 4-5 کانالت اسمانیت هین هر 4-5 کانال خود دشی بنمالا بارزانی و طالبانی بکار تینید و بجه تینید یک نفر نویرید بری خوشی بدته همی را گهاندنا شاسوار عبدالواحدی الگل همی اندامتوی لدشی هزد رو بیرد پارتی و مالا بارزانه یکیتی و مالا طالبانه بشرشی نویرید گل باقید اگر تو حضرت خوب کی اگر تو خوب بشی اگر امریکا و بریتانیا پشتا شاسوار عبدالواحدی نبن شاسوار عبدالواحد دویرید حسا آزادانه آغوید نخیر لازمه سیاست دا لازمه تا دولتك عظمى هبید دولتك مزن هبید پشتوانیا تبکت دا تو بشه خوب پارزی چونکی وگاوی تو اگر تماشا کی بارا پتری دور و برد کردستان دشمنت کردانه یعنی اگر پارتی و یکی تیجی امریکا و بریتانی و هف پیمان منه پارزن ترک و عرب و فارس ساعته که ده مداگیر کن ساعته که بتنه بله اوی مت پارزن ما کی پارتی پارزید ما کی یکی تید پارزید ما نه امریکا و بریتانیا نه ما نه هف پیمانم بله بس افرو که وقتی وان خلاص بو افرو که امریکا و بریتانیا بدیل بنمالا بارزانی و طالبانی دیتی و یه پیدا کری و اینا و افرو که بدیل بنمالا بارزانی و طالبانی کیه شاسوار عبدالواحد و نوی نوینه و بوچی ام پشتوانیاوی نکی بوچی ام 4 سالا شانسه کی ندینه بلکی بومه ببیتا سروکه کی نتوی بلکی بومه ببیتا سروکه کی دلسوز بلکی کسه کی وفادار بید گلمه و ام دوی شانسی جی دینه 100% وید ام شاسوار عبدالواحدی و جاره تجربه کی و تعقیب کین و دنگی خوب دینه جربینه شانسا کی بدینویشی و شانسا کی دینه خوشی و پک و تلا خوش شاشب دم بابو برا پک و اده کومنت گیرم بو 2-3 دقیقه کا دا کوهین چونکی اکتیو جورامه افشوه گلک بلاوازه گلک و گلک لازمه این پک و تلا خوش شاشب دن پک و تلا خوش شاشب دن اوی گلکی فرکن و دوراتانی نه دورا برزی خال پاش مدرته بلا برزی باغ وید خال دل بخوید کاک برزی دنگی متیتته هم باش برای باش ماسیو تماسیم سرسری ما ایهان دلال گل بخیراتی باب من شب باش سرسری من برزید تو بخیراتی برازي صلبوا تو جواتاتا وافشبا طبعا عزیزی زي بشكيش موضوع در كم راسي بعد سروجك الايراني بله براسيجي هند تشمل ايرانيتان يعني اف دولته هندو مازن وخدان دجمنك هندو مازن براسيجي هندك تشت سير وسمر انتي كمليتان وکی چه؟ وكي تشي وكي أبروكا كال كردستان تودي تشي حتى تش مثلا شدهوي كي تشا هبليري احتمال ده چند سيطرة تجبي از شوم از حدودي شوم أبيران شهر ودربازو حتى طهران يك سيطرة جي من نديد دیگه وصلنا نکه؟ بله وصلنا أري خودي وكيله وصايا اگر هبل دیگه مالا من پشتی انفالا ام چوینه ایرانه مالا من نخده بو بجا ام گلک جارا چوینه اویدیه چوینه بحرانه ما تشتت کرید اشو من ما غادي تشتت کرید بله ها؟ اشو من غادي يجي شو ما رزاي شو ما تبريز بجا ام مالا من نخده بو ام حتی چوینه ایرانه باور بکه 4-5 سایترا ام تراوس اینو تفتیش اکا کامل دکر اره والله از بخودی کما بخودی تا چسی سمینن يعني هكا السيطرة هبن يعني شو هي وصايا هي وكي موقعي السيطرة بتني وكي تري احتمال الشرطة هكا الورا هبجة اطلاعات بتانجي شرطة بتن
وانا اس خونون يوسم كوا كينا وكينن خونا بخدنا خلقي خب بسيارة كيجيش خلقينا كان حتى بسيارة برادري كر ما قلتي افا تشويا قلتي هم اش خونا قرم خوب بخدميشي ابي السواق الجلمن قلت او كلمة يجي باخذ الجلمن قلتي بي كما سينما او كرد بو سايق كردا خدي خلقي اوكريا طب خدي والله خلقي اوكريا خدي وكيله بس بله شيء بله بله يلبري يعني اوج هيك قلتي احتمال بري شان صالة كافجا كان خوش شدن تلاخو هجراكي بله. وقتی شوية إيراني ويقول خدا مثلا جنسية وجنسية ورياية وخلقي وري خدي وكيله منو تابت يعني أسبخو يتقال يعني أس حيباتي بو خدي وكيله يك سيطرة مفرزكي طول عرضكي نوبيني أبد شط محافظة من ليدا اش بيران شهر تشوم خو طهراني وجورد هاد مخاري ورزاية و النغدة وتبريز وقالك باجردي براسي نمتو انا ظانم خودي وكيلا يك سيطرة هيكا يك بسيارجيش بشركي خودي عندك هذا الشيء بس تني نبلا اف اوديا او نقطة تمام جهشت بلا. شو تشتري تادي بو ما بيجا لسه. انت في شدي بيجي هيش توماي ليش نو باجري خودي وكيلي منو تبت حكى تبي وبغدا نو باجرت ما براسي ومع الاسف حكى حاشا تفكي ديميل تبسري شرطي مرورة كذا باجرت ما اما هل وريت تنابيني برا هر تنابيني يوديجي كاميرات شافدرية انكو ابد خلقي غرامات كان يعني خلقي خدان ترمبيلا غرامات كان سيارة بله اگر كاميرات وهبانجي صوي تشاو نوكيت مد بن تراشا با انجيد وش شورتي ام بشكل كي يعني بشكل كي براسي يعني افكاتو وكي كوريك دلي جاري الدف ما الويري تشاويا برا عمودك وهي بلنده جلك احتمال 5-6 متر بلنده ودي شني دي بدو كي علاماتك زويد ليت انكو دي بورشه كده كبد هندف شرعي يا بلنده وكاميرا بيفا او جي طبعا شوا كاميرا يعني احتمال تو باجيركي دي شي يعني 6 كيلومتر حتى تو ايكو وصل بيني او جي الهندف سريتا يعني يا ديارة وكي علمك يعني معروفة بله تظاني خالي برزي ابيت هني ابا بري 700 صالة و800 صالة و1000 صالة ابا امبراطوريات بون ابا امبراطوريات بون نا دولات بون امبراطوريات بون يعني او منطقة ما وحتى اوان دولات قفقازي او هم مدة سوان هذا بون تظاني انا واف يعني حتى او دولات لاي قرغستان ونظام تشتنا في بيكيتيا سوفيتا بري ودگیری دای وحتى في افغانستان ورخي باكستان ابا هميد بن امبراطوريتا صفويه دابون وابت هن نيفكا عراق بن دستوان دابو لما ابت هن في قابي جهش بنبي آسي نكيشه وبما نبابتكو ام بجا بين متحت واكين ان يتيديب كين ابا همي تشتكي يسروشتيه لازمه تو اگر بوالات خو روجه 6-7 مليون برميل نفط فروشي لازمه تو ما في ملتي هو صديه يعني في ملتي وصا خدمتي في ملتي وصا بيش بخي بل يتما نوصانا بوينه باورش خودي بك هجر اخلاق كردينيه تسري مسعود بارزاني وبنمالا مسعود بارزاني دابا ادفانسي هو 3 صاله دامج دبي وقطر داما بيشتر اخن وداما بتر في تكنولوجيات نف ملتي مدى بيش اخن ودا ابروكا امجي خدان درون بينو خدان قطار بينو خدان همي بيداويستيت جياني بين بل بنمالا بارزاني طلباني تظاني قلتنك افلاطون يا هاي چد بيجيت افلاطون بيجيت هر كسا كي تببت ببزاني كاي سركفتي ان يشكستيه دم دست بكي دست بكاركي كت ساكي كادي چكت
يتمد دسبيك دهاتن تيلت عمودات زين يتمد دسبيك دهاتن صد دابخ مهمي شلاندو شفر و گريدر و حفاره نهلانت اشغالك همي دزين و برن فروتنا ايران بارزان ترين پاره اوا ياجوان و اوه همایت هات اینا تالان کرنه و صبایی رفت چنه ایرانه و اوا دسپیک اوا یا پیز بو بجا اوه هنه چجارا نشین ما پیش بخن اوه تا چجارا نشین ما بخنت کراسه کی پیش کفتنه دا کو ام روشه کی دعا کا خیره بو واکن حالا دل بخوین بلا ام چی ندف که دل بخوین که برزی و هیویت که تو اگر تو تشتک سر هل بجاتنا هبید اوی بابت ایرانه و پیش کفتنه و نظام چتشته ام بگیریم باشه خاله عزیز بلا وقتك خوش براي من وقتك خوش بلا سر سری من سر چاوت من خیر و سلامت جلب خیراتی خالد دل بخوین کرم که خالد دل بخوین باشه خال گلک سپاس سلام الرئيس بو همي حوالت گهدار سر چاواتی جلب خیراتی كم تقلك واش بخال حالتاتي خدای وصلاتي الحمدلله از گلکی باشم بس توی صافی سلامت بی ان شاء الله باشتر بي خدي خال راستي بابت تفت وقت دستين شاكرن جماعة سر بابت باغت گلك باشه عرب خوده چكو قلو قاسن دا گلك تاين بس بابت دستين شاكري تفت سروي بتسحبت كرن دا برخلكي برزنه من داني من گلك كومنت ابول سر گودنت حوالا مثلا مبوتنفس اجتنا خاند ايكي گوتتا ما بوتل ويري چت كت بيراتت ايكي بوتل تدانفسي وگوتتا ما چت دنات الويري ولو هرچند من پشتا و جیبو نویسی بجا خان نخواد انا زانم مگوتی ما خاله کیوی چند سالا پیش مرگادیش کری کاچی گهشته یا هماد هنده ویگا بیجی گهته وی ویا هر چی نگهشته دو بگو بلاوه اعتدید والحاصل او حوالدی اوی هاتی گوت استلاخو ناکمت حبریدا تزانی من بسیار اکاید بو من وکو تشتك يعني سرم دا چه بو خاله کیوی از خود بیجم اف هوا دنگدانه آنج اف برو باگیدن دنگدانه ویگاوت رزت بوته هين بو زحمتاته و ماندي بوناته بس از بو عام قشت بيجم يعني يا زيده بوش يا زيده رشو سبيش دير في دياره هماش دير في مروزانت اوه رشو اوه هيش سبيه نهو جا مروشينيكا بحثي ويبكت وبحثي ويبكت يعني مقصد نعمل فيري از بسعبتي از قلتانين ساكي افهدو بلا از پیامان خوب بینیم دا اش بیل نکم بله نه کرم عدالت قال كردستاني هي ام همي ويزاني نه جا خال ويغاوي اوي ام بيجن ايكل الدوام كتكتن انجي شرطه انجي فرمانبره راتبته ناهد و اوه سري چند سال اجي راتبته ناهد و پشتی وادنگ دان اجي راتبته ناهد ما تو بو چين عربي گوري نگت خدا بكي تو بو عربي اوه چنه سرا پانزينه چندن هما ابتني ابتشنا سرا بونزين ابتنا رازي يسبيدا حتى ايفاري ابتني دنجي خونا دني يعني بس هر خداني صبغي هر خداني تاكسي هر خداني فرني هر خداني ناني هر خداني بجمتا كردستان سرو بنتوي اوه هميتنا رازينا اوه همي غازن داد كان اوه همي بين راتب منينا كهربنينا افنينا رضاتينا كرم كان هم بو بخو هما نه جا خالي كيفي بوتابيشن هوجاني لا خالي كيفي بوتابيت انا هوجاني نيجي بوتابيت اما تو بخرابه بيجي بابا اول سري 33 سالات ابو من چنا گريا فيغاوي تشتكي دي دركتي حزبك اني ترى دركتي يا جنشترا ويا طولاسترا ويا متحد خود كد ويا بيجدو بات شي كان بوشي اصلا راه بدنجي خوب دمي يعني نه هوجات وما تدبوشي من قناعتي اصل بيجم اس مثلا اودياكم چه بيجنه فرمان بركم دائره كي راتبه من هر دو هيوا سه هيوا جاره كي نادنه من نم كهرباء درسه نه من آف نه من بنزینه نه من تشتك منينه از بوجي گو خودم کیوی بشتم دنگ خوب ده آن نده از خود دنگ خون آدمه انا آدمه هما کیوی بشتم دنگ خوب ده اصلا آدمه برا از دنگ خودم انا وينو مثلا مثال يعني وكل نمونه هيك از وكي ديشي يعني ما قالك جرى قوتي ما قوتي عندك بيجي والله هنا وينو بيهتن دي خراب ترليت از هر چند من شع علاقه بنا وينو بنينا بس يعني وكو نمونه هكذا انا وينو بلا حزبك ديال سياسي جبت مثلا اجرتو يا قورانا اكتي يعني اگر اول نمينن و ايكا خرابتر جوانا بيد دي چب سرتين قابل بجام دي چب سرتين تكهرباء قدرسه نا والله تا معاشه قدرسه نا والله تا آوا قدرسه نا والله تا بنزين قدرسه نا تا خدمت گزاري قدرسه نا والله تا تندرسيه قدرسه الكردستان نا والله باشه باده چل تكده
يعني شو تلتبكت يعني خلاص هنده يعني أس يعني جيشت أستكي خلقك يعني يتنالط الكردستاني وقت خلقك الكردستاني تنالط نهو جي اكبم أس خود الجورين يجرم أس خود الجورين يجرم أس خود شفت لاقو كمتا فجأة يعني بيرو بوچون المت خالا منا جلقا جنك سر چبو خلقك بخوب فيت الخوب زفرت خلقك بخوب فيت شاوي خوب دتا خو نهو جي خالي كيفي بشته نهو جي أس بيشمي كرم كبرا و چند ساله موچتا ناداده تشکی ترسی تشکی نویری دی چل تکت موچتا ناداده اینی بر انگیزی نداده اما دنگ خوش بده هر ناداده يعني خلقي كفير بوي نهو جارة قدي وكيل بيجن فان تشيرو كوتشي وانا قبو خلقي بيجن قالك سوباس بوتا وبو في دالفتش خال قالك ممنون بلا دست خوش خاله عزیز بس تو زانی اوی گوتناتا انا بيجم اصل گلتا دانینم بس من فت میناکه که از بوتا بيجم بري خوب ده خاله عزیز ملت ما بشوية كي قشتي ملتا كي نخوين دواره ملت ما بشوية كي قشتي ملتا كي نروشن بيره گله کسی تین یعنی بگاوی اگر تو هزیت خوب که مالا خودا دو سه زاروک یک هبن باور بکه تو خود زانی فرقیت نبین وی زاروکی فرقی عقلی یا هزرو بیری یا زانستی یا روشن بیری وی زاروکی دی فرق داره ای که هی خلطیه کت کد تو در روژه که بیجی خلطیه نکد تراوی هفتیه که هی هفتیه خر خلطیه نکد ای که هی اگر تجاره که بیجی اوی جاره ترا هیوه که هیوه خره خلطیه نکد ای که هی تو بیجی فلان خلطیه نکد ساله که کامل و خلطیه نکد ای که هیجی و تو هر رو بیجی و خلطیه نکد هی که هر رو دکد تازانی اینی صحبت ملت مجی شویک هست یا اوی هر رو و تو بیجیه وکی هکی از بوتا میناکه که بیجم ام بوچی هر رو تاغبم از بوچی هست کم هر رو بو بی خلکی بیجم برای خوب ده دیکو بابت من هر دو باور بکه اگر ته گود با هر دو کا ناوی خواب نویسن نزانی اگر ته ناوی وان نویسی با ته گود با او ناوی که نزانی خواندن و نویسی نبود یعنی خود درخ کرنا و طبعانی نه او سرجنسیاوی و ناوی و بابی و باپی روی سر بله وقتی ته گود با عمر دا بجیتن عمر ابن الخطاب خود زانی پیلاوا رقم پیلاواییجی چنده او کی شری داجی پشکداری کریه او کنگی مریه او جناوی ناویوی چه بو او که چا خدا بو که او کانه کی شری جی دا پشکداری کریه تا گود با امام علی دا بشتا تا کچاوی زهرای او کچاوی فاطمه او کچاوی نظام فلانه دا بوتا کنیا عمری یا امام علی همیه دا بجید او دا بوتا بحث میرانیاوی کرد و بحث داستان توی کرد اف مروف جاهل کودی کو بابت مبون جاهل معنا امی یعنی نخوین دوار اما چرا روشن بیریه که والوی دی کو بابی کر کو وصفا معلوماتا ور بگریتو بکفنت سریدا و بوی ببنه زانست و بوی ببنه کلتور و بوی ببیت هنر و بوی ببیت چاند و بوی ببیت ثقافتک سریوی دا و بجاب شد بروانیش دیانتا خوب کرد ادوی بابتی دا چونکی همی هفتیا روژا خطبه ملایک بود آخفت و کوفکا سماعه اوی دیکی آنوی بابی آن باب مزگفته و بو و دیکل سربانی گهداریا و ندوا ملایت کرد و اف ندوا هنه کیراتیا 1400 ساله دا روش با روشه هیف با هیفه هفتی با هفتیه سال با ساله و قرن با قرنی کتنت سر مدا و ایکی با ایکی گوت حتی بو مبوی کلتور حتی بو مبوی دیانت حتی بو مبوی سیستم که جیان پریکا اولو آینی دا لو ماجی خالی عزیز بدویه سر من مادم از وی میناکت زانم لازمه از روزانه بو خلکی خود دیار کم خلکی من وکیته خواندوانینه خلکی من وکیته تگهشتینینه خلکی مسپیده حتی ایواری راهل تجیانه حتی بشت ایواری پاریه که نانی با عیال خود پیدا کتن اوی هنه نزانید که پارتی چند نفت دزید وید از بجمه اوید هنه نزانن کان پارتی چند گمرکاد دزید وید از بجمه و دوید روزانه جی بجمه دا بوی بیتا کلتور حتی روزا بیستی هیواده بجی کیویل بیره بید که روزانه بود آغ بید دنگ خونه دتا پارتی هنگه
دی ضمیری مجی مرتاح بید او جی دشوی تنگاویه درکبید لازمه روژانه بوی باغ بم لازمه اسوی روشن بیر بکم لازمه اسوی هشیار بکم لازمه اس وصا مشکوی داب کولم گل بیستی هیواده بچی تسر صندوقا دنگدانه نبیجید اناچم و هکه چوشی دنگ خو ندتا پارتی نبیجید دنگ خو دم پارتی نبیجید بدیل نینه بید از بو بیشم که بدیل کیه و کی نینه و چوا ده بدیل هبید و چوا ده بدیل چه بید و چوا و کی بدیله لما دویتن ام روژانه باغ بین خال از گل هندین از گل هزرو بیرتم تو راست بجی بس اوه بو نخبه نخبا روشنبیر نخبا کادر نخبا تیگهشتی نخبا خاندوان نخبا یا نویسر راست بجی مروف ناچه بیت هر رو بگوتن بکتو بجیتن لا تو دجاره که دعا بو بجی کتت مشکیدا باشه نه کتت مشکیدا او کیفا خویه بله بو ملتکی نخویندوار بو ملتکی عشیرتگر بو ملتکی دوردار بو ملتکی یه نتیگهشتی نه روشنبیر لازمه تو هر رو باغ فرزت سرت تو هر رو باغ بی داب کفتت سری دا هیوید که خال عزیز از باش تگهشتم هیوید که تو جی درست میگهشت بی خال آریان آری مایکا خوبه که خال عزیز او کاتا چه هیا بو ما بیجی پسیارک بید شلو وکرنک بید گوتنک بید کرم که شباش بو همه کردان سلام گلب اسمم خیراتی استاد تباشی از سویدارم تو باش به سر من گلب خیراتی سر چاوه هاتی از اول هنده برسوادم ایکی ده هبی ده تا تله ام رخنه کنه پشتنگی وقت من نبی از برسوا بدم بله از اول برسوادم پشتنگی عده مثلا میجارات تمام استا فرمو نزاد گوت تی با کرزات رازی با کر با من نگوتی از با کر نیم بله هم مروه که بیاقلا پیش دا ما مستا تج زانن هاتی تبیرات هشت اصنا ببیم پیشمرگه پتر با کور بی دایکا میگه هر روزه مده تشتی نانه بود پاس هر روز راست لیره بی چونکه با صدامت حل و نه حالات به ده ما نکشتن ایک نزاد گوت تاجه با کور آجان راست تاجه آجان اجی نبیجم آجان نینن نزاد گوت دلمان تاهر خیراتی کروان خال دلمان گوت بله تاهر کروان آجانه اره آجان ما سلیب که ما دسته مده همه اعدام کرد با وزی دسته مده همه اعدام کرد با یا دوی از بدایشم یا دوی آجانه مازن یه عراقی بدایشم کیه بله چه تشدد نوی من بیر کرد فهمان حسین دی نه سرک وزیر در وی عراقی فواد حسین فواد حسین آجان ترکیه از با آجانت بجن آجانه ماستر چنین یعنی از حتی نه مثلا بحثی شاهسوار که شاهسوار با خودم من نوی ساجا بیست بی منان ناسی ما رو هنده لیکولی که مگود که اوه که کیه کاچت کرد من برای خدای دجمن مثلا در حق و دا نه تشتی باش گود اگه بزانه اگه داگرگر و دجمن مروی بیناموس حقیقت دا تشتی نباش بجید بزانه تمروی که سرکوتی تکرخواتی تناموسی یعنی از به هندید بجم و جاره طبیع ورگرید ما همی پیش دا ما آلی کاری همه پارتی ها کرد برای خود ده کردستان تحلیک اکی دا مازن دا اما چند جاد بجم چونکه از کی نزارم یه کردستان از جین ما مستان نزانه تنهایی در وقت دیپلماسی زانه دولت در وقت زانه شر سیامین یه دنیای تیتن بریتانیا زانه مثلا بریتانیا زانی کاچت کرد اسرائیل زانی کاچت نیته کاچت کرد یا یو اس ای یا چاره حل بجارتنی پشت حل بجارتنی دی شرک که اورتا دوی طبیع هم ولی کاری که یت به هاش دنیا نینه نه بو خلق خو نه بو ولات خو نه بو آخو خو اب پترول عراق فروت هکه نه دسته ای که اسرائیلی دا با نه کرد همه سکت بین نه کرده افراب در یرمیکه بین او کرده هشتا پیش شر تکنولوژی یا چاقه دیپلماسی یا پاری کرده همه پیچ گره و چو داگرگر چو ها اسنا بجن بارزانی دزیا پاریس محکمه بشید دزده پاریس محکمه چه قرار دا گوته ترک و بارزانی دزن هم قراره محکمه پاریسیه
یعنی گود اول هنده پترول دزی اینجا بروی هندی تبیا کرد دیدی چوی خواه که تا مخابن یعنی خلقی مگرد سی تیری که خونه زانید یعنی خالا و کو ایکی آلی کاریا که پچوک بوکر ها باشه هکا پترول و کردستان فروت بو کردا با نه کرد همه دولمند بی قطاری هسته ملت قطاری هر هویه که $10,000 آلی کارید کرد بو خلق خو قطاری هسته کویت هسته در یونایتد امریت عربیت امریت هسته عینیه یعنی همه به پترول هولیاتن حتی 3-4 نه دولتی لواز بین همه سکتن مقتل همه پترول های ام بو سنو کوین دمکی دزد مازان نامده های باشه گودنین me ve goy basım biminem bxêr xoşiye da و بلا سپاس تکا بوده سلا و اینکه ریز منی یا هجا خوش مالدین هی مالدینی وی تو خیراتی مالدینی سپاسیاتت کم که آری دلال آدم تا گوتنه که آدم تو بیجی نه والله خال منينا بلا خلق ما بتشيت موركت و اوه چترش خرشولا یا ازد بینم و یا مدیدی بچاوه خو الکردستان چل خلقیات بلا خلق گهورینی بکد اگه گهورین چه نبید خودی وکیله مخو خلاص کر از المانیا بس خلق دمالوان خراب بید خودی وکیله بو خودی تاغفم و خودی وکیله ازش کسه کنینم اش خو حزب کنینم ومن يخان دي الميسل 25 صالة علم النفس وترجمة أزمان إنجليزي وأزمان ألماني وأزمان عربي والحمد لله صاروا بخود خينم بس خلق ما لازم جهورين بخود شبكت قا شافت وان رومبن قا دنياي ببينن قا خوش بخو ببينن بو عيالي وان بو نبيت وان هكا وانا كان زحمته قالك بزحمته بله دست خوش بلا روکن دوست کی بیجید مام کی وی چافدر سر صندوق دنگدانه بلاینن یان حزبینه سر بلاین نینه سر صندوق دنگدانه چافدریا صندوقا هر حزبه که ما فی هی هر صندوق که دنگدانه لاینگیره که خو لویر تعیین کت و روژا دنگدانه دا هر حزبه که یا بچیک بیت یا مازن بیت و کمیسیون هل بجارتنا و روژه جی 5-6 ورقه بلکه 10 ورقه جی دلاری بویت و روژه دا صرف کن اوه یا هی بله همی حزبن بس اوه سرپرشتیا هل بجارتنیت کت او کمیسیون عراقیه او همی عراقینه و اوه صندوق دنگدانت پارزید جی او همی پلیس امم متحده و عراقیه نه آسایش و نه پاراستنا پارتی و مالا بارزان و کی چوا صندوق دنگدان کامل کرند بیتوتا مدرسه و زانیانه و دا درو که بیتوتا گیرن وقتی بو ساعت 6 بو هفته دا بجم پاراستن ها دورو برد مدرسه دا گیرن او پلیسه دا اتوا صندوق تجی اوید پارتی و مالا بارزان کرنت صندوق دنگدانه دا درست بکرن بخو دا اینن دا نجه و اوید دید برن آگیر بردای صوتن اوید خلکی دنگی خود دا لما اف خیانت الخلکی متحاته کرن و جاره پارتی مالا بارزان نشد وی کاری بکرد لما یه خود خونو آویب سردا کن و نویرنج بر امریکا و بریتانیا بیجن ام هل بجارت ناجینا کن باشه پارتی نشد پاره که مازن دتوان دستکاری صندوق قادا بیتا کرن چید بس قانع نابن چید چونکی توزاندی کنگی چید هر وقت که امریکا مای خود نکد چید اما پاراجی ندد دکت پاراجی ندد که کسی دکت بس امریکا دویتن گهورینات سیستم حکمرانی هرما کردستان دا کن و اوه حقیقته که بو چی از بجمه هوا و گوتنه اکید جه باوریه نرو کن اگر جه باوریه نبان پارتی یک روژه جی هل بجارتن باش نده خستن دا هل بجارتن ناکد بلکه چونکی صندوق دنگدان دستی دانینن برای خود نویرن هل بجارتن ناکد ساکه
افکار و گوتن و آخفتن و کریار تنه همیش بو هندنه کو پارتی نشه تزویر بکرد ولی خب ده 200,000 دنگت وان کست سالانو تو دوی حتی 2018 و حتی امریکا هاتین اوروپا 200,000 دنگ کرنه صندوق دنگ دانه دا بخود کرنه دا پارتی و یکیتی پماهنگی پیوه 200,000 دنگت وان کسش سالانو تو دوی حتی 2018 مرین 200,000 پارتی دنگت وات کرنه صندوق دنگ دانه دا اوه 400,000 پارتی 200,000 دنگت کردت سوریه و کردت باکور کردستانه کرنه صندوق دنگ دانه دا اوه 600,000 تو بری خوب ده دوی کمیسیون هلبجارتنت عراقه ناوه پولیس و پیشمرگه و آسایش و پاراستن و حوالگیری و زیروانی و یکی هفته و یکی هشته ناو دوانا 400,000 بری خوب دت ناو با ناوادا 200,000 ناو دوباره کرینه یعنی جوا 400,000 هر اکیب دو جا ناویه نویسایه کمیسیون هلبجارتنا اف هزن اولهیه نیوی کرن جو 400,000 کرنا 200,000 گوتنا مسئول برزانی اف ناوه سختنه و اوه مدر خسنش ناو ساکل ویرجی 200,000 ناف جو بو پارتیش دنگ درت پارتی اوه هر ایک دو جا چو دنگ خودان اوه جیش پارتی کم بود پارتی هندی تزویر بکد هندی سخته کاری بکد نشد و بوشاتی تجی کرد پیچ شوازه کی پیچ رنگه کی اگر پارتی 2 میلیارد دلار 10 میلیارد دلار جیبدت 10 میلیارد جیبدت هر فایده ها چونکی 10 میلیارد هی وکیب تنه فایده کرد 10 میلیارد دلار جیبدت نشد وان 80,000 دنگا تعویض کردن نه چجا نواستیم ابد خود وکیل از چجا نواستیم وقتی خدمت ملت خود کم چجا نواستیم نچونا دنگدان چه کاریگری خو هیل سر هل بجارتنا نچونا هل بجارتنت بیته باشترین خدمت بو بنمالا بارزانی و طالبانی بو چی؟ چونکی دمه تو نچیه تو چه سر صندوقا دنگدانه تو وقتی تو دنگ خود دی تو دو دنگاش پارتی کمتیه تزانی بو دو دنگاش پارتی کمتیه دنگک برانبری دنگته پارتی تیتا سلطان دنگ دیجش نیکا بو پارتی تیتا حساب کرن لازمه یعنی دنگت دو دنگت پارتیه وقتی تو چی وکی کسی که ناراضی و تو چی سر صندوق دنگ دانه و دنگ خو نده پارتی مالا بارزان تو دو دنگاش پارتی کمتیه و نچونا سر صندوق دنگ دانه لدهی هیوا 2021 جبو پرلمان کردستان عراق ببوره پارتی بکمترین دنگ پترترین کرسی اینان در پرلمان عراق ده اگر نه سروکه کمار جلالیا بو و نه سروک وزیر پارتیات بو و نه هر دو وزارت دوگاوه دست پارتی و یکی دیدا دست وان داد بون همی دا بو نوی نوی بن بله چونکی خلک نرازی 700 خلک کردستانه نرازی بون نچون سر صندوق دنگ دانه بله هاوه بوه هل بجارتنا هرما کردستانه ما وکی وی کار ما وان چالاکیت ما و وی زحمت ما امیت شاین وی 700 و نه وی 700 دبوی نه 800 و 8500 قانع بکین بچنه سر صندوق دنگ دانه و افروکه پشتی سالانو تو دوی مسترین ریجه خلک کردستانه و پشکدار کردستانه قناعتا بوان چه بوی و بچنه سر صندوق دنگ دانه و دنگ خوب بدن و پتر 3,200,000 کارتین بایومتری تاتینه بلاوه کرن لسر دنگ دارا و تا 3,200,000 مافی دنگ دانه هی بله تل بجارتن یه بری و گاوه دا 1,500,000 تنه دنگ هبو و تا یاوه پنجی بو 600 دنگ دارت زیده بوین اف 600 همید نرازینه همیجی دنگ خونا دانه پارتی پارتیش به چنده ترسید و پارتی نشد دنگاب دزید وقتی تو دنگا نشید دزید تو ده چه که تو ده خوش هل بجارتنا پاشه اخی
به جا ام بکانه بلا ام تماشای هبالا جیب کن آزاد بنتنه ایک بسیار هیا خلاص آزاد تو چت بیجی آزاد کاره بسیارا خوب که دوره قبل هم بسیارا که آزاد جوار گیرین سلام آزاد تو بخیراتی پیراندار بی ممنون سلام علیکم در علیکم السلام گلم خیراتی خال بسیارات چی بو کرم که باشه خال بسیاره که هیچ یعنی اف چند ساله یعنی دین خلق سلیمانی همیر شاسواریه خلق چاویلاند یعنی پاره خو کریت پروژه چاویلاند هیچ شاسوار عبدالکریم پاره و بو نزفراندیه یعنی هم چه شاسوار عبدالواحد تمامه هر چه بدن از ناوی اوی جی نزانم یعنی هم چه بیجن بوی او چه پروژه بو هیا بو کردستان چه پاشاروش بو کردستان هم هیا هیچ دخل که یعنی 45 مروبن یا 5 مروبن هیچ دنگ مافی و بو نزفراندیه بله خال سایکی خال عزیز از بوتا اچاویتا ما چکم اف گوتنو آخفتنا و اف تهمتا همی اون اوش پاراستنا بنامالا بازانی داد کبن وقتی تو برای خوب ده ایک ببیتا کسک ببیتا بدیل بنامالا بازانی و طلبانی اویتا تهمت بسر و بر بوچید کن نما بدلیل هیا یعنی نیاسی ما هیا یعنی هوجانا که تو بیجی تهمه یا یه خلق ما دو که هیا منطقه ما آمیدیه هیا منطقه من آمیدیه هیا دین دیه نه نینن و اف آخفتناها صد در صد و صانینا و اف آخفتناها پختانه که دروه که شلای پارتی و بنامالا بازانی چق نعلال پارتی بن نعلال پارتی بن بلا خال اوه نکیشه گوی خوب دمن گوی خوب دمن شاسوار عبدالواحد فيديووي يا هي نقود ندوس نصد فيديو كابراي اوصى مثلا توصى حسب كي اشخاص وارم وتجي حسب كي تو او بيامنيري او بيامنيري طبعا يبارتي بو او جيش لا يبارستنو اسايش و ي او ديكري بو اف سياره هشاسواري كر قلت كاك شاسوار بقاوه تو دیندار خلکی تو بارد خلکی نادهش نیکا تو بحث دسالات و سرکرداتیت که گفت که دیندار کیمه به زحمت گفت تو دیندار خلکی که گفت کاسلا که بون بینه که از دیندار کیمه نزانی نه پای شاسوار عبدالرحیم بخو گفت یعنی چند میلیون پیدا هین نه سر دیار روزنامه وانی بخو گفتی یعنی دین دف مهین شکل نشه این کاری دینکل دفعه دینکل یه پروژه چا فیلاند نه دفنين خالي عزيز بله دفع نينا مامو نينا عزيزة من نينا بله از بجوی هی باب من تد بيجي هي افا قوتنت پاراستن نشد نابي تو باريا خو ببيني افا قوتنت مالا بازان دا شاسوار عبدالواحد دف مكيم كان عيبا باريا خو ببينين يعني هكذا از بوتا قوتنا كيف كان قوي خوب ده توی بحث 45 مروات که او خود 4 مروف جینینن و اوید بیشن جی دروات کن چونکی کس همیت گشت دروات کن بوچ از گوی خوب دمن از بوتا بیشم مایکا خوشی بکره دادنگ و نداد خال عزیز و از دیسا جی گلتا آخو موا بله خوب ده کابرا یتم بیشن شاسوار عبدالواحدی تو خلکی دین التا ات که خلکی دین من که اکی بجد دین بلد بجد خلکی بجد ما دین الشاسوار ات بجد که وصله که بینن که اکی بینن ناوی بینن که بینن مقابلی من بلا شکایت المکر باشه ما حکمت نینه ما دولت نینه ما محکمه نینه پارت مشاسواری بن از چند پارت خوشی و نگیرم آنجی از شکایت لبکم نه این محکمه عزیز من گوه خوب ده از بوتا میناکه که بشم بوتا و بو مسعود بارزانی و بو ویسی بارزانی و اف میناکا من بوانه چونکه او واد رواد کن خاصتا مسرور بارزانی و ویسی بارزانی و تهمتا دیف شاسواری وطن در خوب ده از بو ها همیا بشم چاویلاند یا شاسوار عبدالواحد یا ملک طاپو پارت خوی کری ملک خوی کری خواه انیا خویا کری ندزیه تازانی گوی خوب ده کدا از وی قشمری در بخم بز دقیقه اوجی صای مالا بازانه و صاد دیاره هستی که تاوه نبر همه پستی که صایت و صاد قانعن بری خوب ده خال عزیز خال آزاد از ده تا بیشم تا تو خوده که تو بسر خو که تو بگورا دیکو بابت مهمیا که تو بسر دیکو بابت خو که تو بسر خوشکو برایت خو که بس دقیقه من داخل که بلا خال شجاع بس دا از ببرسه ببدم توشی گوی خوب ده و حوال همیجی اگر چاویلان تیاته بید
وگاوه شاسوار عبدالواحد چاویلان فروشید به نمال بازانی طالبانی آمادن 4 میلیارد دلار چاویلان جیب کردن 4 میلیارد دلار و خود دیر وگاوه شاسوار عبدالواحد گند المانی فروشید گند المانی ملیارک و 500 میلیون دلار شاسوار عبدالواحد ید گند المانی دا وگاوه شاسوار عبدالواحد 5 کانالت خویت اسمانی ید NRT بفروشید به نمال بارزانی و طالبانی آمادن 5 میلیارک دلاری وان هر 5 کانالاش شاسوار عبدالواحد بکرن شاسوار عبدالواحد پریکا کمپانیا نالیا 2-3,000 شقا سالانه آباد کرد و وان شقا همیت فروشید و بفایدت فروشید الی تو خوده که اوه 7-8 میلیارد دلاری شخص شاسوار عبدالواحد دیتین اگر ته مثلا که آزاد از نابم شاسواریت دیتین تو خوده که تو ببیا سروکی حزبکی و تو هنده زنگین تو دش خوگیری آخفتنا 4-5 مرو و بینیا سرخوک و هرکت 6-7 ورقه توی تو بخوی یعنی ما تو ده بجی ما نه عیبه از اگر میلیون دلار جی بیت اگر 5 میلیون دلار جی بیت اصلا دمه و وان بدن کم و افتهمه تجدیف مفابید ولی خال عزیز چه اساس و بنگه بوان آخفتنت پیش نینه چه اساس و بنگه بوان آخفتنت به سروبر نینه هکر از تشتکی بجمته هکر وقتی شاسوار بازرگان بو شاسواری تجارت کرد تا سیاست دست به نکر بو لما هکر توی وقتی دا دوی دمی دا مثلا کشک آرشک برزکر ناپارکیش ویلای آنشلای دی یه شاسواری ما بیت دف ایکی یعنی ایکی ما بیت دف شاسواری اف صعبته چه علاقت منو شاسواری فلانی بوانی و صعبته ونینه بس پشتی شاسوار هاتیت ناف سیاست دا و ایک بیجید شاسواری سنت ایکی خاری دروات کرد کی بیجید شاسواری پارت منت خارید پاراستن به پلان واگوتن و کریارا بو خلکیت که تا سر خلکی دا و خلک یک ویگا و بیت اطلای فیمه دا 400-500 کسی تیدا انده جارا 700-800 کسی تیدا و ویگا و پترش 12,000 کسا یش در وی لای فیمن گوه خود دنه لای فیمن اوید هنه مجال ما یه با که بله کرم که سر برای بوده بس دیشه که بجم گوتن آمن بوته قناعت بوته چید کت آن نا چید کت مقانعات بچه حزبت منینه برای هین پارتی ایکتی گوران نوینه هن قشمریا خلق کردستان کن هن ما سر داد بن و چه هدف نینه بتنی سر داد برنا خلق کی می مثلا کردستان کی کن قشمریاب هن داد همی حزبت می کردستانه چه هدف نینه بتنی سر داد برنا خلق کردستانه هن ماف مد خون هن پار مد خون و چه هدف نینه پارتی دزاو گندالا ایکتی اما توشی اکشوان کسانی اوید تو وکی صی پستی که دیت لایف من دا و گوتنت به قیمت که از اولید بجمت تو پارستنی بخوده بلازتانی که اینم که شجاع بخوده اف سایت پاراستن اوه پستی که اوه بس هستی که آلیسن وکی صد هستی که پاوه تبر دینت لایف من دا گوتنا ایکیب کن از زانم پاراستنن گوتنا ایکیب کن از زانم اوه پاراستن افره کریت لایف کی ویدوس کی دا والله وبالله وطلع ساحت خوش طال عم الدريجبي ساحت خوش عم الدريجبي او بتم چیت کم بجا خلکک بلاخو لو چند نکت و خلکک بلاخو تامسار نکت اتزانم کی باید چنده و طلایفه من دا وقتی ایک گوته نکت کت یا ایکی اتزانم کانه اوه پستی که سای آنجی پیچکا گوشتی پیوه آن پیچکا دهنی پی هستی کی ویه اوه تنشلای پاراستن و آسایی شاتین برای خوب ده یه چت بجی ساکه یه ساکه اوی به اخلاقی ساکه چت به انوی ساناوی جنابه بخوینه ساکه یه چت بجی برای خوب ده و از برسواوی جنادم یعنی چونکه اف سایت هنه اتزانم باید چنده نه اوه تنه اممی اون اوه پشتا سده وگاوه 100 شدت خراب کن هاوه همی اون اوه پشتا سده 2 دینار شد کن خالد عزیز چا به او ما چید کن دل مانتا او به اخلاق بر ایده ستا خوش بند وجا دویتن ام بزانین کانه کی باید چنده یعنی وگاوه اکشت بیت لایفی دا بیت اسمایی که بدمه بیت برزیب مبکن بلا برزیب که دی تو ای بلوک کرن تا چه فایده کر بابه من آن تو بی مثلا آن از برزیب تبکم ادی چه فایده تکم بله وقت تو مروفه کی برز بی حاشای مروفت گله و تو
مروفك بي يدفع كري بيش پاراستنش آسایشه و دشمن خوبی نه من بی یه ملت خوبی پاشی خوبی يعني تو دي چی استفاده که ما گوت نستخد خالد شجاع تو بخيراتي خالد شجاع از اولی قضیه جناته بدم پشت قضیه جنا شاسواری بدم لا تا قضیه داوی گوید تو کریاره والله قح بجن بنامیسه به اخلاق هذا كلام كي كلام كي ما والله انسان هذا صد ترشوي والله صد ترشوي صا شرم مرو بيجي صاب وفاداره صاش همي مالا بازان چتره تازاني صاش همي مالا بازان چتره بجا وقتی تو بحث صایب کی نه چه بی تو بحث صایب کی صاش همي مالا بازان چتره اول يعني اولش دیکا küçkün پرسی که صای رازی دون خال اسیلی وکا دوهوکی شجاع هکتو ظلامی اسیلی وکا دوهوکی و از کیوی خوب خمل دوهوکی اما حساب که کیویه بس نسخه بچی که سری میراشه اسیلی وکا دوهوکی از خبرانا بجمته بس هکتو نه برسی گمن نوفي نامنو مالا علي تهدري تو فرعك تني هم ساشوري هكتو نايا برسين جيمن تجدلنجي قحبكي فبحشوبي وزيادة موضوعي بيجرا خالد كذي ما موضوع كذي هذا موضوع كذي انا بو من خمنين خال هكا ظلمة او اسايش وباراس كناتا دواري ازل دوكي دي الله هكتو ظلامي وخالد كذي موضوعي بيجرا بلا ولي بالشجاع بلا بتشر ولا ولي بلا واتايا دلمان اوي بلوك اوي باخلاقي بلوك يا دلمان سلام علیکم خالو باشه سرچابا خالو تو چوایی عزیزی خودش سرازی به سلام چقا سرچابا خاله من کرم که بله میگفت وام به نامی صح حاش ریت داخل نکه خالو و هر به نامی سنو ما از خال عزیز سگی خال سگی خوب ده عفو خالو بس دقیقه تا گوت نکیب کم سگی نویساناوی یا سر لایفی يد بيشتم خال ما يكيب زمن وياخد ديكام بدكت اريد ديكاوي تشامنه اريد كوش كامن تشاويه ان ديكام تشاويه وقت بيشتم خال الشرف ونامي صاحب هكذا شرف ونامي صاحب ابدا حکمی لکن هک شرف و نامیس سر وان ده و ابدا ملت خواب ره ببن هک شرف و نامیس سر وان ده و ابدا ولات خواب پارز شهر و پارز جایش وقت برافی موضوعی بگیرن سر خاطر میسری بگیرن به موضوعی الله هوا فایروس کی دو که بادینا پیدا بود سر فایروسا باخت اصلی مسعودی دخنا سارا و قحبال سار سیار کرد داخلی سار فت شیرن سرفاس شتا باخت هر نه شفت شجاعت که شجاعی سر مرابوری خدا خالو شیخ میسن نامه چبرا خدا خلک کردستان خوب عاقل نه خد خلک کردستان ده چو افسالت ده یا جانوانا ده خرابتر لید بخواب عاقل بن هرم پیک و دنگدانه که بخواب بگن وقت ظلام دنگ خواب بدن حزب کادی تر نه پارتی بد انا از پیشگیرات چه حزبانا کم راستی دیگه بس نه پارتی بد توی کتی بدن خواب بدن همه حزب دی خالو تازانی او لاهور جتی نه اوی دیتر این دنگ خواب بدن کی بدنه تازانی اوی گاوی انده که تا ناو لاهوری ما لاهور وقت لاهور سکرتری گشتی بی نظام شبی پان لا چند تاشتو ناو دست لاهوری دابین ها چند تا سردمی چند فقیر و جارات نکشتن ها اصلا تریاک یکمین بار تریاکی وی اینا وی درمان اینا که کردستان دا کی اینا بی ما کی اینجا درمان زانی ما نه هر لاهور بی ها پشت اینجا مال هویه حزب چه بانگیش بو نکرد نگوته وره و ام زفره و آن چی یا رابیش نیکاش قهرت وانا دا حزب کادم زراندی دیسا و حاش بجا حاش عاقلا و دیسا و کرکت تازانی بخواب عاقل کم خالد عاقل وان دولت ها که نف دولت همی بخوابین میلیونر و میلیاردر و خلک و شعب خوش جیت و پاسپورت وانات قوی نه هر دولت کا بچته ویزه دته ذوق وانه و خیره ای و خای خستی دست وانا دا بچی که هر که رابی بگاوه یه حکمیل متکن مالا و چیه حکم بنا آن بلا بشن برا حکم بنا مالیا خلاص و چو دیکتاتوریته آن بلا ناوی حزب خانه کن دموکراتی و نظام چی وزان یعنی ظروفت کردستان گل زحمتم خودی اوانا اف دنگ دنا امای خودی با دنگ دانه نه چون خواب عاقل نه خم خودی دی 20 سال دی حال وانا بود 20 سال دی ببرا مانا باید بشه امریکا سرپرشتیت که همه اف دولت همه سرپرشتی نتویتی گرتی ده هر گوه خواب دینه برا ما ایله شاری ناچب خود دی وقت گوتی خال اف خواب عاقل نه اف بس حزبک وقت شاسواری بود مثلا علی محمد صالح اف
دست کفته مثلا چند کرسی زیاده بینن اول نده بخیر خو حکمی بردن ما خانه حکمی وانا بابه اون هم هاتی سر حکمی و هم بشن امنا رابین هم کیف خانه ده خلکش دوشینو خلک کجینو خلک ودی کنو کس نینه با خبر راست بلا خاله کردش او دیار شیخ میسر پلازه و جیوینه مساعده بلا هم مایکی بدینه کاوی چای بو ما بجید پاشی از دیمه دفته و خاله عزیز بلا خاله چا بیت اماشت فرمو شیخ قال كيفي ام حس كاين هكا درست حكمة ما دبرول خرابتن بلافون لسقط ساروكي وفلاني بيفاني جامد فان سيارا فكان بلا بيجاتاوي قحبا سيار نكن وبچنا پشتا سده و کار خو باش فروشتی بکن او ای و دی پیشینیارکاتی جیدم یا گرنگه هکر شاسوار بومن گلک بکتن یا کریته از بهم پاوشمه شاسواری اما حقیقته نا چی بیتن مانه مگوده چند نوعیت پارتیه تین دو نوعیت تین نا چی بیتن تو پارتی بی و پارتی چقو سیری که ماسی نهیلانه تو بی پاویجا پارتیه اما دو آن تو سیخوری پارتی یانجی تو کاویجا کاتا چه آیچه از نشون بیش مده کاتو چی تشتی پارتی مانه مگوی با دو نوعیت پارتیه چنان پارتی گلک بوی که بود بیتن اوینو که برزی یک از حس کن برزی بگاوش مایتی نه چوبا برزی دب چو اساس هاوشتا پارتی دبوچ هاوشتا پارتی پارتی تقصیری بوی نکر یا خال کیوی بلا از پاوش ما پارتی بلا از پارتی بگیرم برزی خانیوی تجاوز بو پارتی بو تاپو کر بدلگه برزی حق از ملاقیا نکم از درست داغم برزی خانیوی تجاوز بو پشت مالا وحید کوفلی خانیوی بو تاپو کر برا بدلگه آخ بو بوی کر غیر ایدو بوچ ای هاویجا پارتی برا تمافنی نه پاویجا پارتی وقتی شاسوار بو من شوله که باشد من مافنی نه پاویج من شاسواری ابد من مافنی نه ویجا مگوده دو نوعیت پارتیاتین و پیشنیار کاسیجی از دیبوتا کسی که اینم شارزا بتن بلوخت گرولالیه وقتی تو طافی کامیرایی ها وکیری بد گرولالیه نیشا خلکی بدتن خوب لد گرولال جی تیب گهن که اف حزبه و اف دا صلاته چدگن بلا او جی تیب گهن اف پیشنیار کس حس که تو برجاب جیور گیری والله خوش شوله بس ماماده کیت بو ما به ترجمه کرد از دی اینم ما کشمه ترجمانتر همه دی دست خو هشین پارتی مثلا شاشه اینی ده هو بادم و ده بردم از شارع بله میسر وقتی خاله تطاق بید چون مترجم فرانا گهن خال بید اما کسی نه اینه دیوار رتید کنیاتا خوشه خودی به کنی هر بهل دلی و نحازه ایشالله عزیز منی چاویتا ماچید کم و از یک کیف خوشم بله او برزید بشتم بینمای که گفت مرخ نلی گرفتی و یادویش کیوی والله دلی تا بهلت بس بابا هی ظالم ورن بابا از بیش ما از کیوی ما از یل دو که کادی ورن نوید خبرات بشن و چه مانه هیت میرن دی ورن برسین من بابا هکر من لا قضي خشكي تو كيفي وشاسوار بجيم يا واطي خشك عيس دايكت بجيم خشك عيس قح بقيش جني مام جلال بجيم ايه رفت ساكي نامي بي دوك راسته خود امام پرز گرتنا دوکی اینای مگوتی چه دوکی به اخلاق نین نوصل لو ما مگوتی ما هکم جابایی نداب اصلا ما کیم اتافات هستن بس خاله کی به حق کس شیناته به مثلا لایف ما 400 500 نفر بنت دا راسته بس یک پارتی نه اینم کم تدا 4 مروت عاقل دینم بلا اف 4 شهری که تشتکی بهشن ویت تشتکی کردیش اره خاله کردیش ما استتنیاسم دموکراسی نه چه زانم تو پارتی آن تو شیوعی آن تو کمونیستی آن تو اسلام ما چه زانم خال بینا خال مثلا تازانی پارتی فردا خوره بلا گوی خال خوره بده حتی حتى تورمي حتى كريم عقل بت ها حتى كريم خوش كريم وانا باقول ترى والله هذا نزير عميدي بيشتغل بحث مامي مازن نك مامي مازن او مامي مازن مامي تي مازن كيفي جي مامي من مازن اجي قبل ما كان مامي من اس مامي ما ريكاراس نشان مده كي ما نعبلا بده برسين من اسير دوكي ريكاراس نشان مده برا بري مدار حقيقه راستی مامي مازن چتایی نکریه راستی مامي مازن جاشاتی نکریه راستی مامي مازن خیانت نکریه راستی مامي مازن عفو مامي كيف چالاک وانت بره همي کویله بین راستی چالاک وانت بره بس چالاک وانت ویگاوه الحمدلله سپاس بو خود ریاکا باش نیش ما بی خلقیدن
تشتكي باش كل پروریه که باش تزانی نه وقت چالاکوانی برای همه دیگر حزبابین همی بعضی گابه فرقه والله چه مهمی نرگل حزبابین خوار مهمی ما هاش حزبی نخوار خود پا بارا پتر ید بدنگ بوین راستی بارا پتر ید بدنگ بوین ید بدنگ بوین بس الحمدلله هر ظلامت ما ناف خلقی دا که از بدنگ نامینه یعنی خلقیت خوار نه ما خلق چت کل ما خلقی چه نکشته دلمان بس دقیقه که به زحمت دلمان اوی کرده دل صوتی نمیوت که اویش میوت در بخه خال اوی کرده دل صوتی او وکی مطاله که بو من ویدر که دا اوی ندره خه اوی میوت نکه خال عزیز ویش میوت در بخه جواب تماشید کم والله وکی امام جلال نابم برار والله وکی امام جلال نابم بو خیانت خالو ما امام جلال ما نشدی که مسعود بارزانی بو گویا خوب دنه از باید تشتکی بشم خال کردیش گویا خوب دوه معلوماته گویا خوب دنه وی گوتنه دا همش بی چارچوبه جی در کبین گویا خوب دنه سالا 2005 خود از بیاد نظالم درستی 5 هیوا 8 بو 8 هیوا 5 بو اوا کمبینه کرد نابینا بنامال مکتب سیاسی پارتی و یا یکیتی دا بسر پرشتیا جلال طلبانی و مسعود بارزانی سال 2005 دا بلام هیوا روزانه بجیب داخلت نبین بس اصد درصد زانم کانه اوی هولیری جی میوت که دل من به زحمت هولیری میوت که باب من تو زانی وقتی ایک جاره که بجید مایکه معنا اوه هنه دوید به رزیب کرد اشتاکی دینی نه که دبو 300 جارانو بزید تاکه 2005 دا مسعود بارزانی و جلال طلبانی سر آست مکتب سیاسی و حزبی و بسر پرشتی ها مسعود بارزانی و جلال طلبانی کمبینه کرد پیمانک دارخست دبیجنوه پیمانا استراتیجی نابینا بنمالا بارزانی و طلبانی دا طبعا اف پیمانا خیانت کارانه بو پیمانا برسی کرنا ملت کرد بو پیمانا به اخلاقی کرنا میا وگاویجی اف درد سریت مید وگاویجی تنه سرمه سروی پیمانا جلال گربگور و مسعود دزو گندل بو گو خوب داره والله راسته خودی وکیل راسته بس خال امجد خود که آدم مایکا خواه بگیره به زحمت دا دنگ نیته ودان دا اجیب شم درستی گوت نخوب گینم از هیچ آخفت نه که درو نابیجم بلگت بیجمته بری خوب ده مسعود بارزانی و جلال طلبانی سال 2005 دا اف پیمانا استراتیجی او بین استراتیجی اف پیمانا خیانت کارانه لدارخست و اف پیمانه ولی کر گو دو کمپانیا بینه وکرن یعنی گهشت قناعت دو کمپانیا ام ده وکرن کمپانیا یک ناو کمپانیا قیوان اف کمپانیا هدل سر ناو جلال طلبانی بید و کمپانیا یک وکر ناو کمپانیا کار اف کمپانیا هدل سر ناو مسعود بارزانی بید فیلمی الویر دست بیکر و سیستم وان کمپانیا دا لازمه اف کمپانیا هدل ببنه گروپ قیوان گروپ اشلای دیجی کار گروپ قیوان گروپ یا جلالیایه و کار گروپ یا پارتیایه ناف پارتی نه درو نه پارتیه یا مالا بارزانی مالا طلبانی نه کسی که دیه گوی خوب دنه اوان هر دو اوی دیا خال دلمان اوی نزار آمیدی جی میوت که خال عزیز اوی نزار آمیدی جی میوت که چاوه تماشی کن بره خوب ده اوان هر دو کمپانیایت ها دوید هر کمپانیایی که 75 فرع هبن 75 فرع ساکه اف فرعت هده سر چه کار کرد بره خوب ده فرع اول سر گازه دانا هکر بیره هوا بید خوش فلفلی دایتا دومیس دایتا فیدیه دایتا آلوکا دایتا مفرقا دهوکه داشیتا سیمیله داشیتا بالقوسه و باسط که و داشویدر که چیتا آسیه و شلای دیجی داشیتا گلیه زاخو و شویدر که داشیتا دره گلیه زاخو رخیدی و داشیتا سری گندکی و با ابراهیم خلیل چو 10,000 آیلا پریکا و گاز فروتن خوب خدان کرد وکی سلطانات جین بشر پیویا حکمت و نبو و بشری هاش موچه جی نبو
یکمین کمپانیا سر گاز قطع آوا کرد مسعود بارزانی و همی او خلق فقیر و جار تانکر توال اردی دانو برینو هاوتنو چونو بسر و بربونو او 10,000 15,000 عائله همی مانه بشول و بکد و بکد. کمپانیا یک دانه سر عقاراتا، کمپانیا یک دانه سر مشروب کحولی، کمپانیا یک دانه سر از ارزاقی، کمپانیا یک دانه سر فیقش ایرانی و ترکا بینن، کمپانیا یک دانه سر درمانا، کمپانیا یک دانه سر جگارا، هر کمپانیا یک دانه سر آوه، کمپانیا یک دانه سر ورگرتنا حق گازه، کمپانیا یک دانه سر ورگرتنا حق آوه، کمپانیا یک دانه سر مولیدا، کمپانیا یک دانه سر عریسیا. متین دبیجید مام کیوی نزار آمیدی نه خرابه. نزار آمیدی یپمت که تکنی مامو امت آخوین یپمت که تکنی نزار آمیدی گوتنه که یا و ساجی نکر یا نا اتمایی که دو گوتنه وی که ظلام بکرد یه متحد جلال طلبانی که جاشت کرد ده چه تو قبیل که عزیز من یعنی ساکی اوت هنه خیانت هات بدر که دست بکر سال 2005 حتی افرو که 19 ساله اوه هم کتینه سالا 20 دا اف کمپانیایت هنه شرف و اخلاق و نامیس و همی هبون و نبونت ما بو بنامالا بارزانی و طالبانی بر ام اخسیر کرین ام حتی به جافشنیکا فیربون اوت هنه فیربون بانقا آوا کن اوت هنه شنیکا فیربون طیارت خصوصی بکرن یعنی تو بری خوب ده نشیروان بارزانی و مسرور بارزانی منافسه اتنا بین وادا نشیروان بارزانی طیاره کا کری و مسروری طیاره کا کری مسروری طیاره کا کری ب 9.8 میلیون دلار نشیروان بارزانی چوش کر بتویدا طیاره کا خاص طبعا یا خاص اوت هات نشونه یا خاص کری ب 102 میلیون دلار دیورم بری خوب در نوی خیانت سرمه اوجی همی سر اوی پیمانا خیانت کارانه او نابینا مسعود بارزانی و جلال طلبانی دا و حتی وگاویجی کار گروپ یا چت کت نفتا کردستانی یا در کوید هر برمیل که نفته $40 جبو شریکا مسعود بارزانی نه روژه اگر 2 میلیون برمیلت نفته در کوین او 8 میلیون دلار روژه بو مسعود بارزانی اگر تو با هیوه که تقسیم که 2 میلیارد و 400 میلیون دلار بس با کمپانیا مسعود بارزانی نه دکرم که ورن ایک بلا بیت بو مبیشید که مسعود بارزانی کرده و دلیب کرده و سوجید بلا ایک بیت مقانع بکد جلال طلبانی کرده و دلیب کرده و سوجید آنجی اوه بسرمانن و یعنی وره بره خوب ده اوه 33 سال سر حکمرانیا مسعود بارزانی راچون 33 سالا موته 66 عید مید کرین که بلا ایک بیت بیجید من که همه صدفه جی دید بیتن دوان 66 عیدا دا یک جاره مسعود بارزانی نویجا عیده که کر بیت دکرم که با خود خلکی بلکی از کردستان نینم بس الکل کردستان همین نویجت عیده بلکی خلکی که از دید بم بس کابلا ایک بیجید بیشت من دوان 66 عیده بوری دا ایک جاره ایکی مسعود بارزانی نویجا که عیده دیتی دواره ویجا بری خوب ده وان 66 وان 33 سالا دا چند حیفنه و دوان حیفا دا هر حیفه کشی 4 نویجت جمعیت هین بنا 3400-500 نویجت جمعه قبل ایک روشه که بیشتر من مسعود بارزانی نویجه که جمعه دیتید اتمزگفته که هکر مسعود بارزانی بسرمان بید در روشه که ایک نویجه که بینید خالو عزیز من باب من برای من اول نکردن اول نبسرمانن ولو ما اوت هنه اوت خائنن لو ما دویتن ام وجاره طولت خلوا وکن لو ما دویت ام وجاره وانش سر حکمی راکن لو ما دویت ام وجاره دیماهیک آخفتن و گوتنا ما اوکو امچین سر صندوق دیندانه و ام دنگ خو ندینوان چقلو دوز دجمنی اوت هنه چته ترک و عرب و ایرانانه اوت هنه هاتینه مبکنه دولت اوه نه هاتینه ولات ما آوا کن اوه نه هاتینه مب خودان کن اوه هاتین ما پاش بخن به نمالا بازانی نه کردن حش کردانا کن اگر کرد بان دا دلیواب کردا سوجید اگر به نمالا بارزانی کرد بان دا جنکیت خود نکردا
که هوا ایک دیتیه جاره که دوتمام که مسعود بارزانی آن خوشک که نشیروان بارزانی آن یا مسروری آن یا ادهمی آن یا اوت مالا شیخ شیب بابو نب شیب فقیره کی بکرد شیب آقای که دوسکی آب کرد شیب آقای که کوچر آب کرد شیب کره آقای که سندی آب کرد شیب کره آقای که رکانی آب کرد هوا دیتیه هوا گله بویه اوشن که خود نادنه کردا چنکی کرد نینه اوه نبسرمانن و اوه نکردن اگر کرد بان دا دلیواب مسوجید داشن که خود نمه اگر بسرمان بان این دا روشه که مسعود بارزانی نویشه که عیده آن نویشه که جمعه بینه بله احتمالش بر وی آخفت نامن مسعود بارزانی بجید وعده بید که وی از وی بوتا نیلم از وی جمعه بچه من نویشه بلا خلق خراب مبینن و تلویزیون ها اوا پایلت نفتا کردستان شول کن همی بین رسمت بگیرن و بوتا فرکن هرش کربت مدان نویشه که با خود بکه ما تو شهر ناکی نه ها تو دمری تا چه با خودی کرد اش دزیا و گندلیا و خیانت زیاده تر یعنی راستش روشه هفته که مو گفتم که کی مو بله گفتم تو گل رخدال مسعود بارزانی ها تو دیگری به خرابه مو گو خود مسعود بارزانی گفتیش باب منو باب تا باشتر بم گفتی چوا گفتی ما اوا مسعود بارزانی بکرت خوکری باب تا بوتکریه مو گفت نه خوده خاله وخربوا جهنمي يا والله خربوا جهنمي مثلا نصحبته اویشش دل ندگوت مصحبت گوتی بابه میشی با من نکریه معنا نبیشه مسعود بازانی خرابه مسعود بازانی باشه که اوا مسعود بازانی بکرت خوکری بابت ما با من نکریه خوده وکیل راست بجیتن راست بجا بلا شیخ میسر تا وقته باغوی آن تا دمته هیا ودي نلجي جهك دا برادر میوانم بلا دم خوب بگیره جاباوی کابرای بدم باشه ما جلوی جلات ما باب کاروان کاملی تانکی نه سرجه کرد گیره باسه ما جلات چلی که باد کیوی چل کاملی کرد والله تانکی سرجه کرد و ده تانکی سرجه کرن و ساکه تشتش خراب به رستر گلوی هات یا کرن بیرامتت خود حالت تویشه و کربون دویدا جلوی جلات اره والله ها و جلال طالبانی و چاتی توی وکر بو ها و نوشیروانی و ملا بختیاری وکر بو باشی صوت اره والله کاش نوشیروانی بینامیستر نبو شرف و نامیس او بینامیس گورم مشکو جلوی جلات جیوی کیوی بله عفو هکه اس ویدیو بوتا نفره کم و نتف کم قبر امام جلالی پیش جاوه 495 کس انا سلام بم وان درو جادا هکه اس نه چمل سلیمانی نه تفکمه با اس نه حلال باب خودم دی الله جلوی جلال پدوینا کت تو کارا که چونکی هکر ایک مرید مروف پدوینا کت شنیکا برزیا پیب کتن بس یا ما اوه چونکی سروک بو لازمه او حتی مریجی 100 سال دیجی ده هر کرد بحثی ویکن مروفکی خائم بو بجاش نیکا ایک بیتا لایف مدا بجیتن بحثی وی نکه ما چه فرقا خیانتا جلال طالبانی مسعود بارزانی هیا نشریکت ایکن مامو از بوتا دوکومنتو بلگت بیجم برای کمپانیا قیوان مالا خرک سلیمانی و گرمیان خراب کرد مالا شارزوری و چمچمال خراب کرد و تو برای خوب ده بنا مالا بارزانی جی اینی صحبت ریکاش کمپانیا کار مالا بادینا و هولریا خراب کرد 100 میلیارد دلاری دزین نما به هل بجارتنه دویت ملت ما خوشیار کرد ملت ما عاقل بید ملت ما پیک ببشیت سر صندوق دنگدانه و امتلاقب که این ناف جاوید وان را لازمه اموانه که این اوجاره کادی بی بنسر و کره برد با لازمه اموجاره وان نهلی نسر حکمی هکر والله و بالله و طالله ساکی امریکی چد بیشن بریطانی چد بیشن ما نفتا کردستان شپارتی و یکیتیستان ما اقتصاد وان مران بیشن ما پارلمان کردستانش دست پارتی و یکیتی اینا داره ما یاسا و قانونش دست وانا داره خستن ما حکمت وانا حلوشان ما سروک حرم کردستانه که کار بره کرد و ما کمیسیون حل بجارتناش دست بنمالا بازانی اینا در و اینی دم دا ما ایک بازنهی که 4 بازنهی 11 کرسی که کوتا مجلس تاندن اوه ید بوینه کلخه که مری
دي ورن هالبجارتن بيستي هيفا دهدا رحيج بي كلاخي بكيشن وهرن بكانت بنحف آخابه بنحف طبقة أرديبه والله عيبه أم كلاخيوات آخا كردستان جيدا بشيرين والله وبالله وطله او که بوار رخسار اری باشه یک بسیار خال کی بی کرم که خاله من کرم که بلا ماجی دویتن ام باش و باش هزر بکین و امریکی و بریتانیا یتبجنه ما بو هوا اپوزیسیون که راست و درز جی که پیدا کری اوه شاسوار عبدالواحد و اوه نوی ده کرم کن دنگ خوب دنه اپوزیسیون خو ورن بنمالا بارزانی و طالبانیان نهل نسر حکمی بابه من نهل نسر حکمی برای من ای باشه ام بوگو خونا دینه بانا ای باشه بو چی جاره کادی ام چی نسر صندوق دنگ دانه و دنگ خوب دینه بنمالا بارزانی و طالبانی چه صفت بو قبلا ایک بو می بیجید خال خدي وكيل خلق ترسيد خدي وكيل خلق ترسيد يا مديتي بشافي خو خلق ترسيد والله ايه خلق دليوان الزعيفة هكا جوهريني نكن خدي وكيل بردوان ديفا جيانوان بيت بردوان نخوشي بيت بوان خدي وكيله يا مديتي بشافي خو بس خلق نزا خلق يخمران ديو وبي شول وبي آف وبي كهرب وبي موچه وبي خودشتك دبغ دي جحيلة دي تشياي هجينيت 2 درهم بريكاوي دانينا حق باقيتا جگاري نينا وصانه نیوارد بجید تو ظلام بی وره گهوری نبکر ما مسعود بارزانی نه ظلام بو نتویری وقت صدام حسینی و بحثیا بیتا دهو که گهوری نبکر بابو مسعود بارزانی وقت صدامی نتویری بیتا سیکا دهو که ها مداوی درس و کاوی خشین سر شارعی ما امجیش بر بحثیا و صدام حسینی دیو قصای نچیرو مسرور را نویرین بین دهو که مامو اوه غير اخفتنن اوه غير اخلاقياتن اوه غير قوتنن كان ما اوه اخفتنن يتبجن براي برز أبا عقلوان طنقة يتبي عاقلا جاهلا دنيا نديتيا ودي بردوام مالا برزانو جلالي دي هر حاشي مروفي قولي بي دي هر الوان سيار بن خدي وكيلة كن اغفن كن نرابن نچنا انتخاباتا ودس خمور نكن خدي وكيلة دي بردوام يشكستي بن خلق فقيد دي تيتشي ويه ظني عندك دين مثلا سر لايفي دي قوتنا كانوا دي اخفتنا كانوا حس كان مروف ريكب داتي وتهندي تماني تادي تشاوا بيرزي كرن وابد آسته من بخو دانينا انجي تروشته من دانينا ایک خبره کی بشته من از دیسا خبری لیوه گیرنم تو زانی وقت نکا یوغسلاف یا های یوغسلافی چد بیجن یوغسلافی بیجن آفت شد همی تشتکی بشد الا ازمان پیس نبید بس ازمان پیس آوه نا اتفاقش کرن وجا مروف بوچی ده ازمان خوب پیس کرد مروف ده بوچی دوی خوری تب خوبه بو یعنی تو ده ای قصه کی بیجی خبره کی بیجی ده چی گهته تو ده چی استفاده کی یعنی وقت تو بی برزیه که مبکی آنجی قصه که خبره که بجیه من آن بجیه مهبانه که من چه استفاده تا تدا یعنی تا چکر تو ده ایه بلوکرن با حتی تو نشی بیاد وجوره دا حوالت عزیز چاوه هوا ماشید کم باور بکه گلک ابلاغات سرمه تلا خوش شاشه بدن کانه دلمان اگر دلمان تو بشی وره سر مای که مپسیاره کابته هی او دش حوالا جی کم به پسیاره خالد دلمان اگر تو بشی وره سر مای که دلمان دلا بگی و تلا خوش شاشه بدن باب من دلمان این همی بخیر بین سرسری من و سرچاوه سرچاوه خال دلمان تدبینی السری الهنداف سری من نظافه گاوه تدبینی آن نه بس یاشمه تدبینی چنکی سوپر آدبینی او دلکی هی و 294 رقمه که بتر بهی او چه معنای از توی ناگه هم دلك و 294 رخ ناوه نه سری هنداف سری مل سری رخ ناوه مبه دیا کاسپیه مستطیل کاسپیه دلکی تیدا و او 200
نوتو چاره بری مثلا هی وکی 232 بو هدی زیادت بید هدی زیادت بید اصلا دیدم و من بسیار جیکر که ابزانم چه من نزانی جد زانید بلا بوم بیجید خدا خال از نابینم نزان تو بحثا کیش کیت کی خال از بوتا رسمی فرکم از بوتا رسمی واتسابی فرکم زان کابم فريكا واتسابي ادوی گاوی بوتا فرکم هکر حوالک بزانیتن بلا بو من اویدی که کانی رازه بوتا به گاوی واتسابی فرکم من بو دي ادمين نبدا ادم عادل انا كيف متى وقت الجماعتين خبرات بجن ري راست قينا حزب خود ديارت كم برا راست راست ديارت ظلام ياخذ خبر پیدا نکرد دام ظلام ياخذ خبر جش دسته اما بلا هر بين بيج حتى اسمه يعني راست دلمان مناوبت واتسابی دا چه دویسیه بیرام ناید خودی ها؟ كابو مثلا باكي فرقة دلمان واتسابي بروسيجي اسنو ظانم كان او ديتشيا بيتنوي دلكي تجيكن ادل دلكي تجيكي دي چا دلك تجي بيتن ما يبقى ابو بدو صادو نوتو بنش نكها يعني وقت من لايف باكي دو صادو چلو ايك بو وقاوي چار زلزه دابون دلمان تا واتسابي تشتاك فرقر بله يا خالي فريق بس بجمع بحثي دلكي لايف بلند بونت كياتن ايوش ما دوز كي خالو ياشم و بحثي دلكي تكاب خده بس نزول دافم ديارنا كياتن افا دل هاي قل شكليوي ونوفيوي دل هاي الخارجي كي دوباره سامل سراودي چت بيجن غبي وقت نفرة كت كفتا سرسريوي ويكي هادية كي بقول لك يا خالد دلمان او من بوتا واتسابي فريق كاساكي اما تتسرسري من او جروفر كي كاسبيا يا مستطيله وكي هيك كادريش وبيغافي ساكي نوتو 4 بون بيغافي بون نوتو 5 خالكي في او معناوي دلكت لايفي تا يتزيدبن بس كيش دلك مثلا دلكت كيش لايفي ما ابا 2 سالكو شش حفت هي بس لايفي فات كم شنيكو بنا 295 ما او دلكت كم زحمه لا خالت زاني او تشوايا ايه مثلا بيغافي بيتا ليفل ليفل تشوا مثلا داكتين ابي دعمت كان ليفل هو بلند اختت انه بيوت تسر شاشت فيريدا اري او جد بيتا ليفل وقت الليفل اللي بلند بيتن شيناو دعمه بكت يعني او يبردوامت قالت 24 ساعة مثلا يطلع في تدا همي قافا دي نووي ديار بيتن هاوي قاف مثلا از دم نووي چيه يتشتافرت كتنا وجا وقت هموت اتا تدا ديتا سر شاشه همي دي بينم فلان كس هادا دفيرت بس اف رقمه بو زيادات بيت يعني بوشي او رقمه زيادات بيت او والله فيتا باش يعني زيادات اللي تيتن الله فيتا متابعوي زيادات اللي تداف خالكي بتر ديار بيتن لايفيتا دي بيتي عالمي خالكي في بيش بيشي بلند بيت بلند بيقابل بو ايكاديجي چو سر بو 296 او بو چه گلکی باشه بو هندی گلکی باشه هندکا زوق لایفانی نه چند ویدیو آدم و تبلا خلیدن چند سری وصل دوباره يتا بتري هندكات يتا تويري دا يعني تو واكيد بجا هافال جنابي تندقالتا وقت تبلا كل دل دافوا ديارت كان راستا بجا جماعة لايك جي قالك مهمة لايك جي قالك ليدن دي قالك باش بيت والله بردوم تلام شلت بيت بر لايكي بردوم ليدن اتشوفتا موجود كم سوبوزيوتات كم والله هنديهن دعم جورا وهوايا ما هنديهن دعم بكان خدي سر شهادة او جورا قوات جيب كافيتن بروستيجيك جورا هوايا بقوات كافيتن واسيتم خدمة هوات كم ما الله يكشتش تمروف تلفون دست مروف اذا ما مروف شبكة دست بشيكا كي جدا او بشيكا شت لاخول نبدتن
به جاهین وی کاری بکن بردوام و صحبت و آخفتن و پیزانی جه خما خاله هوا عم دريج بيواري بي جي خال عم مايك دريج خاصهم بي بيوار إنو مايك هلی جباش صاحبي مايكي تشو بيوار كاكو تا مايك دفيتا فا نزا کی بيوار بو خال مقصدا وي تشمو مي إنا بوش نزانم تشو خاري نزا خاطوي تشو از ساكم اگر فريكر بتزين مساري باش بلا درست خالی بيبا بلا رخصتا سپاس داما بوده بردام بلا بل دستت تشاغل من نخوش الكومنتا بلانه تو زانی بلا سر باورش چاو خودی بکن باورش خودی بکن ام وی جاره نچینه سر صندوقا دنگدانه و ام دنگ خود ندینه اپوزیسیونه والله و بالله و طالله 20 سال دیجی و 30 سال دیجی خود او معاش اکجاری دل مقطع کن خود اوت هنه ده جنکت خلکیشش مالت و در خانو جستینه والله و بالله و طالله ثروت و سامان خلکی همی ده جستینه تظنی چل بمده وقتی من خال خدي دهاتم وكيلة تبان هكا بود حزبا دستيوان دابيت تو پارتی دفي پارتی باي اش خلقي كيشن خدي وكيلة هكا بود دستيوان دابيت راسته راسته والله راسته برنامه داخل کن اتوماتیکا کلیک کن اره والله پیگ و تلاخو شاشه بدن پیگ و مالتا والله 400 500 کس جورام رو بیدابن لازم همی گاوه کش میلیون لایکا پتر بیتن والله کانه اوی دنگ بویری اوی همه بلوک کرد نمیود که اوی بلوک کرد دلمان عافية خلاص اوی جدي همه نفهم اوی بلوک خاطراته کرد وعم الدريج بي وبردوام با وخدي قواتي بدأت ان شاء الله گله وصحتها که تا صاحبی بردوام جاوتا وفود ان ماشید شاء کم الله جاوتا طب ماشید کم جاوت من ابو عزيزي جیهان شباتا خوش بيت ان شاء کیوی الله سرسری من سرچاوت من هر خیراتی سرچاوه اشترى سبيت بله از آنم بجم که میاد که آن که بلوک که خال عزیز از وی کاری باش زانم اوه 24 سال اوه شله منه لو ما از زانم که بلوکم و که میوتیم خال توی بسف کی عرب خود زیور عرب بسف کی مهدی زیور مهدی خال کی بی چه مسئلات یا گل ازدیا از ازدی ما و گلک دعماتت کم خال عزیز افرو که نزار پیجان و جماعت و اویدی هات نت لایفی دا بحث ازدیا هات کرد من ایواری لایف فکر بو ایواری ساعت 4 بو بحث ازدیات یکرن و بحث میشه گفت یعنی هندک آخفتن جویر الویرا هنه دل هندکا نبو چون ایجز بونو چون لایف وکرن و برزی کرن و میشه گویا خونه دایه اما آسر هنده هکر تشتکی دینی نه از جی بسف کی مامام وجا بجا دلمانی کانه تو کیو تو کرکی زیور مهدی تو کرکیش مهدی محامی آن مهدی سلمان برای مهدی مختار تو کرکیش کی چونکی از دو مهدی بسف کیت نیاسم مهدی نولا مهدی حجی فریق مهدی حجی فریق كنت برای ابراهیمی تو کر ابراهیمی برای ابراهیمی آنو راستی تو دوی ملتی رو ببی هده حالی که وی داخواستا سرکفتنی بودت کم سرسری من چاویتا ماچید کم هما بهلا ویره نه بجا ساکنه براین عزیز بگ و تلاخو شاشه بدن دا که ام بشین خدمتا خلکی خوب کن و او کسی که حواله که بسیاره که بید آنجی حواله که بوید مایی که بگرید بلا کرم کت مایی که بگرید و از ده گهداری کم لسر بابتی راوسید اگر نجی اما ام ده بو آخوینو ده صحبت کن بلا اف 10 دقیقه جی بورن پاشی ده شب خوشی الهوه کم خدا وکیل ده شب خوشی کم ده چم تیر نمه اره والله هنده جاده که اینه کنیجی دا کربت مالا بارزان و نزیکی هل بجارتن ها ایشالله 20 هیواده وقتی چی نه هل بجارتن ها و شوینه یا پاشته ده که اینه حفلت جوره دا تو بوچی براوانی ناهینی گل خو خال خوده براوانی نساخه و براوانی هنده کشه تین یت پولیسی و فلان و بوان بس ایشالله وارو جاده براوان جیه براوان ده ایت و براوان کسی که گله که هجای و عزیزه
اكيد خالي عزيز اكيد بوار رخصات دي بردوام بين وناراوسين وبخود بشب وروج دي خدمة خلقي خوكين ما كيفي اخفت نتا زيرين وي جابت ماجيد كمار تو بروان عزيزا خال جاب هوا ماجيد كم كاروان دلال كاور دلال بلا بخود اگر اس ايكي ننياسم از نشم بين ما مايكي راسي دلمان ما تبخو نشي بي مايكي داما الى است گازي كم خودی نوزه از فیریوی چنده نبویم بس تو زنده چه بشم تا خالی او ای که تویره ده های از بشم ناوی آوان آکره یا وست پیدی ورم ای که فری کریوش ده کتنایی هم ای که بزنی اینه مشکله نویر بیستم خبر را بشتم ما هم ده اما اگر خبر گوت تو گویت خوب بگیره بوم بیله اولای بلکی جامعه کره جامعه را جوید مامروف نوزه روژا بیستی هیواده آوام خیراتی آوان آوان دنگی متیده تخال بلکه این نوستی یا فقیری بس بچه ها دمایی که آوان دنگی متیده تا آوان آکره خدای او آوان چو خاره بلا بچید دیاره این مجیل خال عزیز لو هکر الله کردستان بو عرب یا مای خالو و حسیب کردستان همی کره عرب خدای اماد بلا هم یاب کنه عرب ما بوچنه ما نما کرد جینینن ما کرد جافشور بوچنه اما نه سر دزیه و نه سر گندلیه و نه سر خیانت مالا بازان و نه سر هیچ تشتکی دنگی نکنود بدنگ بن ما بوشه نکرد هبن آن نبن او رنگ کردا خاله عزیز جاوه تماشید کن نه والله او رنگ کردا نبید چطره ما کردک نویرید بیتن سر مای که دو گوتن آب کد آن بجیتن اوانا مالا مخراب کر آن اوه دزی و گندلی و خیانت اوانا حوصا بو ما بوشه او کرد هبید آن نبید آنجی بین پاراستن وکی صای حاشا هستی که پاوه تبر بینت لایفی دا بیجن والله ام دنگی خونا دین او چنکی ما باوری چه حزبانینه او خو ملتی باوری پارتی نینه ملت دنگی خونا داده پارتی پاراستن ده چکت پاراستن ده کچکت خو فریکت دوان لایفا دا ده بیجن ما باوری چه پارتیانینه واتیاوه ده دلیمش اپوزیسیونی جراش کرد على اساس سياسات هوايه بس باور بك وقت او تينت لايفي دا اتظانم مراد و مقصد توچنه اتظانم او هاتي نشه اتظانم او دچ بيجنجي لما ده خوگيري اگر تو وكيوي درچوي او تا تو وكيوي به امید بوي او به امیديه كرت سرته دا والله او سر كفتو ده بردوام بيت خوش مروان يا خدا و ده پتر يه نرم بيت گلته اگر تا ریک ندایه و تا گوته او خیانته و تو پاراستنی و تو آسایشی و تا آشکرا که روی وی راستقینه یک سر ده برزیا که تو ده خبره بجی تو ده درکبی بجا اف کارو کریاره اجبر خالته ماین خالته اف سرل بر حطاب سپینه کریه خوده وکیله وقت او تین بدو گوتنا یاسی اتظانم او چد بیجن اتظانم او شکیر هاتینه و مرموان چیه بجا مخابم کو دم اجبتن و ظلم و زورداریه لسر ملت خو قبیل بکد و و ظلم و زورداری همیه نبینید و بیتن لسر قویت خلکی و لسر آخفتن و گوتن خلکی همیه البب خوب کد و بیتن ببیت پاراستن آنجی آسایش و پریکا پاراستن و آسایشه او سر دلی و فقیر و جارا پراقصید دف من نایتا قبیل کرن باورش خود بکل دف من نجه رزنه دف من اف رنگ مروفا نایتا قبیل کرن دف من اف مروفتانه دو آخفت ناب که نیاسیه اگر او خبرها نبیجن ده اکسر درکب نو چنخاره چونکی چفوانی نخالد عزیز وقتی او تین او بتحد بنا مالا بارزانید کن یکسر تو زانی کو اوه هنه پاراستن آن آسایشه چونکی هکر ایک او ده چه کنجیست هکر مدوید از به معلومات جیب دمه هوا از همیا باش نیاستم هکر مدوید از به آخفتنه جیب بو هوا بیجم وکی معلومه بو هوا همیا هندی ایک حوالگیریه بید آسایشه بید پاراستنه بید
اف مروفها چنا بید ببیتا پارتی یعنی چنا بید ببیتا حزبی خوده من ندیت او فیلمه چه بود تو بحثیت که پارتی ریک پیدا بو انظانم خوده ساکی اوه هنه اف هر چار دزگهت ها اوسایشو پاراستن و حوالگیری ناچه بید و پاراستن ناچه بید اوه پارتی بن بوچی بل هنده کو اوه هنه ده ایتا دفته ده بید خودی وکیل از پارتی نینم والله راز بجید ده بشتا تا خودی وکیل از حزبی نینم و از پارتی نینم و من بو پارتی امضا نکریه که از حزبی من بگل پارتی والله راست بجید بجا تو برای خوب ده وقتی اوه بجید انا پارتی ما ده قناعت بوده چه بید انا پارتی نه پارتی تو ده جرعت بوده چه بید تو شیل دفی باغ دی وقتی تو آخفتی و آخفتن تا نت مصلحتا بنا مالا بارزانی و طالبانی بنا مالا بارزانی دابل ده شکایت التکت غیر مباشر تا ده تگیرتن و ده دوکومنت و بلگشی بجید تا فلان دقیقه فلان ساعته اف گوت نوکیری اوه تراز بشن ده اینت لایفی داد ده بشتا تا خوده وکیل انا پارتی ما هما اوه وگود بزانه او پاراستنه هچ کسی که هاتت لایف من دا و مای گرد و سینت خار انا پارتی ما و من چه علاقت پارتی ونینه 100% بزانه اوه انت حوالگیری دا انجید پاراستنه دا انت آسایش دا اندامه و یه کار بواد کرد و یه هاتیت لایفی دا بابتی بگورید یه هاتیت لایفی دا و ریا خلکی بین تخاری معنویات خلکی بین تخاری آنجا خلکی کی به امید کرد بله اف صحبتت هدف من ناخون و اف صحبتت هنه دو تیمنا جی استان کرن لو ما دویتن ام بزانین و اف کسین هنه دمتین اطلایف مدا و به گوتنت کن و آخفتنت کن نت برجواندیا ملتی دایه نت برجواندیا ملتی دایه خال عزیز و اف و اوه هنه الدجی هستو هزرو بیرت ملتیت آخبن خالی که وی توجی بیجی از نپارتی ما توجی او نبی بلکی کرو بشرش ما پارتی تر نبو خالی عیشو خوده وکیله مسعود بارزانیش ما پارتی تر نبو بس با مدید غدرات بید مدید خیانتات بید مدید یه دزیات کن مدید یه خلکی فقید کن مدید معاشی نادنه کسی اده چاو پارتی مینم ما ده چاو پارتی بم پارتی بون عیبه بگاوه پارتی بون شرمه بگاوه پارتی بون که ماتیه چونکه پارتی بون دزی و گندلی خال مروف اخلاق بید پارتی نا بید مروف روشت کردایتی ها بید ناشه بید پارتی بید لو ما مروف ولاد پاریس اوه دم خیانتت بینید و خیانت الناف جاوید و دزو گندلاب داد حالی که ویکیش سالت تو بکر 2009 خود بری 15 ساله و الدهو که بما خود وکیل اول کومنت من نفسی من نعلت و 34 ساله کرن اوید مترکا پارتی و مالا بارزان دا وراندین و هنگی من از زانی عربی بنویسم من پیتت لاتینیت نویسانی وکا خلک دو که تینت گشت حتی گشت پاراستنه هی بک بیبت شو خود وکیله دا جابامه فرکت آزوی گرماوی کار ویدر که دا چه ویدر که خیره دا چه کومنتن اوه چه پوستن تو بالابت که مالاته اوه چه فلانو نشیان چه بجنمن ازانیان نه نشیان چه بجنمن دا گازی میکن وان کارا نکه دا بمامو خلق برسیه خلق ریسه خلق پیغاسه 30 ساله 40 ساله پیشمرگه حتی بگاوی کرداره ما نه عیبه چه و نه آغبم بابوچی همچون بوینه پیشمرگه بابوچی ما دجی وان کار کرد ازانیانه شمال ریکانی خود ریکانی خوش مروفن ادتا این ما مایکه عرب خود کیفا مگلب ریکانیات راستی پشتیش اویدیهاتیش فیصالی المیسل ریکانیت بوینه ولاد پارز و کرد پرور و کیفا مگلب راستی حالی که وی تو کنگی بویا پیشمرگه خوده از 26 حیوانه سال 1981 عرب خوده شمال ریکانی تو بخیراتی خال رزدار اگر تو بشه مایکا خوبه که او کاتا چه یا بومه بشه انده گهداریات هیشا کن فرمو
خالشی مال دنگی من تیتا نه دنگی من نچوه بانی تا دا خازمایی که کربو من کیفام بتاوت اره والله جما اگر ایک ناوی ویجی کردی نبیتو رسمی ویجی نبیتو و کربت مش مسی ودبن رسمی مسی جی دا بنابیت اثر ما بده چهار چه بید اره او کیه بابو شلا دزه چاوی تماشید کم اما تجاره که نویسا بشید خال کیوی بس خال سپاسیاتت کم هر دو چاوی تماشید کم دست خوب بوتت سینگ خود دم عزیز منی و جا دم مروف بو خلق خود آغوید و بو ولات خود آغوید ساکه وگاوی حوصانه بری که یعنی بری 800 ساله 900 ساله سقراط حوصا اف تکنولوژیا نبو و اف آخفتن و مباشر مروف اکودو ببینی تو بشیتن بو گلک حساب آغوید اوت وی سردمیدانه بو بس چه هبو هینگه میدان هبون جهه که بلند به میدان دا هبو دا او مروف ویا بابو خلکی باغ ویتن دا چی تسری وی جهه بلند و بو خلکیت آخفت مثلا دا او خلکیت هاتو اوت هاتو چو دا بینن سقراط تاغویت همی دا این گهداریا سقراطی کن و سقراطی ندوب داوانا سقراطی بحث جیاناوات کر و حوصا هیم بکن باشه و حوصا هیم بکن خرابه افرو ام همیت بوین سقراط و ام همی یتین بو خلکی خود تاغوین سقراط اگر توی وقتی دا 10 دقیقه بو خلکی که آخر بدا اتخاری بچی تمالا خو افرو که یعنی هکر از بجمه هوا ساکه من ساعت 4 لایف وکر حتی ساعت 8 4 ساعتا و اف وگا ویجی من ساعت 11 وکری اوه ها دی بیتا ساعت 3 یعنی 4 ساعت دی يعني الروجة كي 8 ساعات مروف داتا خلقي خوب داتا ولاتي خوب داتا ملتي خوب وبحث دردسرية وابكت باور بك باش دفمن اما باش تريد عبادات مروف بخود بكت مزاني اما باشترين عبادات مروف بخود بكت چونكي وقت تو بي خلقي كي هشيار كي و بيجي في خلقي دوید تو دنگی خونه دیا بنا مالا دزو گندل بوچی تو دیو بیجی داخل فقیر نمینید وقتی تو خلکیش فقیراتی خلاص کی رب العالمین حجبی کاریت کرد ازانی چل بیجم هشیار حاجی کام هشیاری بینن هشیار دی بو مچه بیجیتن خاله هشیار تو بخیراتی خاله هشیار دنگی من بیتا تا مایکا خوبه که مایکا وکیریه بس باغ و وکیریه مایکا من خاله کی بیچانی باشه دنگی تا گلکی کیمه خاله هشیار کیمه نهاجی کیمه نوکه باشه نوکه باشه کرم خاله کی باشی سرسری من سرچاواتی عزیزی خاله خود خاله ما اف صدفه یا بو ما اف جاره ما یاد دست مدام راسته اف جاره ما شانسه هکه چو خودی همش بینی چو عرب خوده بجام اف جاره همای به خود شکی بکن اف دست حالاتا او هر دو بنا مالا نمینن بلکی فقیر و هجار به خود بجیتن خوده اف همای از بریتانیا و 25 سال خوده اف ویدی بله تا دو گله جاخفنا که جان بجی تو بجی همی سکوش خطرش نمه چه مشکلال ویرین الحمدلله بوما وکی آغاد قطعه تو ما چه مشکلال نیم خودی بس دلی ما یک کس و کارت ما و فقیر و اوید ما ده و خویه تا پزاراتا گوتی الگجاس بعدل پیش لافیتا ما که صحکه از مستمر لایکا بوتالی دم جدا کتب دنیا راسته والله ویا دلمان زانتن يعني راسته كنت بيجن ماجي بارتياتي كيلو عظمت بيشمريا كي قهرمان يا استاد نزيج نياسم من عزيزي مني عم توديتيش نزيج وقت يساش سنتا يرش متوديتي بخودي بخود الكيري خودي متو سبيكي دي نو تو بنجي بس مريا ما نو تو بنجي متو الويري دي بوي ايه عظمت بس منا بس بله راسته اجي مزيدي ما بس عليك عزيزي متشكل كان جادنا وبس استنزيد نيوسم خده
يعني أبدا صلاة راستي تشبو من هلا راستي يعني تشد va خلكينا هلا va فاقلو هجارة والله طلع أسبش مريات نيوسم خداس همي سلاهي ورقة دوارا قابو فريق يعني راسته برا بو والله بابرا معاش من هاتن يبجا برا ما هو توصل جبري خوب ده خال عزیز اکی بگاوه دو تخوچین یتین و ملت سردست وانا راد بن و ملت سردست وانا تینا پاراستن و ملت سردست وانا تینا آوا کرن ایکش وانا پیشمرگه یه دوی ماموستایه برای خوب ده اوه بنمالا دزو گندل و اوان خائینا چوا ماموستا یه رزیل و رسوا کری چوا ماموستا یه بی موچه کری چوا یاوه کری سپیده حتی ایواری ماموستا لدور دنیای بزاورید حتی رزق عیال خوب پیدا کرد و تواره برای خوب ده او پیشمرگه شرف و نامیست بنمالا بارزانی و طالبانی پارزید برای خوب ده چوا او یلدجی ویت راوستن و یه معاشی وید دزن و یه پاری وید دزن والله پیشمرگه لقا هفده تلفونا من یا کری یا گوتی خالی کیوی ام 2800 پیشمرگه یل طابعی لقا هفده اینه و بگاوه مقر لقا هفده یل سمیله وکی معلومات بو هوا بجیتن اف 2800 آمر لیوای ما آمر فوجی ما و ضابطت ما بندا هميت متفقن و ام 1400 نفر بچنه مالت خو بله هر هیوه جاره که بین دا امضا کن معاش خو بس دینی وکا معاش خو ورگیرن بله خوب ده و دبیجیتن معاش ما اول لقا هفده یش همیا کمتر معاشوی 1,200,000 يعني اگه طبقه استاندارد 700,000 بو 1200 مروفات بدايه ضابطي اري ماني ابشت باجر ركي بيجا آوا كد في معاشي ما تو معاش 1200 نفره تو بخوي و طبقه ما تو بدايه بچه خلاص نابن نجاست تو بري خوب ده ها افت هنه اف پیشمرگه هو صاير رزيل و رسوا كري ما بوشي پیشمرگه فريكة مال و بشت نيفكا معاشته بو من اگر اتنا فريكة مال وشنيكا نيفكا دي يلويدر كي بري خوب دنه بخوده ديسا والله و بالله و طلع ابا گوتنا كادي پیشمرگه هاي كي دي تلفونا مكر گوتم خالي كيوي مگو بله گوتي اوانا گوتما ام ده بو هوا هويا چكين هويت پیشمرگاتيه ماشي گوتي گلک باشه گوتي هر اك شواجي به درس ما بينيت هر اكش به درسم برندانه ويو فرما يداف ما فرما خود تجيكر و بو ما هوي تشكرن گوتي معاشت ما هاتن هر اكش ما 25,000 دينار جت كيمن والله ماشي خدا ايك بابو معاشت ما بخوب بسرو برن اما نيوكا معاش خود دين الريكا و هاتنو چونه بو چي 25,000 دينارش معاش مت كيمن گوتي ام رابل شوينه دف امر فوجي خو امر لواي خو كاكيه گوتي ماشي گوتي سيدي معاشت ما 25,000 دينار كيمن گو راسته 25,000 دينار كيمن ما منه گوت بوده به هوا هویا چکین او 25,000 ديناره مت راكرينش بيش و هویا و اوت ما بو هوا چکرین وره بره خوب ده دولت هویه که بوتا چکت 25,000 دينار اشته ببرید پیشمرگه که خودی عیش ماهین شرمش دیکو بابت خونا کن ماهین عیبش خونا کن ما نه به اخلاقیه ما نه به روشتیه ما نه شورعیه ما نه عیبه ما نه گنه هتم پارت پیشمرگه هی بدزی و جاوت الپارت پیشمرگه هی کی بد والله و بالله و طالله اب وی سری پیشمرگه تلفونا منا کری اب گوت یا والله و بالله و طالله یا گوت یا منجی پیشمرگه هی کی دی سایت لقا هفده خدای وکیله
هند آخفتن واید کرین و گوتین کو اب سلاح فروت نه چوا سلاحش دست داعشه وقتی داد اینا داره چوا کاروانیات گرن چوا هند قاچاقچی تیم قاچاقی سلاحی بویا پگید على صد درباس کنه سوریه وانات گرن و سلاحی تو محکمه و فلان و بوان پیونینن اما ده قطن و فلان کرن و درباس کرن شبکه کت میاسید ده وانات ناگرن شی اگه بگرن ده آشکارا کن چونکه اگه گرتن دوی توی سلاحی سپیده تصمیمی فوجب کن آن لیوایب کن او ضابطه او سلاحی گرتی دست بده بخوکتت سوارا خدا 10-15 تونگن هر یک 10-15 ورقایه دشید سیکا سلاحی فروشی تو پاری خوکتت بنه بری که خدا وشتا مال خوری تخوا برای برایز اوه پروردا به نمالا بارزانی طالبانی سر خلکی ملتی ما ام چوا جارکادیب چین دنگ خوب دینه وانا بو چی ام دنگ خوب دینه وانا اره هکت تو دنگ خوب دینه وانا تو ده چی استفاده که کو رزالت زیده تر با چه بوده که یش بخیرتی زیده تر آشبر وی آخفتنا من برای برز دویتن ام ایک جانو ایک دل وی جارب چی نسر صندوق دیندانه دنگ خوب دینه اپوزیسیون نوی نوی و ام دنگ خوب ندینه وانا ام وانا هلی نسر حکمی اگه والله وی جاره باشترین فرصت بومه باشترین دلیوه بومه ام دنگ خوب ندینه و ام وا شرمزار که خاله هشیار کرم که راست بشی خاله که خوده 2008 با نه وقت اول انتخاب دست بکنی نظام چون سفره که ابراهیم خلیل را راکو از گشت ما حدودی گفت انتخاب رخ پارتی رپورت که تو چند خوب پیر و پیاب چی در باز می ترکا گفتم میشه گفت از سویج سرینان رو اجرا رابم در باز پیاب شماره انتخاب بون والله که دو مسلح بود در بانجای برال در ربع سبل نظام ضابط نبود نظام بود انتخاب یلا را انتخابات خوب کرد ولی بود از انتخابات ما سفرت برای دست خدا نصد بانجا خود دیگه یا نه میگو بابا معیلاج همون میگو اسناد ما پارتی همالویره باور بکه یعنی پیچه که همون خواهدی که با یعنی دام بن همه يعني ناچار كلمة رابو من قباو أو بحياته خو إيك انتخاب عزيز وصل من على رأي أخوه ذاك أبد من بوكاس ندار روسي كتره بس با تشاور رابش كردستان إيش بروا أيش تتوصل رابي مهاتي مجاوي حسابي بكا 2000 يهاتي بس مع ألمانيا جد 2000 حتى 2000 إيك هاي سيجي على ألمانيا هو يعني أيش بروا راسي شدره يعني از يعني بجنجته خو مدي كان غدر تا تكرن يعني مبجاوت خو هم تجديد و تو حشتوی که بو پیشمرگ يعني حشتوی که عمره من 4 سال بود دیگه يعني بله يعني اسود بجمع يعني بو چی ولتا که شیگات رو در دنیا که بلا ولتا که با کرباشتی کاس که کازیری دا دیگه رصايه يشتيتا بخو قربانا بقبل بشجريات مثلا بارتي با مثلا واد وصبوا تاكيبا كودلتا في خوش با تخلق راكب شباب نه وكر با خلق جبر رفي با تيجي بقبل هزارات اب نافشتي ناويتا و كاك براوانا و تويا و آزاد برا مثلا قلقن از قلق قد نياسم يعني برابطر او نيت رابين هاتين من اول راستي الرابين آمد چه بو نش قوام شواب ترسم خودم حسابا پیشی بوند که بس داده مروی تلفن تو بخوزانی او چارت اما رحمتی واحد کوولی یدی تو خرازانی خروات تلفتن ما خدا بمون هر والله راسته ویا نه الله بله والله پیچه کی به فتره و چا من اوید مرفهمی فکر خود دا بکتر خالی کیوی اگر از خود چه سیاست هوا نزانم راستی خالی کیوی بس از بشم او جاره يعني كما سفرار كردستان بينهم واقع خلقيات بينهم راسي از قلع عزبهم هنده جا راسي كتره يعني كما قالك عادك وسندكات بينهم مالتا او عازية بوم تشيد بيت يعني بيجاما يسب شتومن ينبتا هكا تبيني مروفا كده ربع عجبالي كده إنه نانا كي باعي خوب شفر لباتا مالي ويانا يمروف واتشتا قلع عزبيت مانا ما راسي كتره بجا مثلا هر بجاره ما اخیر جاره ما بجاره حکت تشتای مبدس خوبه اینا گوتا گوتی
گلک باشه و انشالله دست خوب این جوه که دیجی پیویا خوده و خدا که من ویجاره هودینه که ویجا پاشوره و خود زن کده چه واسعیه ده خود من گلک باوری های که ویجاره ده گورینت ریشهی اینه کرن و اف گورینت هنه یعنی تو زانی همی نشان دیارن همی تشتک بوم خو همی تشتکی دیاره چونکی همی تشت دیار بم کو پارتی ویجاره دویتا اپوزیسیون که گلک آلاواز تو زانی بوچی مثلا اگر تو بیجی بوچی بلگت نه تو چاوت بیجی یعنی بوچی تو ات بیجی بو ایکی دیو ناو بیجید بو خلک یک همی به گوتنه ناکد برای خوب ده مروف سیاست بگهید و مروف سیاست عالمی یا امریکی و بریتانی بگهیدن و کانی واچل بره و واچل انیته و وانچه هیا و واچل نینه وان دمی وان ریدانات بینیتن بوی قناعت شد بید که اونا مینن ایک وقتی نفتا کردستان بری 2 ساله اش بنمالا بارزانی و طالبانی ستاندی حوالک منه هی که اسوکی ماموستایی که خود بینم بی ناوی کندال افرینیه یل هولندا تلفونا میکر گوتا من کیوی تا وقت های باغوی مگو بله گوتا من تشتکی دیب دلیتا چه بو مگو خیره گو پارتی و یکیتی هر دونا مینن به هل بجارتنه بجی پیکره کنی مگو ما مستاکن دالتا خیره تا وصا شخو رابویه تا بجی پارتی و یکیتی نامینن چه او تو به گوتنت که ای پاتا بدوی اف صحبتا نتیر گوتا من که کیوی مگو بله گوتی اقتصاد پارتی و مالا بارزانج دستی اینادر بنا مالا بارزانی و طلبانی اف رومته و اف قوته و اف طاقته اقتصاده که بقوت ده بو سیاست و اگر اقتصادت یه قوت نبید سیاست تجده یا ضعیف بیتن اگر اقتصادت یه حزب بیت یه شیام بیت یه قوت بیت سیاست تجده یا قدر و قیمت بیتن بجا گوته من اوانا نفتا کردستانش دست بنمالا بارزانی و طالبانی اینادر یا اوه ایک اوه خالق گلک ها گرنگه و حقیقته یادوه دم کمیسیونا عراق ببوره محکمه فدرالیا عراق بریار دای کو کانه اوی الیاسی بلوک میود که خال دلمان به زحمت اوی الیاسی میود که دست خوش وقتی تو بری خوب ده وقتی پرلمان کردستانی هاتی هلوشاندن ما مستاکندال عفرینی گوته من که کیوی مگو بله گو من نگوته تا پارتی و مالا بارزان نامینن برای خود پرلمان کردستانی هاتی هلوشاندن و پشتی اینگه نچیروان بارزانی دویا روژه که دست نشان کرد بو هل بجارتن تحریمان کردستانه نچیروان بارزانی بلاسخارت گوته دویتن تو روژه که بو هل بجارتن تحریمان کردستان دست نشان که گوته مانه کمیسیون هل بجارتن آمنینه کو سرپرشتی هل بجارتن آبکت جنین بلاسخارت مبعوثا متحده گوته نچیروان بارزانی کمیسیون هل بجارتنت عراقی یا آماده و یا باور پیکریه و هل بجارتنت کرین تجاربت هین روژه که دست نشان که اف کمیسیونه ده سرپرشتی هل بجارت نکرد دیساجی ما مستاکندال عفرینی گوته من ما منه گوته تا پارتی و یکیتی نامینن کمیسیونه هل بجارتن آجیش دستا داره خست سانکه پشتی اینگه حکمتا هرما کردستانی و سروکی حکمتشی که کار بره کرد پشتی هنگه سروکی هرمجی که کار بره کرد و پشتی هنگه 11 کرسی کت کوتا جه پارتی ورگرتن اوه جی گلک بو و پشتی هنگه 4 بازنایی اینا سر دفنا پارتی جه ایک بازنایی که 4 بازنایی اوه همی و چند رادگهینن که پارتی و مالا بارزان و جاره دا صلات ورنا گرن كيفي مرشح بحس كينا تاكي مرشح بحس الدهوكي شوان سعيدة ما مستا شوان ملا شوان او زندانية بادينان و 2 سالة بظلم و بغدر زنداني كر و ملا شوان اش منبرا خود تعالى درخست و كر زندانه و ملا شوان مروبكي گلكي
تێگەهشتی و دلسۆز و وەفادارە و مرۆڤێکی زڵم لێکریە زیندانیە سیاسیە دەستەویت هیچ گەندەلیەکی دزیەکێدانینە مرۆڤێکی پاقژ و بژینە کەسێکی وەکی سیپان ئامێدی کەسێکی وەکی سیپان ئامێدی سەحکێ پەرلەمانی کوردستانی دا وی سیپان ئامێدیش بۆ پاراستنا مافێ خەلکی خۆ یا خودایە قوتان پەرلەمانی کوردستانی دا و سەرێوی هاتیە شکاندن و بۆوی قەت خەم نەبوو و دەمێ اش پەرلەمانی کوردستانی ماوەی وێ بسەر بەچووی ئەو سەحب بووش پەرلەمانی و خانە نشینی بۆ پەرلەمانتەرا دەرکرد هەر سێ چار پەرلەمانتەرên نەوەی نوێ خانە نشینیا پەرلەمانی کوردستانی ڕەتیر ئەvە پیرۆزترین کارە کەسێکی وەکی سیپان ئامێدی کردی وکو پەرلەمانتەرê نەوەی نوێ بوو بێگاوی کچێکیا هەی navê Avan Xalis ew jî nûênera Şahswar Ebdulwahid ye anku kandîda newey nûê ye li Duhokê xêzana Aram Husên ew ê şivê dît layfê min da û ev kiçeka jêhatî ya xwendevan ya xwedanşehade ya rewşenbîr ya jîr û ya zana û ev kar û kiryarên yên ku ew zalamê xwe dikin ji bo berjewendiya feqîr û jara bawer bike naêne hejmartin û gelek jihêrêzê ne berê xwe bide aynî dem da ev her sê ke Duhokê û kesekê hey navê Mamosta Newzat mamostayê xwendingehê ye yê li nav Nihêlya û li devera Nihêlya ev e jî kandîdê neweyinûyê ye li wê devera Nihêlya û Şêladizê û Dêrelokê û Amêdiyê ev kabraya jî mirovekî paqij û bijîn mirovekî rewşenbîr mirovekî têgehiştî mirovekî welatparêz û kurdperwer e û kandîdê neweyinûyê ye ez hez dikim xelkê Nihêlî hemî dengê xwe bidene wê li Zaxo jî eger tu berê xwe bidayî ez behsê Taha Akireyê jî kem li Akirê jî mamosta Taha Akireyî kandîdê neweyinûyê ye û kesekî dilsoz e şev bo rojkar û xebat û xizmeta wî xizmeta xelkî ye û ev e karekî pîroz e em divêtin wî qedrî wî qîmetî bideyne kesekî wekî Taha Akireyî û mamosta Taha kandîdê neweyinûyê ye li Akirê û wê deverê û divêtin pêk carî xelkê Akirê dengê xwe bidete kekê Taha li Zaxo me hevalekî gelekî rêzdarî hey û ev hevalê rêzdar jî kekê Farûq Umer e kak Farûq Umer jî kandîdê neweyinûyê ye li Zaxo û ev e jî kesekî pîroz e kesekî endazyar e û şehadawiya endazyariyetiyê ya hey û ev e 6-7 saleke xwebexş bû neweyinûyê kar diket xizmetê diket û li dijî vê sitem û zilm û zordariya bi nemala barzanî û talebanî li xelkê Kurdistanê dikin hemî gavekê kesekê wekî Farûq Umerî pêşeng bû ji bo harîkirin û piştevanîkirina xelkê Zaxo û deverê lewma jî ev her 6 kandîdet e heta vê gavê taban ewa 14 kandîdet heyên bes heta vê gavê û evê bû bangeşa helbijartina bête kirin ev ne 6 kesin ew xwe 14 kandîdiyet heyên bes vê gavê heta nuke 6 kesa mavê bangeşeyê hey li 16 heyvane û bangeşa helbijartina de ête kirin û divêt ev 6 kesê tenê reqem qiyasî bişkênin li devera vadîna divêtin millet hemî biçî dengê xwe bidete vana da ku em şên têra 14 kursîkê neweyinûyê li badîna misoger bikin cewab bide Cotyar Remo wallahî mam min haşte nebû te çi gotiye Cotyar Remo xwe binivîse ka te çi heye bêjî Vêca ev kesên henê ev her 6 kesê tu gotîn gelekî dîne bes çunkî heta vê gavê ka binivîse ka te çi heye bêjî paş ez te yînme mayikê xalo eger tu êzidî bî behsê êzidiyatê û evrûke bike ev sehbetê em li serindê naaxivîn vêdaker eger tu bi sirman bî an te ser babetî baxivî ka tiştekî binivîse da ez te bînme mayikê vêca wextê em bên û temaşa keyin ev kandîdet neweyinûyê divêtin cihê xwe bigirin divêtin em pêk ve vam bikeyne pêşeng û em pêk ve vana ser bixîn da ku em bişên piştê bi nemala barzanî û talebanî li devera badînan bişkênîn çunkî
اوانا ناف هندك اپوزیسیون دیت هین اوانا هندك کاندیدت سر بخویت هین و اوانا هندك کسیت هین مثلا ده اوجی یک گرتوه اسلامی های کوملا اسلامی های هلویستا های لاهور الشیخ جنگی های و اوت هنه همی ده از یه باورم ده دنگا پتر اینن مثلا یه گرتوه اسلامی خود از حستا که خود کرسی که بینی چونکه از حش حزبت اسلامی ناکم از حش اسلامت کم بس از حش اسلامی ها ناکم چونکه گل اسلام بو اسلامیت کفته چارچوبه تروریستیه دا لو ما اف آخفته یال برمن رش کری اگر ام حش دین خود کن حش پیغمبر خود کن حش قرآن خود کن حش خدای خود کن و حش دیانت خوشید کن بس ام حسنا کن ام اسلامی بین و افکاره افکریاره از بیشم گلک هزرو بیرکی جوانه بر آخفتنه دویتن ام بزانی کو اوشی دیدنگا اینن یعنی از گلک باورم کو ده یک گرتوه اسلامی دنگت خود با دینا زده کرد بوچی چونکی پارتی نشد دنگا بدزید بجا مادم نشد دنگا بدزید همی احزاب دیده دنگت وازده بن تنه ده دنگت پارتی کم بن و اوه آخفتنه که از وی گاوت بیجم یعنی از گلک باورم ده نوینوی گلک دنگال با دینا اینیتن و 25 کرسی با دینایتین نوینوی 14 بر بجیرتین و هیوید که بدهی ده خیرات خال عزیز خال حی فرق نابین ایک بازدنهی و 4 بازدنهی چیه؟ خال چه فرقی نابین ایک بازدنهی و 4 بازدنهی دایی؟ بسیاره گلکا جانه و دست خوش فرقیت نابین ایک بازدنهی و 4 بازدنهی دا چیه؟ اوشی ایکش پشتکستنا بنمالا بارزانی بو که ایک بازدنهی که 4 بازدنهی ساکه وقتی ایک بازدنهی بید ایک بازدنه بید کردستان واتا تو دنگی خود دهو که بدهید هولیر بدهید سلیمانی بدهید حلبچه بدهید چه فرقی نینه بس تو بدهید پارتی او دنگه با پارتی حسابه تو دهو که بدهید با پارتی حسابه نکیشه برای خوب ده وقتی تو ایک بازدنه دا دهو که مثلا صده هشته صده نوت دنگ تینان او خوب دهو که صده 40 ترا کاندیدتوی هنه بله اگر تو برای خوب ده صده 57 چت کرد صده 57 دنگ دهو که بو هولیر و سلیمانیت برن همی گاوه که دهو که 25 کرسیال دهو که بو هولیر و سلیمانیت دنگ اینان چونکه صده نوت خلق که دهو که پارتی بو دنگ خود دا پارتی نه دا پارتی بس پارتی شیا صده نوت سختکاری بکرد ات ایک بازنهی دا دنگ دهو که بس بو دهو که بتنه یه هولیر بو هولیر بتنه یه سلیمانی بو سلیمانی بتنه یه حلبچه بو حلبچه بتنه یعنی دنگ پارتیل دهو که نشد بو هولیر بد و دنگت پارتی یه یکیتی یه نوی یه تمیا توی چارچوبه دا بوینه مثلا کاندیدک ده نوی بگاوه 6 کسیت بر بجیر کرین که هوا هل بجارتن آبکن بله وان 14 بر بجیرت هین اف 6 کرسی کت ها اف 6 اندامت هنه هگر وانا مثلا هری که 50,000 دنگ اینا ده بنا 300,000 دنگ اوان 300,000 دنگا ده سر هر 14 نفر توزیع کن تزانی ده سحکنه مثلا هر دنگک 15,000 هر کرسی که 15,000 دنگه اگر تا 300,000 دنگ هبن واتت تا 10 کرسی 20 کرسی که یتمسو گرد کرین اف دنگت زیده 4 بازده یه دا بو هولیری ناچن او بو سلیمانی ناچن بس بو کاندیدت تب خود مینن شیخ داسن اف رهاب کوی نظانم تا چه نویسیه تا ناوین بخالت نویسی و اف گوت نتاجی از چه باشی تیدانا بینم بجاز حس کم کاتو تا چه بیجی و درس بنویسه و خالد دلمان بلا تیراتشی که حاضر بیت بوی بجا نظانم کانه اوید هنه چت کن و چت بیجن آنجی اوید هنه یعنی ده این آخفته که نویسم دا بابت مب گورن آن دا چی بیجن على كل شكل بو إرهاب ایک باز نیدا ایک باز بله
على اساس تشيكير بو ارهاب كيفي هندي بلاس نويس ابو خولي سري غلط كربا ما بلا بتشتوي واقع جهاتي ايه يعني قلت كيفي ارهابيه انا على اساس بس خال او برادرك يلا جراجي كومنتك نويسي بيشن يارك كلي راسي جه دست خوشيه ايه بو تلفونك دي تنويني مثلا لايفت فيسبوك جدا وكي ما دي تشوا والله اسوي نظام تلفونك دي تو دي فيسبوك خو وكي واللايف تو دليفري وكي اري بس تظاني يا بزحمته بيتشكي خال بيتشكي زحمته سريش راسته بيتشكي ابسر ايش و لايف تيك توكي برای خوب ده نوکی فیسبوکیه لایف فیسبوکی یه تایبته لایف فیسبوکی تو شی یک نفری داخل کی او نفر دشته خالد ایکی دیتن تو نشی به گاوه تعامل الگل فیسبوکی جیب کی و الگل تیک توکی جیب کی باشه هکر ایکی فیسبوکی گوتی من مایکن بده دمه چه بجید ده بو کی آقوید بو خلکی تیک توکی آقوید گلینینه یه تیک توکی دمه باقوید ده بو خلکی فیسبوکی آقوید گلینینه واتايا بدعيقة بطالة وبلا امشي بيخوش تمت بركة خود ليش كاين لا او نتشتكي خال هشام قلت جهازي كيف كم وقت بيجن دانجوب كاتا ايك تهرد بروجرامات بيجاكي ابصر ايش بصراحة بتا بيجي مثلا ادمين بزيادة تربا ادمين تويرت خاص بن يتويرت خاص بن بيجاكي ابصر ايش كر يا خوش اوش مثلا متابعة فيري ديكنا فيسبوكي يت فيسبوكي دينا الفيري لايف دي بتر بلند بيتن وقت بيجن شوان ريكاني قاعد بيجت من ورقي قاعد شوان ريكاني ورقي قاعد ابو ماشي بيجت اب خذ اما خال اما دخل فيري بيتن كينو قاعد اخذ اما ابد هرام هيا وبس واب ممنونين والله شوان خيراتي الله وري سر جاوبت من جواب خيراتي شوان باشه سريم سرچاواتي چه ابو ما بيجي خالد شوان والله ما مستمن فيت زانم درست اوبوزيسيوني يان دا صلاة يعني اس اوبوزيسيونم ان دا صلاتم بله خودي اس هر دوكنينم بس اس بشتبانيا اوبوزيسيونت كم وقت شو يعني في قاوي اس بشتبانيا نوی نوید گیرم پشتوانی شاسواری گیرم از حد کم خیلی دنگ خوب دتوا و از حد کم او پیش کبی تو او دا صلاته ورگیدید هاوسا ما مسلس خلکی شلات زیمه بلکه تو خلکی شلات زی بنیاسی بله گلکات نیاسم اگر تو بی سرهلدان و مظاهراتان و از بیشم کل هابادی ندو در نیاسیم وای راسته از یکم شوان بجدار بوا من تو بسیار جنابه دانه اگر برینو که من مناقشت گل کاندیده که نوی نیوید کرد بله اسی بیدارم که وکیو من قطعا نکی یعنی از حس کم بزانم مثلا قناعتی بو میشه که کسی دیگه تسردینه که گل سیدای فاروق بوی بله یعنی بله کسی دیگه تسردینه که ما نوید قناعتاوی نی بو چه کرد مثلا حتی مثلا چه تسروی دینی وين قناعتك دفتا خالش وان دفتا مالا بانگ داد بله بجاس بما مستوي بيجم يعني من از گوداری پوستت کم از من گوتا کاک فاروق جی از نه دست حالاتم نه اپوزیسیون لی پتر لهمی مایکا احتمال از اون مایکای نارتی آخبم 100 جارشی لباس مفید مثلا رون کرنه که بزانم سه شیراتزه چکو شیراتزه جایی که به خدا نه بلکه هیچ بزانم ناحیه نینه بلدیه بلدینیه اری بو چی مثلا ویگاوه از تقریبا حتی نوکت 100 تک جارا از بو مایکای نارتی آختیمه بله توش بادینی اج بادینی ما ام سولانی بادینی دینه لایه که بس ام دی سر مثلا جی آخرین بله بیراته وقتی پرک هفته آوه نوینوی چون از دی نظام
دي چکم و نظام دي چکم و هوليري ما بي آب و تانكت آوه اینا لی بلاف کرن باشه بو چی وقتی مثلا ریک که کیلومتر 500 متر 100 زارا بو مایکی که باخوی مثلا مایکی که اپوزیسیونه بله شلادیزی نوینیت دا پارتی دا و اکتیت دا بو چی حدا بگوی یعنی دیف گازی خلکی فی دبرین آدی yani ez bu bir kandida xaftim nefsi ez bu ta xaftim ez maykeyn maxari umyot kirmişi أنا kandida ki veto konkirni bum de belki siyasat خالي çoktan عزيز fark etmeden ساكي وچند كاس جوراوي دابون وقت تو تاخفتي sadotış tek da bun le ev sadotış tek evet da ihtimala siyasat ihtimala du jora hindi yud gelme bin maykawi da بله بله وخب ده از بو خالي خوب بجم شمان bele بري هاي بكي مستشفاك الكيري بالقضاء السيد صادق مستشفاك بتجيبو شو صار عبد الواحدي قوتي دبيت حكمت في مستشفى نورجان بكت وهندك قريولتني بكت تدا وهندك كارا تبا بكت كو خلقك نساخ تبا بشد بجيتن ari مثلا هر غرفه که سپلیته که بینه تدا مولده کی بو و خسته خانه بکرن دا کو خلق بر و گرمه هکه یه ساخ جی بیدن ساخ بیدن راستیش حقیقت ari حکمت هواره نچو حکمت هواره نچو شاسوار رابو تیمک راکر و سپلیتو و خدمتو کاشیکنیو و چیمنتو خیزو فلان و بوان برن و هنده قریولت نیت خسته خانه طبی و برن نی بکاری که تیم شاسوار عبدالواحدی گرتو تشتیتی همی حجز کرنو و دست توالی توی کلام چه کرن خلق نسج نبن دیجا تساکه اول دورا صوران باباشا خال عزیز الدورا شیلادزه وکی تو بیجی کلها برخدانه ده چوا پارتی ریک دتا تیما شاسوار عبدالواحد بد پرک چکت آن جاده که چکت آنت هوارا خلق شیلادزه بید والله و بالله و طلا دید چرمه پشتوان جی راکت ما تو پارتی نمیاسی خال عزیز بیجا ساکی بگاه خوب ده بری في خوله از بخالی خو از بس بخالی خو به آخف نجی بیجم پاشی در ریکه دمتا بری خوب ده بس بوچی از اوتو وکی خلق شیلادزه آن وکی خلق آمدیه آن دورا آمدیه وکی خلق دیرالوکه آن وکی خلق ناف نهیلیا بوچی ام پیگوه اک جانو اک دل مادم پارتی و مالا بارزان هند دجمنه میا و هند ریکل مدگیریت و هند حس مناکت و هند خدمت گزاریه بو مناکت امش کر بتوی دا دنگ خونه دین شاسوار عبدالواحد اما وان 4 سالت بیت شاسوار عبدالواحد جربینین و تو بری خوب ده کانه پشت اینگه شاسوار عبدالواحد تیمتوی دش دوکو هولیر توارا شیلادزه چن آن ناچن هکر هینگه شاسوار عبدالواحد و نوینوه بو دوکو شیلادزه و آمدیه و سرسنکی و دیرالوکه و فلان و بوانا چنکر پاشی وره دا ازو تو پک و لایفه کی سر شاسوار عبدالواحد و نوینوه بکی و باشر مزار بکی ساکی خود سر شاده بلکه کومنت آجی کابلا که گودی دلوبان کوچره گود تو شوان تو جاسوس پارتی والله العظیم اگر تو بگو که فیسبوکی من دا از هکه چن آخبم صدوتش تک جراس مایکو انارتی آخفتم بله دیدگی راست آخفنا کریم برانبری بی کسیش گود باز حجی هندی بو مقصد آمن اگر از بگو خوب که مزحیه از خوب که مزحیه مظاهرات شیلادزی چی بو اسناف دابم از بو مزحیه بلکه بیمه کشتن بلکه بیمه همی تشت کرن صدوتش تک جارا از بو مایکا این آرتی آخفتم کنگی شافرک این آیا مثلا از پیتی بی ریکی که بوم ریک کیلومترک نینه خودی سر شواده هر زارو که کروی گندی بلکه حوالت من متابعی لیبکن کن بحثی کی بیا جنابی دا نزانید
افریقا از بجم خودی سر شاده ناکت کیلومترک سید صادق از بجم پرک بو نکشا 12 ساعتا آمید خو برنسل بلا شافرک حال باویره هم خو اکه ما حمایه جی لنا کربان داوی بجمتا والله افتشت راسته يعني خدمته أزبط تشتكي بيجم دفت مروف الركي نجريت يعني الرك بشكل ناي باشا خاصة سياسة إذا بقى خب دبرا يخو جا أس فيغافي بقى خب دبرا يخو وانا جيل فيرا خالي شبان بقى خب دم دا أزبط أخفنا كيف كان خالي عزيز جابي من رحا من بابي من شاسوار عبد الواحد گاز یعنی آف تانکرت آوه اینان بو افریکه بو مسیریکه بو ناعوره بو بروشکه آف نبو وخون خلکی شاسوار عبدالواحدی آف اینا پارتی ریکلی گرتو و تانکرت و حجز کرنو او اندامت او آوه توزیعت کری نه اویدید کر ویجاتو بیجی بیت شاسواری شفرک اینا با داشتنی که قناعت با مشه بید که شاسواری خدمت بکی که من آوه ناهلم دنه خلکی چه شفر شاسوار بینید نتوره نه جا مقصود چی بو ما مساسح که بله نکوی گاوی از خوک مزحیه و صلاته یان بو اپسیونی تو تا مزارت ویری خردی تنها جانا که از بوده وصفه لیپیم اسرع خوب دانم باشه که شفر ریکر با شارعه که کو کسی که وکی من صادوتش تک یعنی شفره کی بوده بینی شفره شاسوار بلا بینی چاوا بو سید صادق اشغال نینه باب ما شاسواری اشغال هیا ما شاسواری اشغال هیا که سلیمانی اشغاله که بینته دو که او شفره بینی تو تزانی شارع شفره که ناقتید شارعی دویتن گریدر هبن دویتن عادیله هبن دویتن شفره بید بوچی بو سید صادق بر بوشلا سید صادق 2 کیلومتر نابینا و سید صادق دا بله 700 کیلومتر نابینا شیلادزی و سلیمانی دا برای برید یعنی اگر بگم یعنی تو بخیا و نهلا گوی خوب دامن هوارا سید صادق جی چو نهلا و یک کاری بکت اوه بو سید صادق یعنی و همی کرتن و کرن سجنه و رجا پاشتر بردان یعنی رحا کسی که الوی قابل حفاری و شافره که بو نمونه که بینی دسالات وکی ویگوی تو بیشی پیترسین رحاوشیم چطور از بیم چما سقر قول ترکی خوب که ما زحیه خوب که ما همتش بو وی آخی و نه عدالتی و ویگوی چید بید رحاوشیم چطوره؟ رحا خال عزیز اوه اسوانا بیجم اوه اسنا انا محامیه گوی خوب دمم گوی خوب ده خال خوب اوه اخفتنا رضا تشتكي كلك جان يعني اس يهاده قاعد تاخذهم رحاوشهم رحاوي نشيط اشياء بس ما تشتا اقول خذ خالي عزيز عندك تشتتين اسمع من بيري مظاهرات بيري بريداري بيا اميتي رحاوشهم چتره خالي عزيز رحا كسش يا كسش چترنينه بس تو نشي وسر شاسواري فرض کی تو نشیش بجی ایلا شاسوار بو مهنده به چند بکت ماش رحا شاسواری آنیا فلان کسی شامل چتر آن چتر نینه باب من ریکی نادن عزیز من ریکی نادن یعنی تا گوتی سیدای فاروق از میوت کرم و از اینا مخاره و از هو کرمه ما هکت تو حصای رکوبی مثلا تو رکیب بگیری ما ده همه عشش تا قبیل نکم ما تا گوت نکر از خال عزیز باب من رحا من عزیز من باب من شاسوار زانیتن شفر فریکت شیلادزی و کی پلا آگیریت سر پشتا پارتی قبیل ناکد بو شاسوار شفر فریکت آخر رحا ایکی شامل چطر آن شامل اف گوتنه کلاسیک چنا بیتب که او بیجی بابه من بو سي صادق بيري چنابي بو سي صادق چنابي مامو سي صادق چه شورش لنا هاتي نكرن شيلا دزيت هاتي نكرن عزيزي من ما تو سياسات بزاني ادرس از بيري زحيه بو يبدم ندا ما كي قلت كت الزحيه بدا يعني تو دي زحيه دا شفرك بو تبي نا زحيه دم شفرك بو مبي بوش شاسواری تو مد با که ما شاسوار دولته ما حکمت دست شاسواری دایه ما شاسواری اشغاله که
عزیز تیپ من جادا باب سعی صادق من چیپ رها بوشی من لازم باب من اول نکار اپوزیسیونه اف داخازاتت کی اف داخازاتت کی نکار اپوزیسیونه و تفت افکاره چبن و افکار سری بگیرن دویتن و هل بجارتنه دا تو بچی مروفت خوبه وان کسید او سرهل دانه شلاد زیرکری بچن دنگی خوب دن شاسوار عبدالواحد دا شاسوار عبدالواحد بید بوتاوری که چه کت خزمتا شدا دزی و دفر آمدی همیه بکد و نه یا من آمدی سر یا کردستان همیه بکد يعني من سر هذا كذي ازي شو مسار قراقولا من سر هذا كذي خاص كنا وش باب من صحتا تخوش ما مش پیشمرگاتی ها کری ما من پیشمرگاتی بوتا کریه اما بو یکی کریه نه درست پیشمرگاتی ها بو ولات خو کری برا وقتی ویگاوی من پیشمرگاتی کریه کدا ویگاوی شاسوار عبدالواحد بید جادا گنده من چه کرد من خو كذا زحيا فيت او شي خو كذا زحيا بو من او زحیه باب من او زحیه ویگاوی تو برای خوب ده یعنی پراسیجی که من پراسیجی هین گوتن اکید کن اکید زانن اما وکی ام کردی بجین هین سمن ناب نسمایل عزیز من گوران کاریاب کن باب من هر دنگی خوب ده شاسوار عبدالواحدی دارک و بم کو شاسوار بیت خدمت بکردن وی چارچوبه دا شاسوار نشد خدمت بکرد وی چارچوبه دا شاسوار بیت جیده ایتا گرتن مثلا شفره که فرکت گریدره که فرکت چار عاملا فرکت اوه رشول روشک و دوایه ده اوه که نادن عزیز من و تو تیب گهی اچد بمتا بله فرض سرتت تو بچی سر صندوق دنگدانه دنگی خوب ده نوی و شاسوار عبدالواحدی دا تو پارتی العردی بده هر وقت که تا پارتی العردی دا خدمتا تجیده ایتا کرن و شاسوار ده مجبور بید ایتن خدمتا شیلاد زیو دیرالوکی و دورا آمیدیه کتن بجا اویر که نگیرن یعنی نبیجه که از با من سرهلدانا کری من حوصا کرا از سال عمریتا چند ساله عمریتا چند ساله چه بیجه 35 ساله ساکی وقتی از پیشمرگه وقتی سالت هشته از پیشمرگه بلکه خودی توش دایک نداوی باب من نزانی نه و از سالت هشته دا دو جارای بریندار بویم و سالا هشته پشتی انفالا از سه بچی کو جنکا جان و جحل و یه کوچبری ایران باین منان نبو بخوین ما از بو هنده هاتی مدا بشم مسعود بازانی و تو شفره که بیدی گنده من چه که نخیر مسعود بازانی چه نکد مسعود بازانی چه نکد دنگی خونا دم مسعود بازانی ده دم اول دوشی مسعود بازانی دا مسعود بازانی اردیب دم آوصاد طولا خور مسعود بازانی بکن استاد گهم ساکی خال تدوید خوب دمن بس از تشتکی بجم تدوید او خدمتا بوتا بیتا کرم برفرهی تدوید نکو جاداتا هندک حصویو و فلان و بیوانی بیتا کرن بلکی قیری بیتا چه کرن دویتن ام پیگ و بچین دنگی خوب دین شاسوار عبدالواحد و نوینوه پاشی هکر پشتی سرکفتنا شاسوار عبدالواحد و نوینوه او نهات ریکا گنده دا چه کر وردا ازو تو پیگ و دجی شاسواری لایف اکی وکی وردا ازو تو پیگ و دجی شاسواری باغوین و بجینه ما چند خدمت که تو هشتا وکی مالا بارزانی خیانت علمت که بس بگاوه تو تشتکی سر شاسواری فرض که تو بجی شاسوار بوچی چیتا سی صادق بنایت ویدر که تشتکی نمعقوله نمعقول بابوچی شاسوار عبدالواحدی نمعقوله باب من چون بوچی شاسوار عبدالواحد گویا خوب دامن بوچی شاسوار عبدالواحدی سلیمانی مقر خوی هی و کانال خوی هی بوچی دهوکنینه بو بقر دهوکنینه چونکی چار عجی چار حاشای خبری تشلاتی ده کم ندیفه کدو و دچن مقری ویسوشن و دچن آگیری بردنه بوچی مقری وکن خال عزیز شفره جی بوتا فرکت ده آگیری بردنه شفراوی چار جعل دچن نه پارتی ده پارتی ده طولا مهاجرینه بلا بردته بو برچ یعنی بوچی سیپان آمیدی چند دنگ شلاب زینان سیپان آمیدی چند دنگ شلاب عزیز من صحبتك قادية ابو باب من نه صحبتك قادية بله قالك صحبتك قادية براي عزيز خود بشبه تظاني ساعات چارش بده تو خودی که تو هاتی با صحبتاب که والله چه فایده با صحبتانینه والله ام چه مفایده و ناگرین ساعت 10 بیت و ساعت 12 بیت ساعت 3 شب بیت بجا بوتا بلکه یا گرینگ تو بی باغ وی صحبت بکی وقتی خوب بورینی بو من اف صحبتا نیا گرینگ از بیش بتا واه هرچه توی بجی ابدا وساوي كرباب من واه هرچه
عزیز من ورد افشین سر صندوق دنگدانه توی بیجی پا ما چند دنگدانه شد ما هکر تا دنگ خونه دا باید سیپانی و هگر سیپان نهاد باید پرلمانی و ما سیپانی 3 جارا پرلمان کردستان دا سری خوب با ما همیانش کن ما سیپانی 3 جارا نهاد قطان پرلمانی و ما او کارو خبات سیپانی پرلمانی دا کری بله ما تیراهندینی نکم ام بجین والله دست تا خوش من سیپان والله تا حق ما سر خورا کرد دوارن دا جار کادی نس 4 دنگا بو سیپانی و حوالی سیپانی بینن ورن دا 44 دنگا 54 دنگا بو سیپانی و نوی بینن کادی چاو پارتی و مالا بارزان فردی کون و پشتی هنگه ده خدمت گذاری بو معنی کردن چاو بیتا ماشید کم عزیز من برای من باب من درست سیدا از او برای خود که بجم ما مستانو که بگاوه سیپان گلک دنشیلات زینان ما نه اما همه هاری کار بوینو همه پیشاک دار بوینو ما همی آگود با بودنگ خوب دنی ما حساب که راپری نگیویره کرد بلا وکی حفاره که سید صادق خال باویره بلا آگر بردابای باب من آگر بردابای حفاره عزیز من باب من تو خوده یعنی تو خوده که اول 16 جام مگوته تا حفاره که 15-20 دفتر بو آگیری بردنه بو کابرچه سر خاطر هنده دا کاتو ده دنگ خوده شاسواریان تو ناده سر خاطر هنده دا تو قانع ببی سر خاطر هنده کتا تو بشی شاسواری باشه آنی خرابه اگه شاسوار بی کاری ببیتا جه باوریاتا قد شاسواری منت بگوت نکا حسانینه عزیز من بو حفاره که 15-20 دفتر دلاری ام بینین شاسوار بیت فریکتا شلادزه و آگیری پیش چاوت خلکی بدنه برچه بو یعنی چه یعنی کابش بجمع فایده به چیه که بجمع فایده به صحبت چیه عزیز من برای من بابت من نه سر به صحبته و شفره و گنده من چکر و فلان بوانه من چکر بابوشی تو به گازندش پارتی و مالا بارزا نکی بوچی تو نا ای سر مایکا سر لایفی تو به گازندش وی کلی پتک مسرور بارزانی نکی ما شاسوار عبدالواحد اشغال کردستان دستی دای آنجی مسرور بارزانی ما شاسوار عبدالواحد ظلم ملت خود کتن آن شاسوار عبدالواحد آنجی مسرور بارزانی و باب خو پسوامت خو دواره بحث واب که واره بحث وانا به رزیجی بکه واره بحث واب به قیمتی بکه واره بیجه اوه دزن گندلن خائنن ویتنامینن واره بو خلک شیلاد زباق و ویتیمچنه سر صندوق دنگدانه کی دشمن پارتیه شاسوار عبدالواحد و نوینوه ورش کرب شاسواری کرب مسعود بارزانی و کرو برازایتوی دا دنگ خوب دنه نوینوه اوه هنگه تا مطارک بو شیلاد زی چکر نه تا کولان که آنجا دک آوا کرد عزیز من ورن آبی کاریب کرد اوه خدمته اوه حلا یا غیر کرناش جاداته نشکو شاسوار ازت بیمته اوه واه هرچه بچاوا امید بینی توش ید بینی ده بجه بشینا پیتوی نکر واه هرچه باب من ازت بیمته ده شفر سجن ده سایقی عامل و گرن دست کنه سجنا و توید بجی بلا ام چه گوت نه یعنی مروفتش تکی بکت ده عقل بکت هر کاری که تو عقل نکی تو بزانست نکی تو سرکفت نتیدا ناینه برای برست جواب تماشید کم خود از هست کم حتی صبحی دیل هوا دابم بس با از هست کم شفخوشی الهوا بکم چونکه دفم گلک درنگه و اوه 4 ساعت و نیوه از لایفی دا و ایواریجی به 4 ساعت لایف وکر بو یعنی افرو که 8 ساعت و نیوت مپ لایفی و بود خود سر شاده و خود بس من وقت هبید صبحی پشتی نیوروجی ده اما لایفی دا و خدمت هوا کم بجا از بجمه هوا هم یا شبکه خوش با هوا و چاوه هوا ماشید کم شوان دلال دوجی هرات ناف کس و کارت خدا بیجه همیا ام دوچین سر صندوق دنگدانه و دنگی خود ندینه پارتی و یکیتی ام بچین سر صندوق دنگدانه و ام دنگی خوب دینه شاسوار عبدالواحد و نوینوه اوه ماموستان نوزاد نهلی یه کاندید نوینوه و اوه سیپان آمدی دوباره کاندید نوینوه ام پیک و خدمتا وان هر دو کساب که این دور آمدیه و وان هر دو کساب سر بخین باشترین انجازه بومه البادینان جا به هوا ما چید کم شبکه خوش بو هوا و حتی جارکادی به ما خدمت هوا